به نام خداوند بخشنده و مهربان. سلام و درود هموطنان عزیز، با شما هستم عبدالخلیل وصیف در برنامه درخش حق. امروز میخواستم در یک مسئله صحبت بکنیم که مردم در 26 دقیقه یک نفر از تاجیکستان امروز ها میبروید، ترک تاجیکستان میکنه. سبب در چیه که امروز مردم ما ترک تاجیکستان میکنن که امروز دعوای بهشتی روی زمینش دارن تاجیکستان. من هم چیزا نمیفهمم که برای چی شهروندان تاجیکستان در 26 دقیقه یک انسان بگیم که میبروید. هر یک 26 دقیقه پس یک انسان از تاجیکستان ترک میکنه. و همین خاطر موضوع همینه، میخوام که ای مردم سوال بکنیم که برای چی مردم از تاجیکستان در 26 دقیقه یک انسان میروید تاجیکستان. موضوع همینه، انشاءالله که در همین باره صحبت میکنیم. خوش برادران عزیز، خوش آمدید. بمونین لایکاتونه پدیلیت بکنید، دستگیری بکنید، برنامه را دستگیری بکنید. دستگیری بکنید انشاءالله که خوش. صدای من هست؟ اگر صدا باشه خواهش میکنم. به فکرم که صدای من خوب نیست. اگر صدا خوب باشه خواهش میکردم که می نویسید در کامنت، خوب میشید پسان میریم. خوش است، صدا باشه خوب. سبب در چیه که مردم ما امروز ترکی تاجیکستان دارن. موضوع همینه. خواهش میکنم برادرای عزیز دستگیری بکنید، ماکسیمال نه بمونن لایکاتونه که دیگران را ما را بفهمن، بیاین فکر نظرهاشون بگن که برای چی مردم امروز داره تاجیکستان ترک تاجیکستان میکنن. چی عالمش، چی نویسندش، چی ژورنالیستش، چی ملاش، چی همش گریخته شدن. سبب در چیه که مردم امروز نمیستن وطنداری بکنن، میخیزن یا که به روسیه میرن یا که به اروپا یا به امریکا هجرت میکنن. و همین خاطر میخوام که صحبت کنم در همین باره. برادرای عزیز سیلکه به فکرم گذاشتگی های. همین خاطر میخوام که صحبت کنم سیلکه به فکرم گذاشتگی های. خوش امروز پول راست همه چینم داره اوف کرده مردمه. خوش برادر عزیزی من که باشی زنگ تلفنی نمیتونم. بخیر بیا. سلام علیکم. سلام علیکم. بخشش زیاد برادران عزیز اینجا. سلام علیکم برادر عزیز، بفرما. مرحله قواتف. سلام علیکم برادر ارمز تنجی، خوبی؟ تشکر برادر عزیز. سلامتیت خوبه برادر جان؟
الحمدلله خوبیم. فرما برادر عزیز. سبب در چیه که مردم دوره امروز از تاجیکستان ترک میکنه برادر عزیز؟ در 26 دقیقه بگیم که یک انسان میرود، در یک ساعت بگیم 4 نفر از تاجیکستان میبره. سبب در برای چیه که برای آنکه المازجان برادر در تاجیکستان نه سویتای نه اوای، برای که در تاجیکستان ظلم زیاد است. بله آدما ای بیشت میگریزن ای بیشت. بله برادر جان الماس توکل به خدا موفقیت یا دوم ته تاجیکستان رفتستم. روی سفید برادر عزیز در علاقه باشه برادر عزیز. انشاءالله که برادر بسیار در تاجیکستان سفر دارن امروز. انشاءالله که انقلاب نزدیک است. وقتی انشالله برادرای انشالله مبارز باشه انشاءالله که همش خوب میشود. انشالله با هم خدا میریم یگون کار میکنیم. الماس جان همونجا علاقه دایم. سفید گپ نیست. خدا نگهبانت روی سفید برادر عزیز. رحمت سلامت باشی، در پناه خدا مبارزه را پیش بردن بودی. مهم. خب سلام. خدا خب نگهبان. خب خوش. امام علی رحمانوف. سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم برادر السلام. برادر سوز هستی، خوب هستی انشاءالله؟ الحمدلله. ماشاءالله. سرابال بتنی هستم سلام علیکم به خلق توجیک و به برادرانی مبارز. بعد سوال برنامه‌تون میپرسیدیم برادر یک بار دیگه. برادر عزیز سبب در چیه که مردم دوره امروز در یک ساعت 4 نفر بگیم ای تاجیکستان ترک تاجیکستان میکنن؟ مردم برای چی ای تاجیکستان میگریزن؟ میگن که تاجیکستان بهشتی روی زمین ای. متاسفانه امروز امورها را حساب میکنن مردم، ژورنالیست ها نمیدونم روشنفکرها در یک ساعت بگیم 4 نفر ترک تاجیکستان میکنن. شما که بست فکر کنید که هر یک ساعت 4 انسان برمده شده در تاجیکستان. خب سلامت باشی برادر. ما در فکر برادر کار ندارم که فکر ما این است که از سبب نبودن جای کار، از سبب نبودن شرایط زندگی و از سبب پایمال شدن حقوق انسانیت در تاجیکستان مردم از اونجا هجرت میکنن، سفر میکنن به مهاجرت. هرچند که عذاب میبینند و رنج و مشقت میکشن، اما به خودشون خوبتر میدونن از اونه که در تاجیکستان زندگی میکنن برادر. بله همین کلام هست. با در اینجا دیده میشه که هرچند که مردم توجیک عذاب هم که بکشن برادر، دیده میشه که شرایط ها صدها برابر خوبتر از شرایط تاجیکستان باشه. بله به همین سبب هجرت میکنن. خصوصا من خودم برادر دیدم که همین شرایط تاجیکستان نمیشه برادر. یک شرایطی هست که همین با گفته کوچگی بگیرش سگ بند سگ خر میکنه میبروه میره اونجا، جایی که آدم موضوع یک طرف است. ما با همین خاطر گفتنی هستیم که برادر بیاییم ما همین که دستامون خالی نگذاریم و یک کار کنیم که رژیم علیش کنیم و راه و روش مقصد دولتداریمون دیگه کنیم. یک چیزی بله باید فکر کنیم که ما به خوبی ما مردم باشه. بله بعد بله برادرها را خواهش کردنی هستم که التماس برادرها هر کسی که تماشا میکنه لایک کارمونه دیلیت سکنین پاتیسا تکنین هرچند که ما خواب میکنیم میستیم همین برادرها سخن کرده ایسان التماس یک دستگیری یعنی مرد بچگی کنین همین برادر برنامهش پیشتر برود تو سببگار بیشتر شدن بیننده شو و بیدار شدن مردم توجیک بگرده. بله تشکر زیاد برادر عزیز. فریاد قبول خب میکنیم. خب یگان سوال باشد اومده جواب بدیم. یگان برادر چاپلوس باشه اومدیم صحبت کنیم تشریف. سلام علیکم. فریاد بفرما برادر عزیز. سلام علیکم. وعلیکم وعلیکم
فرمون برادر عزیز، سبب در چی است که امروز مردم دارد در 26 دقیقه انسان ها هر یک 26 دقیقه بگیم که یک انسانش یک شهروند تاجیکستان ترک تاجیکستان میکنه. بفرما برادر عزیز. خوش این برادر با فکرم که عیب اینترنت چه. خوش سلام علیکم. نه تو بفرما. سلام علیکم. سلام علیکم. و علیکم السلام. سوزی که تینجا حلوسوس کرو برو. تشکر. ما همین خطی یا برادرمون روزی گپ چرچا که حساب در تموی خودمون همین با یکی گپ درباره چی رفت چی میگه او چوپلوس رفت با همین کاروش چی میگه چرا فهمیدیم که همین جانو خواهد در 1000 سوم مونده بوده همین با یا چی قزیق دستار بونه اگر همین شبو حکومت با دست گرفت خود در چند سوم مونده نصیب کنه. برادر عزیز در 2000 برادر در 2000 برادر الماس در 2000 میمونیم ما برادر. نه که این همی چوت کمی زبان خیلی کاستون قدی چوت کرده ایسا نه ای فکرم گشتم برادر 5000 در میمونیم برنامهش 500 پلوس ایکو همین رقم 5 در همین انشالله صورت شه کلام میکنیم چستونه. برادر عزیز اینا همش گپای بیکارن. ما باید یک کار بکنیم که زندگی مردم خوب شود. چی فرق داره که صورت رحمان 10 سومانه باشه که 10,000 سومانه؟ این یگان برادر المازون این یک شوخی یوموری بود. مردم کار دادن در کار. خوش نه تو بفرما برادر عزیز. سبب در چیه که مردم دارن امروز ترک تاجیکستان میکنن؟ سبب در اون است که مقصد نه کار هست مقصد دپوستیم معاشی خوب نیست معاشی خوب باشه کاری خوب نیست اون شو برای نه دپوستیم ما خدمت مملکت دورم این سبب یکمش در ایه که مقصد اوجا یکم که معاشی خوب نیست. بله کس با قدر نمیکنه. بله همین خیلی دیگه سبب در همین و فکری ما. تشکر زیاد برادر عزیز. دیگران را قبول میکنیم. خب برادر مبارک سلام علیکم. بفرما. و علیکم السلام. الماس جان خیلی سوزی خوبی سلام برادر عزیز. من برنامه چیه الماس جان؟ موضوع امروز همینه که برادر عزیز سبب در چیه که امروز مردم ترک تاجیکستان دارن. در 26 دقیقه امروز بگیم که یک نفر تاجیکستان میبروه. سبب بسیار چی میشوه در تاجیکستان بسیار چی کمبودیه است. مردم هستن که گشنه میبروین ای وطن. مردم هستن که ظلم و ستم ای دولت هم میبینن میبروین میگریزن. آدما را نیزشتو قپیده ریشاشون تراشیدهستن را برا قپیدهش طرف کردهستن. لیشنامه را خدمه و پیش پروکراتور میگذاشتم ریشم 4 سانتی متر بود. معلوم کردن چی با ریشت 4 سانتی متر. گفتم با چو میکنه ای 3 سانتی متر بود بالا ممکن نیست. گفتم خیلی امروز نتونستم پگه میگیرم پسش میکنم. این همین حوزی گفت تلفن تا میگیرم صورتت میگیرم گفت میره رشته پس میکنی
مگردی میای با صورتت نگیرم با تلفنت میتونم. گفتم خب اکا چیزی که شما بگین. دیدم که علاج نبود، خودم تو قدم دادن پروکراتوره دیگه یگان گپی زیادی نگفتم. بله با گفته همو کردم، رفتم ریشه پاس کردم، آمدم مقصد تلفن ما گرفتم، گفتم اکا شما چیزی که بگین گپی شما. همو برآمدگی ما پروکراتوره سراز بلیت گرفتم، خستم آمدم طرفای غربی. دیگه چی کمبودی میشه، چی سبب میشه؟ فهمه برادر عزیز، تشکر زیاد. میخوام که فکر نظر این مردم همه ظلم تاجیکستان باید همه بفهمه. بله بازم برادر عزیز یک بار دیگه تکلیف میکنم تا 800 نفر تماشا داره. برادر عزیز بمونه لایکاتونه، کسانی که نو داخل شده ابونه شوه در پرتل ما، با ما بمونه برادر عزیز، در سرجمی یک کاری کرده بتونیم. الماز جان برات جان من بله السلام علیکم با تمام مبارزا با پیش الماز. تشکر. تشکر برادر. خوش برادر فریاد، سلام علیکم. فریاد سلام علیکم، بفرما. تویوم گاب زاسین شوش مبارزی روی حق. سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. استاد گرامی، تشکر برادر عزیز، بفرما. انشالله که خوب بینید اینجا. الحمدلله خوبیم. همه درباره موضوع شما ما همین روز دیگه برنامه حسین نشور رو 20 سال پیش کرده که یک مایو که در دمدت بود و خدا وقت تماشا کردم جگرم ریش بخدا که مایو به گروه دویم اومده رسیا کوریر کار کرده شد. بله در متاسف. متاسفانه این بدبختانه این بدبخت رحمانوف همه کار کرده میتونه. بله این باید سال بعضی مایوبا رو در همین که ما میبینیم خیلی قدر میکنم همین رسیا داده مثلا اگر فکر میکنم که قدر هم میکنم یا 20% ای تاجیکستان خیلی بقدره. لیکن در تاجیکستان یگان کس قدر نداره. نه مایو نه سال نگو یکم نگو دوم. یکی 280 سومون ما پنسیون میگیرم. 280 سومون در یگان جو توری نمیگیره. اگر حوزی اگر که بلند شده باشه خیلی 300 سومون کرده باشم 400 سومون کرده باشم که او نمیشه وقتی تمام توری نمیگیره. بله ما که روستی گپ پدرم در همی غریبی گذاشت، عمری خودمم در همی غریبی گذاشته که این 18 داشتم ما خیستم آمدم کار کردیستم برای که مثال نیست یکم کسی که مثال خونه و داری مرا مثال پدر مادری مرا بخورونه دادرای مرا بخورونه کاش خواهرچم شوهر دیدیم به نزدیکی شوهر کرده. ما همینجا مثال در همین روسیه کار میکنیم. همین بریگادیر ما پرسید گفت ارمیا نمیری؟ ما گفتم ما در ارمیا در کار نیست. تو گفت که تو میترسی؟ ما گفتم ما ارمیا نمیترسم. ما گفتم ما برم مثال خونه و داری مرا چی میفرمه؟ او تاجیکستان باشه نمیکنه این کارا. اگر بسپوری مثال بخورانه مثال 2 سالی که من نیستم بخورانه بپوشانه برای این مثال یگان در چیز نمیکنه، کار نمیکنه. وقتی میره یگان کس نیست کی آدم میکنه مثال خونه داری
то 2 соли ки ман умри хидмат дар армия мегузаронам, биём як хонаву дармам мисол як сол айпаи зиндагимшам ин хубтар нест, бале ин беҳтар нест. барои аввал худо раҳмат кунад раҳмати падарман, мисол ман мегӯм дар ягон вақт ман ёд дорум, ягон вақт намегуфт ки Эмомалӣ Раҳмонов президент ёки мисол ҷаноби олӣ мегуфт. Ман даже ёд дорум, мисол ман худам мисол ёд дорум, мегуфт ки мегуфт куҷо рафта бошад, ҳамиқа мегуфт. ҳамон мегуфт ин хурд сер накард. ба ҳамин хотир ин сер бародарои азиз, бояд мо як коре бикунем ки сарҷамшавад раисро ба пенсия роҳӣ кунему, як давлате бисозем ки ба манфиати ҳамин шаҳрвандо бошад. ман бале зиндагии хуб дошта гапон хеле ба маънаи устод. ман ҳамон мисол хеле ки падарам ҳамин гапҳоро чӣ мекард, ҳамин чора чӣ мекард, ман муқоиса кардам. Соли 2018 вақте омадем, соли 2019 ба ёд дорум устод Муҳаммадғулӣ Садриddin вақте канал шумошкода будам, ба фикрам 4000 буд ёки 2000 подписчик дошт. ман ҳамуда подписатсия карда будам. то ҳозира мисол ман ҳамура дастгирӣ мекунем, чӣ мекунем, ман ҳар чизе ки буд ай ҳамон фаҳмидам. ҳар чизе ки буд бар зидди ҳавои гап мезад, ҳар чизе ки буд ман ай ҳамон устод фаҳмидам. мисол ҳама чизе ки буд, мисол бояна шумо биромадем дар роҳи. иншоалло ки Раҳмонов зулм мекунад, хиёле мекунад ки хонаҳои мухолифин бирем, мухолифин метарсанд, хомӯш мешаванд. Не, мо иншоалло ки як бор дига хонаи мо мере ёки намедонам ягон проблема мекунӣ, ин дафъара меоем инқилоб мекунем. дигар каре ки мо аки хомӯш мешавем, яду бор биромадем дар ягон минбар гап задем, имрӯз мехоҳӣ нисбати мо дела мекунӣ. мо агар ҳамихелаки рафтан бигира режимат, мо як рӯз ранги вулкан вуре айтай под мезанем мебироем Раҳмонов. ба ҳамин хотир бояд даста ай зулм бигирӣ ки охири корат омадагиай. дар охири корат кор наша. як коре бикӣ ки мардум тра ба некӣ ёд бикунад. тра кӯшиш ка аниқ ман мутмаинам ки ягон кас тра ба некӣ ёдат намекунад. дар таърих номи ту ба бад нависта мешавад. не ки ай сипас бояд эҳтиёт бошӣ, зулм накунӣ ба мардум. чанд қадр ту зулм мекунӣ, мардум ҳамон қадр бедор мешавад. ҳамин як пуфак агар пуф кунӣ мекафа билохира. ба ҳамин хотир ин мардуми тоҷика ин қадр ки шумо зулм карде 32 сол мешавад, ин ногуфтанияй. ба ҳамин хотир мардум бояд мо бихезем, мо лоиқи зиндагӣ хубем. мардуми тоҷик ба худо мо лоиқи зиндагии хуб ҳастем, ки аз зиндагии хуб дошта бошем. 10 миллион ба ҳамин ресурсҳое ки имрӯз Тоҷикистон дора, мо метавонем ки ранги Дубай зиндагӣ кунем, ранги Аврупо зиндагӣ кунем. не ки имрӯз дора Раҳмонов медузда, танҳо медузда қатӣ ки қатӣ хисрбачаҳош, думодош, бачаҳош, духтарош медузда, қадоҳош қатӣ ба шаҳрвандои оддӣ ягон чӣ намераса. бигем ки гӯшт ча мехӯранд, суғунша дар пеши мардум мепартоянд. ба ҳамин хотир бояд мо инҳоро бигирем, як роҳбаре интихоб бикунем ки маҳбуби дили мардум боша, ба мардум хизмат бикуна. ин хеле не ки биёяв баъд дахалнопазир бишава. якин қонуне ки ай Тоҷикистон ман биём ҳамин нобуд мекунам, ҳамин қонуна, ҳамин қонуне ки дахалнопазирия. вай кие Раҳмонов ки ча дахалнопазир кардай? ҳайвон танҳо дахалнопазирай. ҳамин ҳайвонот дар қонун ягон рабт надоранд. Раҳмонов ча 2014 буд ё 15 дахалнопазир кард. ёки агар ҳайвон боша биге ки ҳайвоне, мо агар як инсоне борем раис ҷумҳур бимонем. дар студио одам зиёд ай. устод ман ҳамин дар ин поён бимонем, ягон чӯпусе ки омад, ман мехоҳам қатишон баҳс кунам. хош, ман имрӯз ҳамаро ростиш авф кардам.
کسانی که در چورنی بودن، ما هم شاید چورنی گرفتم، خواهش میکنم که در کامنت ها گپای قبیح ننویسه، مردک شه، چوپلوس یا که نمیدونم وطن دوسته یا که چیزی هسته. بیای انسان واره صحبت کنه، شما حق داره که بیای طرفداری رحمانوف بکنه، بیای نمیدونم یگان حزب حرکت بکنه یا که طرفداری ایمن بکنه. این فکر نظر شما یه حق داره. من میخوام که فرهنگ سیاسی مردم تاجیک بلند بروه. هدف همین برنامه ما همینه که مردم بدروین گپزنی یاد بگیرن، طلب کردن یاد بگیرن. استاد با درباره مدیریتری شما در نویستم میگم خیلی جواب نیومد، اما در کانال تمام پورش میدم برادر. دامی کامنت بنویس برادر عزیز، بنویس. دامی کامنت خواهش میکنم نویسم کنم. مالی بنویسه ایشالله پورش میدم. در پایین نیستم استاد. مالی خوش. فریاد سلام علیکم بفرمو. فریاد سلام علیکم. زوکت کشتگی های زوک تا گیران که صحبت که برادر عزیز. خوشی برادرم نیست. خوش. برادران عزیز تای 1000 آدم ما را تماشا داره. خواهش میکنیم که بمونین، لایکاتونه، کسانی که نو درآمدین ابونه شوین، در پورتال ما دستگیری بکنین. دستگیری شما پیشروی ما برادرای عزیز. من خواهش میکنم که برادرای عزیز بیاید درباره موضوع صحبت بکنیم که موضوع امروز همینه که سبب در چیه که امروز دارن مردم تاجیکستان ترک تاجیکستان میکنن. چی زیایش باشه، چی نمیدونم عالم ملا و نمیدونم دختر چیزی که نباشه، امروز تاجیکستان ترک تاجیکستان دارن. سبب در چیه؟ همین میخواستم مردم بفهمم. پسان انشالله برنامه رو هم که بردن میگیریم. روزای نزدیک ما انشالله یک برنامه داریم که کلی مخالفین دعوت میکنیم. انشالله که یک روز در برنامه همه کسا انشالله که صحبت میکنیم. فارس برادر عزیز، شما را من قبول کردن نمیتونم برای که شما اجازت نداده و خواهش میکنم که یکم اجازت بتین پسان وارد استودیو بشین، برای که ما شما را قبول کردن نمیتونیم. برادر فریاد بفرمو. سلام علیکم. میکروفون تا باز که بفرمو. سلام علیکم. من 70 سالگی ام. و علیکم السلام. بفرمو برادر عزیز. 70 سالگی میگم. من بله شناختم برادر عزیز. یا فکر نظر تا بگو سبب در چیه که امروز دارن مردم تاجیک ترک تاجیکستان میکنه برادر عزیز. من ممکن از گپ زدن نتونم، بعدتر گوش میکنم. مالی در استودیو آدم زیاد میخوام دیگر را فکر نظر شب بگیرم. باشه. خوش. مهاجر سلام علیکم بفرمو. مهاجر رفت. ریمبو بفرمو. سلام علیکم. و علیکم السلام. اکل ما سوز خوبی، سلامتی و خوبه. تشکر. بفرمایید برادر عزیز. برنامه درباره چیه؟ برنامه درباره همینه که سبب در چیه که امروز مردم ترک تاجیکستان داره. برادر عزیز پرتافت اینترنتش رو که نمیدونم ای بی شما ای بی ما نیست برادر عزیز. پرتافت. خواهش میکنم که دوباره وارد چه صحبت میکنیم. خوش. اینه یک کس اومده میگه که الماس وایش کنیم، لایکش بمونه، میگه دستگیری کنی. تشکر زیاد که در کامنت ها فکر نظرهاتون می نویسه. می نداریم. امروز من همه را آف کردگیم. چاپلوس ها هم میتونه که بدروی بیوی
فکر نظرتونه بگین. آزاده. فقط خواهش میکنم به دشنام به تاخیر. اینجا تیک تاک نیست یا که بگا لایف نیست که شما بیایید چه خیلی بخواه هم که صحبت کنید. اینجا نظام خود چه داره، ما میخواهیم که نظام رعایت بکنیم. و همین خاطر برادران عزیز دستگیری شما پیشروی ما برادران عزیز. بمونین لایکاتونه. کسانی که نو تازه وارد شدین برادران عزیز بمونین لایکاتونه. میریم به پیش. خوش مایم جینجانی برادر عزیز شما اجازه دادگی نیست. من نمیتونم شما را در استودیو قبول کرده. شما اگر ساعتاش همینجا بشینید من شما را نمیتونم قبول کرده با هم خاطر که شما اجازه نداده. من خواهش میکنم که شما یکم اجازه بتین پسان وارد استودیو بشین. دو سه نفر همینجا در اومدگی نتاش جینجانی یا دیگهش رجب بای برادر عزیز من نمیتونم شما را قبول کرده. بیایید اجازت بتین پسان بیایین صحبت میکنیم. خوش السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. میتونم یک صحبت کنم؟ میتونه که یوتیوب بیای صحبت کنیم. من نمیتونم یوتیوب در کانال هم اشکالی که من درخواست دادم نمیتونم فالو کنم نمیتونم. خب مسئله گپ زدی برای چی گرجدانی میگیرن در دیگر دولت ها؟ من نگفتم که گرجدانی میگیرن. من میگم که سبب در چیه که امروز در 26 دقیقه شهروندان تاجیکستان بگیم که در 26 دقیقه یک انسان از تاجیکستان میبره. سبب در چیه؟ برای که تاجیکستان بهشت روی زمین است. تاجیکستان گلگل شکوفان است. سبب در چیه که مردم تاجیکستان ترک تاجیکستان میکنن؟ سبب در آن است که 93% ما کوهستان هستیم. خیلی است؟ خیلی نقض میدونیم. آها 93% کوهستان 10 میلیون اهالی داریم. بله نمیرسه. جای زندگی نمیرسه نه؟ جای زندگی نه. جای کاری نمیرسه. برای چی؟ برای چی یک رئیس جمهوری که گوش که برای چی یک رئیس جمهوری که 31 سال شده سر قدرت نتونست که یک زواد بسازه که 10,000 تاجیک کار کنه؟ یعنی آلومینیوم زواد نگاه کن زواد زیاده 4 میلیون آدم حاضرش در تاجیکستان مردها زنها کار کردن. مقصدی که با چی میگن خیلی کارگری تا ایگی جامی امور گرفتی که 4 میلیون تاجیک در تاجیکستان کار کرده شده. زیاده 4 میلیون. برادر عزیز همین بانال نبیس فکر کرده دقیقه بیس تنتا بیس بانال نفکر که یک خونه 4 اکاونت داره در روسیه. فقط پدر و مادرش بچه‌هاش در تاجیکستان. در تاجیکستان هم کمپیر موندگی کودکای توستینی 18 ساله را قوای کاری اساسی هم در روسیه ای نمیدونم در آمریکا در اروپا در جای 4000 جای کاری من نمیفهمم. قوای کاری که وقتی قوای کاری از بیزه قوای کاری تو کیه؟ قوای کاری تو کیه در نظر داری؟ صبر که وقتی سوال دادی صبر که انتظار شد جواب تا بگی. بیا خب وقتی تو میگوی وقتی اویله که یگان کس معلومات عالی نداره یگان جا خوندگی مجبور است که چیم همون خدمه نگرفتن یک کار در کلان کدن همون زینالی شبیه برده و مهاجرت روی همین سوال دمان به حد محقل بسنه. همین سوال به حد محقل مردمه که ابرزوانی گفتی نداره تاجیکستان جای کار نیست. همین رستم امامعلی دکی جا خوندگی تو میتونی 4 همکورسی رستم امامعلی با من پیشنهاد کنی که این 4 تا همکورسی فلان سال در فلان دانشگاه تحصیل کرد فلان سال ختم کرد. من سبب همینه که برادر عزیز رستم گوش که رستم یا بیسواد ای پروست رستم پدر داره فهمیدی؟ پدر داره پدرش گفته نخود در تاجیکستان در 10 میلیون یک نفر اینا باشه که رئیس شهر باشه. من پدرم رئیس محله باشه. من فخر میکنم پدرم رئیس محله.
نه چوه پدر ایته مثال رئیس محله نیست یا که رئیس شهر نیست چی با یا که تو رئیس شهر نیستی برای چی سبب در چیه که تو نیستی برای که پدرها وقتی که پرزیدنت شدن در وقت جنگ که یکدیگر رو همه بدجا شد او شیر الله برآمد جنگ تنج کرد شیر الله برآمد برادر عزیز گوش کده من زیاد صحبت که خطی خودت نمیتونم برای که اینجا در استودیو قریب بکفه تو من میخوام قوت نه شما بیایه شما یوتیوب بیایه سیلکه گذاشته من آف کرگیم همه را من همه را چهار گرفتگیم کلن یگان انسان در چهار نیست بیایه من این مینه تره به چهره دعوت نمیکنم به چهره بیا صحبت کنیم پروسه در اینجا من نمیتونم انسان ها زیادن من میخوام خطی مردم صحبت کنم با گفته سمتی نمیتونم یوتیوب کرد بگرو رمجه دوز بگرو دیگرار در یوتیوب بگرو در فیسبوک خوش میریم برادر عزیز این یکی از طرفدارای امام علی شریفویچه خوش میریم قرغان تپه بفرمایید سلام علیکم و علیکم السلام و رحمت الله و برکاته و علیکم السلام برادر سلامتیت خوبان الحمدلله خوبیم امروز در سوال جواب سبب در چیه که امروز دارم مردم ای تاجیکستان فرار میکنه اگر در تاجیکستان سوید میشید جای کار میشید انا راستی و حقی میشید هیچ که نمیخیست نمیومد بله من 26 سال شدم شهر یارستان ای 94 سال یکی 4 سال شد نمیرن دیگه نمیام بس کم بله هیچ بی‌عدالتیه برای همون یگون کس نمیتونه کجای کار نیست بله در همون دهقانی خطا نمیمونن که برای خشوب فروشی کار کنی با دیگهش اوس بسته این برادر میگه گوشه خورد است در قرغان تپه یه مسئله زواد بود کار نمینه ترانسفورماتور زواد بود کار مونده است انا میسه کمبینه بود نیست مالارچین زواد بود نیست کاندیترین فابریکه بود نیست تکستیل تماما کار نمینه هم 5-6 زواد بود یکون تاش کار نمینه یه همش دروغه اگر کار میشید جای کار میشید عدالتی میشید هیچ که نمی اومد اینجا پیش شتای عروس بسته و کار کنه زندگی کنه یه همش دروغه دروغه همش برای کارتون تیه در پناه خدا باشین تشکر زیاد برادر عزیز دیگرها را قبول کنیم فکر نظرشون رو بگیریم جان جانسون سلام علیکم و علیکم السلام آواز هست بله بفرما برادر عزیز بله برنامه شما داخل شدیم و بسیارتر در دیگر برنامه ها فعال هستیم اگر آوازه ما را شنیدگی باشه بله زیاد بله بفرما جانسون ما معروف شما را همه میشناسد بفرما برادر عزیز بله بنده یک برنامه ساز از امریکا هستم و خیلی کارا را پیش میبریم برای می خاطر مجبور شدگی هستیم که اوضاع ما را تغییر دهیم برای چی که در پی پرده کار و فعالیت خود را پیش بریم و در وطن هم باشیم انا گفتنی هستم که چرا مردم بیرون از تاجیکستان می رود همیشه بروز امام علی رحمان و چاپلوسان گرامی میگویند که فخر میکنند که تاجیکستان بهشتی روی دنیا هست بله همچون وطن تاجیکستان بله بهشت است اما این بهشت بودن تاجیکستان یگان ربط به امام علی و رژیم او ندارد اگر تاجیکستان اینقدر بهشتی که آنها میگویند میبود پس چرا مردم اولوی ترک وطن میکنند من بارها در همین برنامه های گذشته گفتگی هستم که برادر عزیز اگر همین روسیه را که ما یک طرف میمونیم همین در 2-3 سال اخیر همین قدر اولوی آدم‌ها بسیار امریکا آمدن با طریق مکزیکو همه بیزنساشون فروخته خونه و دراشون فروخته فرزنداشون گرفته همه کسا آمدن برای چی؟ مجبور میشوند مثلا یک نفر باور کن اگر 2000 سومون معاش گیری دل خواه وظیفه دم یا که بانک در کار کنی یا که در مکتب کار کنی
2000 сомон агар як фарзанд доштагӣ бошед тамоман мумкин 3 рӯз расад ҳамун 2000 сомон. масалан ман бовар кун дар амрико зиндагӣ мекунам, бародар нарх навое ки дар тоҷикистон аст, хоҳ бовар кунед ман тез рафта мебиём, нарх навое ки дар тоҷикистон аст аз амрико дар қиматтар аст ва нафарҳое ки дар русия ҳастанд онҳо ҳам гуфта метавонанд ки аз русия ҳам ба баробар қиматтар аст нарх навое ки дар тоҷикистон аст ва кор ҳам нест ба ягон кас ҳамун корҳои 2000 сомонар ҳам нест бародар. дар яхе ноҳияҳо дар яхе қишлоқҳо барои ягон кори фаррошӣ шинос ёфта, шинос да пул дода ҳамун кор медроед, барои чӣ ки вабше кор нест. ҳамун кори фаррошӣ ҳам ки ҳаст барои ҳамун кор ҷанг аст ва аку зулму бедодигариёшку бо як тараф. масалан бо баъзеҳо дар мехоҳанд ки бисёртар исломӣ зиндагӣ кунанд, оилаи исломӣ доштагӣ бошанд ва ин пӯшида нест ки масалан ҳиҷоб, риш ва таълимоти исломӣ манъ аст дар давлати мо. барои ҳамин мардум шитоб мекунад ба он давлатҳое ки чӣ гунае ки хоҳанд зиндагӣ карда метавонанд ва ҳамин сабабҳо аст бародар. инҷа он чоплуси гиромӣ басаводтар медаромад як суҳбат мекардем, ки гумон намекунам ки ягон чоплуси басавод бошад. бозӣ мефаҳмем. ягон кас ҳаст миров мирон. салому алайкум миров мирон, бифармо. гирефт. абдул, салому алайкум, бифармоед. абдул, микрофонтона боз кунед, бифармоед. хош, бародар ба фикрам ки нестай. абдул, микрофонтона боз кунед, бифармоед. хоши бародарам нест ба фикрам. хоҳиш мекунам ки номтона гирифтам бародарои азиз ворид ше суҳбат бикунед. барое ки дар студио одам зиёд мешава, ина бародарое ки шумо даромадагӣ чанд нафаро озодандеш. бародари азиз, шумо иҷоза додагӣ нестед, ман шуморо мисол наметавонам қабул карда, ки шумо ина бояд тай дигаш. шумоҳоро ман наметавонам қабул карда, ба ҳамин хотир хоҳиш мекунам ки ай студио бирои ай сари нав дохил ше. бародар ҷонсон дар бораи ҳамин одамое ки наметавонанд даромада ҳамина мегуфти ки мақсад иҷозат битиянд, чихе иҷозат битиянд бидроянд ки ҳамин мардам я бифаҳмад ҳамин бора кам тарак мегуфти шу. бале бародарои азиз, агар бо компютер дохил шаве ё ба телефон ё ки ба чӣ гунае набошад, вақте ки асобина бори аввал вақте ки студио стримярд дохил меше барномада, бояд шумо как минимум микрофонтона иҷозати алоҳидагӣ ба ғайр аз оне ки овозтона хомӯш мекуне мегире, ҳамуҷа як чӣ меган ба англиси папап меганша мебуроя, хеле як чизе мебуроя ки мега ки разрешат куне, ба забони русӣ намедонам точно чӣ хел мега ки микрофонтона кати камератон разрешени тие ки ҳамин барнома агар дар кор шава истифода бара. шумо разрешени метие, баъд аз разрешени додан метоне ки хомӯш куне микрофонтона то он даме ки масалан кадом барномада набоше номтона гирифт, ба метоне микрофонтона гирон куне, гап зада рафтан гире. барои ҳамин вақте ки дохил меше системада бояд доступи микрофон ва камератона тие, баъде ки ҳамура доде метоне ки сразу кишеша абрана, барои чӣ ки ӯ систематично дар ҳамун браузери шумо иҷозат метия ва барномада шумо времена хутона масалан овозотона кати камератон мекише, кай ки дар кор шуд гирон мекуне. масалан ҳаминҷа ман дохил шудагӣ будам, камерам киштагӣ, микрофонам киштагӣ буд. вақте ки бародар Алмаз нои мара гирифт, ман сразу микрофонма гирон кардам. хош, инҷа як муҳоҷир аст, муҳоҷира қабул мекунем. пасон ноҳияи 5 шумо иҷоза додагӣ нестед, қати ҳамо озоданде шумо метавонед ки ай сарака ворид ше, иҷозат битиҳед, пасон ворид шед. бародар муҳоҷир, бифармо. салому алайкум ва раҳматуллоҳ. ва алайкум ассалом ва раҳматуллоҳ. ҳамин миннатдории ман ба ҷон ҷонсон
бисол бародари фаъолай бародари Муҳаммад Иқбол намедирояд, Ҳусейн Ашуров намедирояд, саҳмои хичат мегузорад. Хостум миннатдорӣ баён кунам ки худованд падару модарта раҳмат кунад ва пешниҳод ба бародаро ки ҳамихе дироен ҳар барномае ки набоша, акай Салмона, акай Ҳусейна, акай Муҳаммад Иқболай, Алмазай дироен гап занен. Мақсад ин муттаҳидии мо тарси чашми душманое ки мешавад қавмием омалӣ. бале манам даъвати манам ине ки мардум фаъол боше, дар барномаҳо иштирок бикуне, биёед дастгирӣ бикунем ҳамдигаримона. Бояд мо мардум Раҳмонов моро пароканда кард, намедонам ғарбӣ кард, кулобӣ кард, бадахшонӣ кард, ҳисорӣ кард, ваҳдатӣ кард, душанбегӣ кард, қирғанӣ кард. мо имрӯз чашми дидан надорем. вале дар ягон агар бигем ки дар ягон ҷо як одамо як ноҳия кор кунанд, мо мегем ки одамо қати мо кор намекунем, мо мерем қати одами ноҳияи худмон кор мекунем. Бояд мо ҳамамон бародар бошем. ин Раҳмонов буд ки пропагандаи Раҳмонов буд ки мо ҷудо кард. мо агар як мушт бишавем, моро ягон кас ҷудо карда наметавонад. ба ҳамин хотир бояд мо ин суханои кампириро бимонему, бигем ки як коре бикунем ки Раҳмоновро биҷунбонем. бале уже ҷумондан дар кора уже дига намешавад. бале мо иншоаллоҳ даиқане ки ҳоли занакора дар Россия мебинӣ. Акал маз Россияда кор кардагӣ медонӣ, мумкин Ҷон Ҷонсон ҳам кор карда боша Россияда. Ин ҳамин нукҳои биниё ях кардагӣ як либоси соз нест. алам мекунам. бародар ташаккури зиёд миннатдорӣ кардед. дар ҷои мо ҳам соат 10 саҳар соли мо ҳам серкор ҳастем, хеле серкор ҳастем ва кай ки фурсат пайдо мешавад мо медароем. бале шахсан банда дар Русия будам, аммо ман дар онҷо кор ва фаъолият накардаам. бале будам ва аз ҳоли муҳоҷирон хеле ҳам бохабар ҳастам ки муҳоҷирони мо чӣ проблема доранд. масалан шумо фикр тасаввур кунед, ки маҷбур шидае ки хонаву дар, зану фарзанд, ақрабоша, шароити хубша, ватани худша, миллати худша тарк карда ба як давлате равад ки дар он ҷо на он қадар ҳурмат ва иззаташ мекунанд, ҳуқуқҳои шаҳрвандии онро ба тамоми дараҷа поймол мекунанд, ба назари шумо ба чашми безеб назар мекунанд, шуморо кидат мекунанд, хунук мехӯред, оилӣ ки маоши кам мегиред ва ҳамаи ҳамина таҳаммул карда шумо ҳамонҷо рафта кор ва фаъолият шумо мефаҳмед ки то чӣ андоза одам маҷбур мешавад. баъд ин чоплусои номуҳтарами бесаводо мебаромада мегӯянд ки ҳай шумо ҳаматон бесавод ҳастен, шахсоне ки бар зидди Эмомалигам не. банда ман бесавод нестам. ози агар дастовардҳои худро гӯям, мумкин Раҳмонов хобаш набарад, гап дар инам намеравад. лекин ман чандин барномаҳо медароям, мегӯям ки касе ҳаст аз режими Раҳмонов биёяд дар кадом соҳае ки ҳамин соҳаҳое ки ман фаъолият мекунам бек сабуриро кати 10 шогирдош биёрад, метавонам ки ба онҳо дар бораи тахассуси худ озодона баҳс кунам, суҳбат кунам. вале мутаассифона ин гуна шахсон нестанд. тамоман ҳамагӣ бесавод ҳастанд, онҳо худашон бесавод ҳастанд. вале ҳамин хеле видеоро тамошо мекунам. паре рӯз буд як видео баромад, муҳоҷиронро дар баровардан минуси 10 градус дар кӯча нигоҳ доштестанд, документ проверка кардестанд. бовар мекунед? ин дар киҷо тоғӣ мегирад? бароям худованд нигаҳбони ҳамаи шумо бошад. агар чихеле ки Муҳаммад Иқбол мегӯяд, бародар Ҳусейн Ашуров ва дигаро, алҳамдулиллаҳ ма шароитомо миллион бор хеле ва хеле хуб аст. ҷои коромон аст, маошамон аст, ҳама наф. дар Тоҷикистон ҳам проблема надорем, оилаҳои мо дар Тоҷикистон ҳам хуб ҳастанд, аммо дигарҳо хуб нестанд. шаър неста ки ман хуб бошаму фикри дигар касро накунам. ман ҳам инсонам, манам мехоҳам ки ҳамон одамое ки шаҳрвандое ки шаҳрванди ман ҳастанд, онҳоам ба монанди ман зиндагии хуб дошта бошанд, маоши хуб дошта бошанд, аз ягон чиз саркишӣ накашанд. ва кӯмакҳое ки мо мекунем, худованд зиёдатар бикунад. иншоаллоҳ ино ҳичи нестанд. ин қарзи шаҳрвандии мо аст, бародари азиз. ва аз тамоми дигар одамое ки шароиташон хубтар аст ва
خصوصا در امریکا، در کانادا و در اروپا هستند. خصوصا برادرایی که در امریکا هستند شرایط خیلی خوب دارن. باور کنید این $10 و $20 و $100 نه اونقدر مبلغ زیاد است. مبارزان را حتما کمک کنید. اینها هم زندگی دارن، اینها از من و شما قرضدار نیستن. بله. تشکر زیاد برادر جان جانسون. اکا الماس حتیمی اکا حسین افسلوی السلام علیکم. بله. السلام علیکم و رحمت الله اکا حسین. علیکم السلام و رحمت الله و برکاته. خوب هستی؟ زنده باشی استاد. یکم باشید که خودت گپ میزنم. یک 5 سال شد ان شاء الله که ختم برادرها را دستگیری داریم. من برادر یکم باشید که خودت گپ میزنم. بله. اکا حسین یک چی گفتندی حاج امخری چراغات گیران کردی مقصد که خیلی میفورت های میکنی اکا تاجیکستان دا میگوی گیران که ای بچه میگه بکشش میبینن ماند همه ترسو های مقصدی گپ. ای بچه آخی اکا خیلی ایجا اسویشنی دا بیرون های مقصد پیش نمیبینی. خیلی مشکل نیست اگه من چلونش میکنم. بعد من حسین اشرف نیستم، من حسن اشرف حسن. بله. جانسون خوبی؟ تنجی احوالات خوبه؟ خوب هستیم برادر. شما نیز خوب باشید امیدوارم. الله شما را حفظ کنه. من یک چیز میگم برای کسانی که چاپلوسی میکنن، مبارزه را که من یگان چیز نمیگم. مبارزه که معلومه یک گروهش پشت پرده کار میکنه، یک گروهش آشکار کار میکنه. کسانی که چاپلوسی میکنن پشت پرده و یا که آشکارا، من یک چیز میگم رحمانوف یک خدمت کلان کرد برای ملت از سرجم کرد، جواناش گرفت بررسی روان کرد. این همین خدمتی رحمانوف هست. و قوای کاری یک دولت تصور کنین که ما پیشتر گپ زده بودم، قوای کاری یک دولت تا 18 سالگی را انسان مکتب میخونه. وقتی که 18 ساله میشوه میروه 2 سال خدمتی مادر وطن گفته میکنه. لیکن رو شناسی ها کنن اینجا مادر وطن نیست. هر کسی را دیدیم همون مادر وطن گفته رفته که اینوالید آمده پیش مادر وطنش. خلاصه این 2 سالگی را در اوجا وقت هم میگذرونه و 10 سالگی را در مکتب. عموما میشوه 20 سال و 5 سال دیگر حقوق داره یک جوان مرد به مطابق کنستیتوسیای جهانی و دموکراسی یک دانشگاه مدت 5 ساله باید ختمش کنه. بعد از 5 سال میشوه 25 ساله و اون متخصصی یک حرفه میشوه، یک هنر میشوه. متخصصی هر چیزی باشد در 25 سالگیش در هر کشوری که نباشد داخل کاری سفید و یا که از حساب دولت برای او کاری سفید تأمین کرده می شود. همچون متخصص چی میکنن؟ میگیرن او را قبول میکنن کار میدروید. در کار که درمد قوای کاری همون شهروند برای دولت پیشرفتش است. متاسفانه در تاجیکستان ما مکتب خلاص نکرده، از خدمت گرفته. خیلی بسیار خوب که از خدمت میگریزن برای که خدمت یگان فایده نداره. عموما در عموم خدمت یگان فایده نداره. هر کسی که خدمت رفته است بعد از خدمت آمدن با راستی رفته است. من بگم که اگر خدمت رفتن یگان قربی تو و یا که منزلتی تو را بالا میکنه و یا که در بعد همون خدمت کردن تو خودت گپ ارزش داشته باشه، نه ای سگ کده با بقدر میشه. برای همین بعضی کسا میروند روسیه هیچ گپ نداره. این مشکل نیست بروند از خدمت بگریزن. بله واقعا این چیزها رخ دادگی است که جوان مردایی که دبربال نرفتگی هستند از اون طرف اینوالید اومدگی هستند. خب به هر حال اما مشکلی در این است که قوای کاری یک دولت باید در خود دولت رسخود شود و دولت پیشرفت کنه. متاسفانه رحمانوف همین تاجیکستان یک نمود ساخت است که قوای کاری مجبور میشه و وطن ترک میکنه. مجبور میرود در روسیه یا که در هر جایی که باشه قوای کاریشه در دیگه جا رسخود میکنه و اوجا رسخود میکنه و پول میگیره و تاجیکستان روان میکنه. و مثل همین تاجیک مردم تاجیک
و مثل یک اپارات شدگی است. روبوتی که عموما قدر نداره، مرد خیلی با دیگرش کلان می شود. روبوت واری هستند. میروند در کشورهای خارجی، خاصتا در روسیه و یا که در قزاقستان و روسیه در چی هستند، قدرتر هستند، در همونجا کار میکنن. مردش باید شهروند یک کار کنه کود بگیره روانش کنه، اسپید کرد نکرد او را در میتین میروه. برای همین حکومت رحمانوف یک بهترین کاری خوب کردن. همین مقصد به خاطر پیشرفت حکومت خودش همه را جمع کرد، شکار کرد، جوانو را و یا که قوای دولت کاری را روان کرد طرف روسیه. این همین مشکلی است که امروز تاجیکستان ما پیشرفت نمیکنه. تمام قوای کاری شهروندای تاجیکستان اگر در تاجیکستان باشه، والله قسمه که تاجیکستان گلگون شکوفان میشود. یک میزنی سراز میگن دوشنبه را بی بچه. همین نمیفهمم. همین شما یه بار میگن که شما تاجیکستان پس میزنی، مثال دوشنبه را میوری. بچه دوشنبه تاجیکستان شده نمیتونه. دوشنبه پایتختی تاجیکستان های. امکان داره که فردا یک پرزیدنت نو بیاید به خاطر پیشرفتی همون دیگه شهر. مثلا میگن دوشنبه از این به بعد خلاص پایتخت میکنیم قرغان تپه را. مشکل نیست، لیکن مهم در این است که مقصد برای همین چاپلوسا را من حیران میشم که دوشنبه را ندیدن. بچه نمیشه و همه همین مردم تاجیکستان جا در درون دوشنبه زندگی کنن. اما دوشنبه را کو باور کن رنگ هم قشلوخ کدگیم. بله برادر حسن، دوشنبه تنها برای همین اولاد و شخصانی که وظیفه دارند و یک چند تاجرها هستند، بیزنسمن ها و همین شخصانی هم که روسیه رفته کار کرده میبیند، مبلغشون نمیرسه که در دوشنبه یک خونه گیرند. میفهمی؟ نمیتونه 20 سال رو کار کن یک خونه 100 کوادراته در دوشنبه گرفته نمیتونی برادر عزیز. جانسون برادر، یک انسان آمد در همین اروپا کار کرد، گفت که من 10 سال در روسیه کار کردم، در روسیه یک خونه گرفته نتونستم. در تاجیکستان آمد در همین اروپا، در همین شویتسیا 2 سال کار کرد، در روسیه 3 خونه خرید. میفهمی؟ در پیش چشمون، در پیش چشمون به خدا در مدت 2 سال 3 خونه 3 میلیون خرید. یک تا 3 خونگه، 2 تا 3 خونگه چی میگن در سکسیه خرید، یک تا خونه زمینی خرید. گفت که خدا قسم ای ربی در مدت 2 سال ما 3 خونه خریدم. اگه تصور کنین که کسانی که میگن که دوشنبه را بین چی خیر گشتگی رنگ دبی، آخه او دبی برای تو را گشتگی نیست، برای کسی را گشتگی که اونمون ورق دلار کو برای او را رنگ کاغذ تشنوبای برای اون اورای. بله برادر، یک با انگلیسی اگر پسته همین را خیلی ناز میبینم و یک چه ریشیو میگن، یعنی با روسی ساعت نشینه میشود. دوشنبه 5 و یا مکسیموم 10% تمامی تاجیکستان رو تشکیل میکنن. شما میفهمید؟ و یک نقطه دیگر اگر بزنم، بسیار برنامه را بشکم گفتگیم تکرار هم باشه، باز میگم که همین نامحترم چاپلوسا فکر کردن سخن کنید. میگویند که کدام کشور نیست که مهاجر نداشته باشه، مهاجرت در تمام کشورها هست. بله درست، اما شما ساعت نشین را نگاه کنید. ساعت نشین یعنی چی؟ عادی کرده گویم کلیچست و آدمایی که مثلا مهاجرت می روند با کلیچست و نسلین همون مملکت. مثلا تاجیکستان اهالیش 9 میلیون، مهاجرینش 3 میلیون بالا. میدونه چند فایز می شود؟ 40% زیاد می شود. ازبکستان میگن که من ازبکستان هم دارد مهاجر. بله، اهالی ازبکستان تگ 30 میلیون است. از 30 میلیون ازبکستان اگر 5 میلیون هم رود در نظر نمیتوبد. ساعت نشین را میفهمین؟
5 میلیون 3 میلیون از 30 میلیون کجا 4 میلیون از 9 میلیون کجا و یا اینکه از مثلا روسیه مهاجر دارد میروند در امریکا زندگی میکنند ولی اهالی روسیه 145 میلیون است اگر 10 میلیون روس به دیگر مملکت ها هم رود این در نظر نمیتواند و ما شخصا بسیار رفیقای روس و دیگر ملت ها داریم و یا تنها در همانجا زندگی میکنند مثل ما برای خانواده خود مبلغ روانه نمیکنند دولت خود این تاجیکا فقط این کار میکنند من یگان ملت ندیدم که کار و فعالیت کند و اویله‌اش رو در دیگر دولت خونده ایستند نه برای همین وقتی که میگویم که مهاجرت در تمام دنیا هست روحاتون سیاه نکنید پیش از گپ زدن منطق استفاده برید و دیگر مهاجرایی که به دیگر مملکت ها میروند شرایط و یا دیگرگونه است برای چی؟ برای چی که ویها دیپلمات های خوب دارن دفاع از حقوق های شهرونداشون میکنن و غم شهرونداشون هم میخورن و مثلا همین 30 سال میشود که ما باری هم ندیدیم که حکومت رحمانوف یک برنامه سازد که مثلا من 10 ساله آینده ما برنامه میکنیم که چگونه مثلا از 100% مهاجرین یگون برنامه سازیم که در مدت 10 سال همین کلیچ اسرائیل مهاجرین را به 50% مثلا آسته پایان بفراریم با کدام راه ها یک بار در این برنامه در این گپا سخن نمیکنن فکر اینها را نمیکنن یگان بار پس اینها در غم ملت نیستند مثلا در دیگر دولت میبینیم هنگامی که هر وقتی که یکم پرابلم پیدا میشود در حل و پروژه حل مشکلی همون پرابلم میشوند در ما نیست یکم پروگرام نیست آیا شما میدونید یکم پروگرام دولت تاجیکستان که گویا که مثلا 15 سال آینده ما خلیج اسرائیل مهاجران کم کردنی هستیم با همین گونه طریق ها مثلا با طریق کارهای جای کارهای نوی شدن زوادها و دیگرها نیست بله برادر جانسون گپ در ای است که ببین هر مهاجری که در دیگه کشورها کار میکنه چه از قبیل روسیه باشه و یا که از دیگر کشورها باشه در دیگه کشورها کار میکنن تصور کن همچون یک متخصص کار میکنن حتی در همین پولش در همین شویتسیا از پولش هم میان در همینجا کار میکنن لیکن چه خیلی کار میکنن همچون یک فرما اونها را میگیره میوره در یک فرما رجیستر کردگیان فرمای خودی پولشا در اینجا کارشون میکنه کارشون میفرما همون کارفرما پولی اویلی که شویتسیا را میتیشون و قدر قیمتشون بالا جای خوابشون پول خود تأمین شدگی استراخوفکا تأمین شدگی و اونها همچون یک انسانهای متخصص میوین مثلا سوارچیک باشه یا که نمیدونم سنتکنیک باشه به هر لحاظ باشه که متخصص میارن این خیلی نه که بیاید ببینی در روسیه ببینی که برف تازه کنک تاجیک توالت تازه کنک تاجیک استرویکا در موسر جمع کنک تاجیک بازار در عربکش تاجیک این خیلی نیست در اینجا خودت میدونی در همون کشورها هم ای مکزیک هم هستن لیکن همون مکزیک با وجودی که در بر امریکای همین قدر خودشون پاس نمیگیرن برای همین تاجیکایی که از روسیه در روسیه کار میکنن من بگم که بله قبول دارم که شما همچون یک مهاجرین بله منم همچون یک مهاجرم لیکن شما مهاجر هستین که مشکلی در این است که از تاجیکستان سفر کردن شما به روسیه بدون یگان تخصص میآیین بدون یگان تخصص بیاین که من همچون یک متخصص میرم در یک کشور با متخصصی با همون تخصصی خودم کار و فعالیت میکنم مشکلی در این است که اول که تخصص نیست دوم زبان نمیدونن زبان نمیدونن مشکلی در این است بعد یک کس رکابتی چون میکنه میآید چی کار کرده میتونی خیلی همین تاجیک چی کار میکنه همین کپد لمد یه بچه اگر همین حکومتی سالم باشه که برای مهاجراش که مدامی که فایده مهاجر و یا که دخود مهاجر همش به تاجیکستان میروه همین ها باید کورس های مخصوص تشکیل کنن مخصوص کورس ها یکی از زبان باشن
یکی دوم از تخصص. میدونن که در همین بخش روسیه مردم تاجیک زیادتر در چی کار میکنن؟ خب سترویکا برادر تو میرای در اوجا شپاتیلا میقپی، در اوجا تو بیل میقپی، در اوجا ملاتوگ میقپی، تو همچون استرایتلنی کاریگر میرای. مادامی که استرایتلنی کاریگر میرای تو باید یک کسب انتخاب کنی، ما برای تو مهیا کنیم و تو را بفهمونیم که همین میخ چخیل میزنی و چخیل میکنی، یا که شپاتیلا چخیل میقپی، یا که همون سانتکنیک باشه و یا که چی بگن همون منتیور میگم چی میگن، خلاصه هر چیزی که باشه همین دولت باید جوانوشه مادامی که قوای کاری خارج میرون حداقل متخصص باشن. این هم به خدا که توکل به خدا میرون که تقایم فیرام کرده فیرادم کدیس است، اماکین فیرادم کدیس است. یا جای کار خالی شده گی میره چیکار میکنی؟ در همین اسکلات کار کرده کارای چیکار میکنی؟ بار ماشین میاد بار میفروری درون اسکلات میرای خاین همین چخیل گروس چیکی که نمون افتکر چخیل که نمون و افتکر میبرن تو و دست پشت میکنی میبری اما تو افتکری. بله. اگر همون هم به خدا در همین شویتسیا کو افتکر همین او دستورینی داره که تو همچون یک انسان متخصص افتکر رانده بتونی. برای در اینجا فیرمه های هستن که در دورین مگزینش فورا میروه، تو یک همون گفته پدان چپا کنی شاید 3-4 هزار دلار یا یورو را چپا کنی. برای همین افتکر را میگیرن متخصص میسوزن و او را اجازت کاری برای او همون او دستورینی یا که پروای همین افتکر داره. لیکن متاسفانه نه تاجیکستان فکری ملت چه میکنه که برای حد اقل در خارج یه میده قدر داشته باشن و نه اینکه در تاجیکستان خودشون مهیا میکنن به یگون کار تعمین کنه که همین مهاجر نشوند. این همین چخیله تاجیکستان در مدت 30 سال یک زواد ساختگی به نام زوادی چی مهاجرت و یا اینکه بگم که یک زوادی چاپلوسی. این همین یک گروه میبرویه فقط چاپلوسی میکنه و دیگر گروه بیچاره ها همه مهاجر. یک تش گفت که من آمدم به خاطر سطح جهانی بینیم وسیع کنم با وجودی که دیپلم داره. هی برادر من میفهمم تو سطح جهان بینی تا این 2 میلیون درسی وسیع نکرد که همین قدر بطرت درس نشید که تو اومدی سطح جهان بینی تا خیلی برای خیلی کره بریم بگم که خیلی در کره های و دیگرش میگه که من نخوندم خیلی نخوندم آمدم. اوش نخونده آمده این خوندگی دیپلم داره آمده. فرق بین دیپلم داره و نو دیپلمش چی بوده است؟ پراسه ای گپ دایی نیست. گپ دایی که همین حکومت تاجیکستان همین خلقت که همین جوانو یک تا به یک تا باید اینمین وطن ببروین برون و برای تاجیکستان پول روان کنن. پول سر اونا برای پدر مادرش روان میکنن. بله. چیکار میکنن؟ پدر مادر. لیکن برای همین کسایی که چاپلوسی میکنن یک بار خودشون بشینن فکر کنن ای بچه من خودم در همین شویتسیا اتوبوس های میکنم. اتوبوس های میکنم به خدا قسم های من متخصص اتوبوس نبودم. در شویتسیا اومدم ای حسابی همون کار گفتن که چی کارم میخواهی که بکنی؟ گفتم که من عمر رفتگی میخوام اتوبوس های کنم. با به همون مکتب اتوبوس تیار میکنن شفیور تیار میکنن. همین دولت 20,000 یورو رسخود کرد برای ما شخصیت که هر شهروند شه متخصص بسازه. 20,000 یورو رسخود کرد و ما اتوبوس متخصص شدم. 8 ماه درس خوندم پرواش هم گرفتم. انا که امروز ای سال 2019 20 21 22 23 5 سال شده است که من همچون یک متخصص اتوبوس‌های دی اتاژه، اتوبوس‌های نو درازی که گرموشکا، اتوبوس‌های 15 متره، اتوبوس‌های دموسته همش حوزه های میکنیم. این همش در اختیارم. خلاصه چی است؟ تخصص داری در اینجا به قدر ای طرف فیرما فرمت میتیان گلاسروک زدگی کرتا توزه شیمک توزه میای جهاد گرمک
همچون یک متخصص راننده اتوبوسی شویتسیا کار میکنی و به خاطر چی مرا تیار کردن؟ من به خاطر بیکار نگردم و وقتی که کار درمدم برای دولت نالوگ میتیم. تصور که همین دولت 20,000 دلار 20,000 یورو از خود کرد، لیکن من 5 سال کار کردم، هر سال من 10,000 یورو نالوگ میتیم. تصور که من علاقه 50,000 یورو من نالوگ دادگیم، 50,000 یورو من توقع نالوگم شدگی. درآمد من سالانه 40,000 یورو، 40,000 یورو درآمد ما سالانه. اگه تصور که برای دولت فایده نیست؟ البته فایده ای. میگه چی خیلی بیکار خوجا بگرده، راست خودش میکنیم سر اونو نالوگ میتیه، نالوگی تو دمو پلش عبرت ندادن میگیره. لیکن حکومت رحمانوف چیکار میکنه؟ نه متخصص میسازه، نه حدی اقل همون کسایی که به همون مهاجرت میرون نام نویسی کنه که ای ما یک کرسی متخصص ساختگیم، مایلش اینا مایل اینمی برای درآمدش 300 سومون اینا میگیرین یا اینا 500 سومون میگیرین. اصلا عموما باید این مفت باشه، بی پول باشه، برای که شهروندش نرود اوج عذاب بکشه. اینا این یک گروهی تشکیل میکنن 10 نفره 7 نفره مینیمال نی 7 نفره یک گروه تشکیل میکنه، یک معلم انتخاب میکنه، میگن تو معلمی سوارچیک میره اینا میاره سوارکر در اسمتی. سوارکر چه نمود میشه؟ автомат پول автомат ابیچنی. خب میفهمونشون، تجربه میگذرونن. وقتی که دیپلم که گرفت بگه که در همون زواده که برای بگه که ما همچون سوارچیکم چلی کار کردگی خیلی سوارکای هم توجیکسون ابیچنی و همون الکترود وقتی الکترود قدی نمیشوه در اینجا پول автомат ای پول автомат کار کرده میتونی. نیم که پول автомат چه نمیدونم. برای همین تشکیل میکنی، میسازی، متخصص میکنی، روان میکنی. رفت در اوجا همون شیف که یه بار کار دید میگه که بگیرش کار خیلی میشوه. لیکن متاسفانه این مشکلی را جامعه ما داره. جامعه ما همی ای که مردم ما غریب ای بیچاره ای و پسترین کار میکنه. ای بچه ای نمو همین روسیه دکو یا بربرش بوچی ای همین بزرگ در اختیار شای. بزرگ تخصص نیست، بزرگ تخصص نیست. هر کسی میگه بزرگ تخصص ای او احمق ای. بزرگ میره ای زواد اینمی یک کشور دیگر بارش میگیری میوری تو به مردم در بالاش پول میمونی میفروشی، تو فایده اخته میکنی. لیکن متخصص او را هر کجایی که سر کنن تخصصش در همه درونی کلاش هست. بازار چرکیز چیکار کردن؟ بازار چرکیز میلیاردها توجیکو در همونجا کار میکردن. همین یه محکمش کردن، 4 درش محکم کردن. چیکار کردن میتونی دیگه؟ یا هر یک گرینی بود که چیکار کردن میتونید؟ نه جبورت یگان کار کردن نمیتونیست، نه سمدت کار کردن نمیتونیست. همون آدمایی که من میشناسم یگان کس یگان کار کردن نمیتونه. 4 تا همون ای 4 طرف درو را محکم میکنه. الله اکبر بزرگ. لیکن متخصص باشی، یا فیرما بگه کاری ما خلاص شد، دیگه فیرما میگه که ما در کار. بله برادر عزیز، همیشه یک 2700 نفر قریب ما را تماشا داره. برادر عزیز همون لایکاتون بمونه، لایک بمونین. همین اگر گپی ما برای شما را اگر که نیتو فهمیده باشین، کسایی که نیتو فهمیده باشین نچید همون پرابلم سرتون یا نیتو میفهمیده است. لیکن کسایی که واقعا همین درد جامعه همین چیز اگر باشه و همین چیز ما حقیقت که گفته باشم، همون لایک خاطر این همین سخن بگین، نه اینکه دایجا گفته چی درخشان تیوی برآمدگی ای تمام لایک بمونه. نه، همین چیز حقیقت ای بگین. بله واقعا همین چیز هست. نه متاسفانه یک زمان میفهمم 2700 آدم ای همگی 500 لایک ای. برادر عزیز نه چی ما طرفدار نداریم، بعد شما میگه که باید ما بخیزیم یک کار بکنیم. بچه ببین الماس همون یک بچه کو همون ویدیوی ایوب یا بچه ایوب همون ما همرا بعضی وقتا گوش میکنم.
این همی رنگ هم دیوانوگا میزنه. ببین همون خچه قانوندان میگه یک قانون قطعی عمل نمیکنه، یک قانون نمیگه. سرقانون کشور روسیه را باشه میشوه، نه سرقانون کشور روسیه را میگه و نه یک قانون تاجیکستان را میگه که مطابق بندی نمی قانون ها هستند، نمیگه. اما نمین یک از یول این همی چی این همی سرا یک دیونه آیو خدا. برای همین همون را بگن که همین خودت همچون یک یوریست میگوی، همون اونا مرده که یوریست گپ میزنه پول خود مطابق کنستیتوسیای روسیه و تاجیکستان بندها را میگه رگیستراسیون نداشته باشی، کار نداشته باشی، رگیستراسیون تموم شده باشه، بندی فلان میگه که برای گرانیت بگذر بیا ایسر میشوه و یا که پردیلید میشوه مطابق بندهای قانونهای همون روسیه میگه. و این میگه که من یوریستم، یک قانون نمیگه، هم فقط میگه ابلاد چهرت نشمتی، ابلاد چهرت نشمتی. دیوانه. خب خلاصه خدا نگهدار تو باشه. انشالله من در راه بدم، اگر وقت پیدا شد با میدرم در برنامه ما اشتراک میکنه. خدا نگهبانت. والا من اگر وقت باشه که در برنامه حسین اشرف هم میدرم، اما متاسفانه وقت نیست. وقت باشه من در برنامه اقبال هم میدرم، لیکن متاسفانه امروز چخیره که همین وقت شما بلندی که در شما اگه دو برشید من میدرم. تشکر زیاد. الله جزای خیرتون بتیه. چوپلوسا من شما را سوال دادم که سیوم پرزیدنت بعد رحمانوف بچه‌اش کی نشوه کی میشوه؟ او را اگر جواب داده باشن عجب خوبه، اگر نداده باشن من گوش میکنم، من خارج میشم کار دارم، بعد انشالله که بیکار شده میدریم. فعلا خدا نگهدارتون. سلام علیکم. شما علی همین جمعه ما جای صبوری را گرفتنیم، بک صبورف جوش را گرفتنیم برادر عزیز. همین وزیری علاقه شدنیم. مبارک باشد. باور کنین انسان هایی هستن که استعدادشون خیلی خوبه. باور کنین باید نسل جوان باشه. تصور کنین همین انسان خودش فکر کنه روز به روز امین اوزی اگر نوکیا 3310 اگر برای طرف بگن که پدرکای نمیره بگی نمیایت پول نخود میره من چیکار کنم؟ سلام علیکم. سلام علیکم. اسام برو اشور برو مات. نه همینجا هم گفت گوش کردیسم. ای چوپلوسی که چوپلوس یک جا پیدا شدی خیلی اشید گم بود نبود. ای کار دایمی برادر نمیشه که شما را فقط بگم که کارت از سوم پرتوی. خوبی که که اصلا سلامتیت خوبه؟ شکر الحمدلله. یا کارت را حسین پرتوت است میگن طالبنده، خود کار کنیم میگن بیدرک شدی. شناختی با فکرم نه؟ بله من شناختم. خلاصه چی گفتنیم؟ یک دقیقه برادر. همین ببین همین دنیا پیشرفت میکنه، سیویلیزاسیا. همین تصور که اوز همین شویتسیا همین رو به ترقیاتی ماشین های برقی گذشتگی، اما نه تنها شویتسیا، تمام دنیا. لیکن برنامه شویتسیا همین است که تا سال 2035 با کلان باید شویتسیا برقی شود. برقی این همین خیلی ماشینو دولت ها میبرورن. مرسدس هم لوبای مارکه برآوردگی ای. خلاصه چی گفتنیم؟ همین تلفنی که پروست همین گفته چی کنوپش نبود بازی اینترس ننستک. مردم این دنبالی همین تلفن‌های میگردن که رامش به قوت باشه، باتریش زیاد بره، سویاز خوب قپه. این همین دنبالی همی هستن. چرا دنیا همه چیز طلب میکنه، زندگی همه چیز طلب میکنه. با خدا ما پولی خانه ما، پولی سویت ما، پولی اینترنت ما، پولی تمام همون کویتانس های همین که در همین زندگی میآید هم از چهره تلفن پرداخت میشود. دیگه او وقت خلاصید که پشتی بانک برو دوجا ای سهر تو بگه اجداد که نوبت برسه همین آمد در جوش پرداخت میکنی اگر پول داشته باشی. خلاص ای برادر بود که من جای بیگ صبور میگیرم. برادر مفکوره ای که شما دارین 100% من موافقم که باید این نمود انسان هایی که مفکورهشون وسیع است و روشنبینی چه جهان بینیشون خیلی روشن است
این بیک صبور خیلی او را میگو جوره پشتی همون داماد شد. بله اما من مخی سخن همه کنم خارج میشم بسیار گپ زدیم. بله نه تنها روشن فکری و تجربه که خیلی زیاد داریم در همین ساحه، این هم رولی مهم رو بازی میکند و توصیه میتیم برادرها در مردم تاجیک در مثلا همین برنامه های مخالفین در روین پدش کنین پیگیری کنین و وقتای خودتون در همین اینترنت برای چیزهای نودرکار ضایع نکنین. مثلا اتویت این به اون تماشا میکنند، اینش به ویش اتویت داد، دیگرش به دیگریش و همین ویدیوهایی که یگو معنی ندارن. مثلا بغیر از همین برنامه هایی که از شما در اینترنت میتوانید خیلی چیزها را بیاموزید. مثلا پروگرامیست میتونی چیزای پروگرامی رو بنی یادگیری، استاد میتونی روی چیزای استادگی را یادگیری، به حد چیزای خوب است میتونی که حتی قرآن خوانی را یاد بگیری در همینجا یوتیوب ده مثلا. بله برای همین مردم ما عادت کرده فقط ویدیوهای جنگجویی را نگاه کرده میگردن، از پای سواد شدن از یادتون نبرارین. سلام علیکم، تشکر زیاد برادر الماس، تشکر زیاد برادر حسن اشرف، باقی در امان الله باشین. الله شما را حفظ کنه. تشکر زیاد برادرای عزیز، خوش اومده، دستاتون در نکنه. برادری که نو در اومدگی چی نام داره؟ وطن. نامش هم وطن. الله شما را حفظ کنه. صدا شنیدم خیلی خوش شدم. من راستی در یک پیش مگزینم مجبورم بدرم که اگر ندارم بعد خانه در اومده. مالی گپ نیست چیز اصلا یا اومده گنی. خب خدا نگهدار. خدا نگهبان. در امان خدا. خوش. اما سلام علیکم آقا خوبین؟ سلام برادرای عزیز، ما 3000 آدم تماشا داره، متاسفانه 601 لایک. بمونه هم لایکاتونه طرفداری بفهمیم که ما طرفدار داریم یا که همینا همش طرفدارای رحمان و فن ما را دارن تماشا میکنن، لایک نمیمونن. خواهش میکنه برادرای عزیز خدمت که پادپیسات چه که اگه نیستید پادپیسات چه بکنید میمونن انشالله زیر نشه، میمونن لایک شه میمونن. موضوع برای چی بده بیننده برنامه زیاد میشوه، این همه لایک بمونه لایکاتون آخری برنامه ده بگیره، شگون مشکلی نیست. ما برای لایک کار نمیکنیم. یک زنگ تلفنی من همین زنگ تلفنی قبول بکنم. اوکی دوای. باش. سلام علیکم. و علیکم السلام. و علیکم السلام. نه من حاجی پول همه اشار گرفتگیم، میتونه که فقط با یوتیوب یا صحبت کنیم. تمام دیگه با واتساپ قابل قبول نیست. بولی طرفدار رحمان فقط. منم طرفدار گوش که برادر عزیز، طرفدار دولتی بیا در یوتیوب بیا صحبت بکنیم. من در اینجا نمیتونم بسیار بخطم. خدا نگهبانت. خوش بفرمو برادر عزیز وطن. موضوع تا برگا بگو سیگاب قطعی برادر شتیم گوش کردیم دیگه. همینه که سبب در چیه که امروز مردم ترک تاجیکستان میکنه. در 26 دقیقه یک انسان از تاجیکستان نبروه. سبب در چیه؟ سبب در اینه که برادر عزیز خیلی همه جای کلوچیوی خشتواری کد مایلی با مردم بیچاره را عذاب نمیداد، غم نمیداد. مردم که گفتی گپو دلخنک نمیشیدن. بیچاره یک نه بزرگ را نگاه کن به روات همیش کردم خرم میوره می یک سمپل کار کنم می کنجی بزرگ دامیش نمیان امروز شب میکنن همیش گوش در زمین میریزونن دیگه او چیکار کنه؟ یا میپرتای میبرویم تاجیکستان یا گفتی گپو خطا اونجا اوی میکنی و دور میکشی. بله. این میگه که ما نه زبان داریم 4 میلیون داریم ایش داریم روشناسی کردن نه زبان دارن نه هیچی. ما را همین 2023 که وضعی هسته ما را هم 90 و 91 90 خوب بود که جنگ هم بود همه زبانمون کار میکرد. سوی داشتیم، گاز داشتیم، او داشتیم. یگون کمودی نبود، نیمی خونه نبود. دمو یعنی میگهش سوی خونه گیریم بود. بله. تشکر زیاد عزیز. دیگر امروز برنامه طولانی دوام نمیکنه. طولی
1 ساعت چیده هستیم، با 1 ساعت دیگه میمونیم. انشالله خداحافظی میکنیم. همه او انسانایی که هستن همینجا میخوام ممنوع تست قبول کنم. اصلا خداحافظی میکنیم. چی تمام در امان خدا باشین. خدا نگهبانتون باشه. نگهبان. سلام علیکم. مهاجر سلام علیکم برادر، بفرما. مهاجر نیست. خوش. عالم پلوس سلام علیکم. سلام علیکم و علیکم سلام. موضوع درباره اون رفته که چرا برای چه خلق موجود خلق توجیکستان میروند چی نمیکنن. ایرا خودش رحمانوف یکی نیست که اما دولتی که در دست رحمانوف در دست اویلای وای ایرا همو خودشون میخوان که خلق ما وای جون سپورت دمی 3 میلیون دمی 3 میلیون 2 میلیون 200 چند هزار общий خلق توجیک ایت طرف توجیکستان برآمدگی قریب 1 میلیون و 900 هزار در територия Россияны, остальных где-то 200-300 هزارش Европа دیگه دولت‌ها رفتگیان. Казахстан دیگه جدان. جاگه پیدیگه که برای چی تنی 30 سال خلق توجیک مهاجر میشه. برای چی رحمانوف همیرا میخواه. رحمانوف با میخواه که رفتن گیرن. همون قدر خلقی، همون قدر که جوانایی که نوای مک چی میشن میروان توجیکستان خود ترک میکنن میروان، همون قدر برای خلق برای هم دولت سازه که یا проблема نشود. خلق نخیزه چی نشود. یا برای هم داوچیش ویگتنای. بعد جاگه پاکی در توجیکستان اگر رحمانوف دمی 30 سال دا завод و فابریکا ساز نکرد که 2 میلیون کار کردن نتونست، این بچه شنبه یا اون کار نمیکنن. برای چی که یا یکم این کارو بار نمیشن، یکمش دیمش که برای مهاجر که جروی کار کنی کمش برای کار کردن در کار 10 سال 15 سال کار کردن در کار برای نه باید اویلگی نه коррупция نه гонче فقط مثال فقط یه باشه که رنگی چیکه بگم دولت‌های دموکراتی رنگ اروپا مثال رنگ امریکا هم یک کاری کردن در کار که свобода تی خلق کی کار پیش رو وقتی свобода باشه کمتر демократия کمتر باشه بیزنس خلقش مثال هم постепенно کار میکنه آباد میکنه. وقتی دولت در همه جا توجیکستان در دست یک اویلای یگان کس در اونجا آدمای با عقل با سواد آدمایی که ایدهشون کار میکنن کار کردن نمیتونن و یا میپرتون میروند. برای همون دولت عقب میزنه و خلق میروه و در توجیکستان اویلیکش کم. چه برید که تو گویمو شکری برآمدی؟ نه نرآمدم. آواز هست اکا؟ صدا دست بفرما. آره همین زندگی وزبین همه چی قیمتی خلق برآمده رفتن میگیره. همین که رفتن میگیره 2 میلیون و 200 چند هزار برآمدگی رفتگان. ای تریتوری توجیکستان 3 میلیون 2 میلیون 1 میلیون 900 هزار در تریتوری است. دم 700 دم 600 چند قش دیدم. چیکش دیگه نیست. اینجا گپ دیگه تو وقتی که همه اویلا باشه کو همه مهاجر رفتن ایرا بدتر میشه والله قسم بهتر نه. تو وقت دیگه آدم بیاد ولی دیگه پرزیدنت هم شو خلق اشتیا کنه برای جای کار کردن مهاجران کمش 15 سال در کار. این کاری آسان نیست. برای چی که آدم یه جای کار موندن تو باید آیندهش فکر کنی. این روز پگاش نه که یه سال کار کنی سرش کنی. آیندهش برای 20 پنسیون میکنی برای جای کارش میکنی برای اکونومیکا برداشتن در برای зарплатش دیگه این کار آسان نیست. بعد میگیم فهمیدی نه که رحمان دم 30 سال یانگو کار کردن تو نیست یگان تاش نمیکنه اون کار. پناهتون بخدم. خدا نگهبان. تشکر. خوش برادر مهاجر بفرمو. سلام علیکم. برادر مهاجر بفرمو. نیست برادر مهاجر مو. سلام علیکم. و علیکم سلام. سوزی اکا. تشکر. بهترین. کی اکا الماس؟ نمو یا جوره داریم جمشید جون. همون کجا باشه؟ همجا ده. قطعی همون اگر یه فرصتی صحبت میدادین بهترین انسانه لیکن سه مسئله ده اکا یا شکایت داشتیم نسبتش راست دیگه خیلی تنقید نیسته لیکن همون یه خود همون یه خلاصی که نسبت همون اکمون داریم میخواستیم که دروش بگیم. انا آدم خیلی بیوه بعد پسانتر واری چه یکی اومد بعد قبول شما در موافقیت اکا جان بهترین ارزو. تشکر.
تشکر زیاد برادر عزیز. خوش وطن دوست، سلام علیکم. و علیکم سلام. بفرما برادر عزیز. شما هر روز میگه یگان نویگری تو میشه یا که نمیشه؟ میشه برادر عزیز. شیطان ناامیده. ما انشاءالله با امیدیم. انشاءالله کار میکنیم که لب همه شهروندان تاجیکستان خاندان میکنیم. انشاءالله در روزهای نزدیک. ای 2020 که همین چی رفته است اصلا که بشویم. برادر عزیز ما تعداد مو کمه، میخوایم که مردم جلب کنیم، مردم بفهمه حق ای باطل. اصلا همین یک انسان همین همین یک سوالش میتی، همون سوال یکم در کلاش کار میفرمه، درست میفهمه شک کی حق کی ناحق، بعد همون یک طرف زور میزنه. ما امروز مردم پیشنهاد داریم، برنامه ها هستن، مخالفین پیشنهاد دارن با مردم انتخاب بکنه. ما دموکراسی میخوایم، یگان چیز دیگه زیادی نه. ما نمیخوایم که باز اگر ما بخوایم بریم نمیتونم خدی رحمان پارون نبگیریم، این فرهنگ سیاسی مردم تاجیک همین خیلی رو که فقط باید راهبراشن نمیدونم سنگشب باید کنن که بکشنش یا دارش بکشن. ما میخوایم که برای دموکراسی با رای پرسی با آواز میخوایم که به همین راه مقصد که همین دموکراسی در مردم نشان بدیم. اگر ما بریم رحمان فا بگیریم قرتقش کشالش کنیم در پیش سومنی فقط یا تایما پرزیدنت شد با همون مردم میخزه این پرزیدنت دیگه چند میگیره دور میکشه. ما این چیزا نمیخواهیم. میخواهیم که همه چی قانونی باشه. همین مردم بروی ناراضی باشه بروی بگه که من ناراضیم ایته تمام او رئیس جمهور باید به استعفا بروه. ما این خیلی دولت میخواهیم. پروس ما تعداد کمتر ما میگیم کمه، مردم میگه که زیاده. برادرای عزیز ما شما دبر خود ما نمیبینیم، شما زنگ نمیزنید، شما نمیدونم قطعی ما در علاقه نیستیم بسیارت با ما را زمان کوتاه میکنه که شما هیچ کار نمیکنه. چند سال شد وقتی که شما دعوت ما را قبول نکنه من ایدوری ایدستی من چی میویه؟ راست شما یه بار بسید کلتون کار بفرمی. این برادر برامد مهاجری روی حق. سلام علیکم. و علیکم سلام برات. خیلی چیزی خوبی؟ تشکر. تو خوبه؟ الحمدلله. بفرما. تماشول کسی موخی اکا کی؟ همه عبدالرحمن هم بگم خیلی اشی قریب دموشید نه افیرش میبرویم یگان سخن بکنم دمجو هسته یا قبل دانمش؟ کیا؟ عبدالرحمن کدام عبدالرحمن؟ هم عبدالرحمن بسیار یکی بوار که عبدالرحمن مدرش قبل نکو مخکن کاگیم سازه همجا ده گشته کن همجا ده؟ یا سازه او چی نکیسه ده؟ برادر عزیز یک انسان میبروه این منم 3 سال برو مبارزه برام ببینم که مردم به گپم نمیکنن. من احمق میبروم همجا روز تا بگه 4 ساعت 5 ساعت مردم هم میفهمونم. وقتی که شما نمیفهمید برادرای عزیز من زندگیم خوبه. من 3 سال دعوت میکنم اگر شما به گپ نکرده برنامه ما قبول نکرده میمونم تو میرم توکل تو بخدا شما رو همین غلامی محقلتون الماس زندگی خداوند بو ایده خوبتر شوه. چکا کنیم بخیمو؟ ایده اسمو چی باید؟ تماس بروی با مردم بروی همدیگری اونا بشناسیم. بازی ما نگو که مردم بیا سرجم شیم. هیچ که قطعی ما گروه تشکیل کردگیم بیای یک جا شیم، بیای فکر نظرام نبگیم یا برنامه بسازیم. بیای آلمان بریم الماس. نفهمیدم. آلمان بیاییم. آلمان که جا میاییم؟ ما آلمان تاجیکستان رفتنیه. آخه همه تاجیکستان و اینه بیا بریم آخه.
آخه این هم خلکی خطت من میخوام که همه آدمایی که دعوا دارن که بیا بریم، من گفته هستم که اروپا همون یکم انسان میره و همون آدم منم. من هم ببینم که هم تعدادی مردم هست برای همین انقلاب کردن، یکم انسان من میرم میگم اینا بیا فلان روز اینا من پیش سامونی میبرم، ما شما گارانتی میتیم که میبرم استعفا رحمان فتح بینم. من با اروپا رو برای قاچاق کنم میدونم با مینا جنگل با که پشتا اومده تونستم رای خونمون نمیوم. و همین خاطر با ما باشه برادرای عزیز، انشاءالله که انقلاب نزدیکه. ما اول قطعی شماییم اول. تشکر برادر عزیز، خدا نگهبانت. آدم ها زیادن، میخوام دیگران هم قبول کنن فکر نظرشون. خدا نگهبانت. خب مالا برادران عزیز، تای 3000 آدم ما را تماشا داره، تای 2400 نفر تماشا داره. خواهش میکنم 1000 دونه لایک نگرفتیم، 2300 خطیب نیم. من خواهش میکنم که همین وقتی که 5000 آدم ما را تماشا میکنه، خواهش میکنم که 2500 لایک داشته باشه این برنامه. من میفهمم که این مردم ما را دستگیری دارن، значит طرفدارای حکومت بسیارترن ای طرفدارایی که مخالفین بگیم. به همین خاطر برادرای عزیز شما باید پیشنهاد نکنی هرچی، برای که شما تعداد کمتره. من میخوام که تعدادی بیننده های من زیاد باشن، شنونده های من زیاد باشن، طرفدارای من زیاد باشن، ای طرفداری رحمان بوده طرفدارای من زیاد باشن. من دعوای هیچ چیز دارم. به همین خاطر برادرای عزیز بمونه لایکاتون کتمت که تازه وارد شده ابونه شوه به ما، دستگیری شما پیشروی ما های. باقی میریم. خوش برادر عزیز کامیرا تا بکش. چی نام داری؟ نارف. بفرما. سلامتان خوبه کجا؟ و علیکم السلام. خوبیم. بفرما برادر عزیز. سبب در چیه که امروز مردم تاجیکستان ترک تاجیکستان دارن؟ شبکه همه یکه. چیه؟ همه یکه. چه؟ همه تنجیه همه علوه. همه تنجیه؟ همه تنجیه. همه تنج باشه. خدا نگهبان و تنج باشه. همه برای چی خیلی بستید؟ چه کردیم؟ برای چی پس داده پس دادوسید؟ ما کجا پس داده؟ یگان همینجا اینا من 1.5 ساعت برنامه دارم. یگان کس همین رحمان گفت که ما ترا نمیدونم اخوراتش کرد، یگان دشنامش کرد، چیکارش کرد؟ شما کجایید؟ ما دوشنبه. کجاش؟ قبادیان. قبادیان خیلی قاید نیست اینکسه. چیه؟ شما تاشن قبادیانه؟ بله. تمام کجا تلفنت میکنم. بچه با فکرم که تاچ نزدگی مسته. یخی سلام علیکم. یخی بعد یخی بفرما. سلام علیکم. و علیکم السلام. اما گروهی گفتیم نامروش چه دسترس کنیم چه داخل شیم؟ برادر عزیز رقم تلگرام من موندگی بود در ویدیو یا ویدیوی قفا عبد رو تماشا کنید. رقم موندگی بگید در تلگرام بنویس، ان شاء الله که صحبت بکنیم که در واتساپ. فهمو گرم نیست که ما بشویم. تمام. خدا نگهبان تو. سلام علیکم برادران عزیزی من. برادران عزیز، برادر کولاب سلام علیکم بفرما. سلام علیکم المازم. و علیکم السلام. اوکی تاجیکستان بهشت روی زمین است که در اون بهشت همه را راه نمیتم. اون بهشت برای همون پیشوا و دزد و حرام هم خیلی چیزا هم برادر برای همین خمه برای نه بهشت. تاجیکستان برای همه را تاجیکستان نیست، برای همون آدمایی که دزدن، برای همون اموالی اولاد اموالی
بیشتر правильно میگن او برای خودشون میگن این چوپلوسا یک سگ هوا هم بابا مردم از زور میان مردم قیمتی های به سویتی های به اوی های زندگی حلال ندارن کنش نمیبروین دیگه چیکار کنن بله وقتی را دود بگن با دودشون هیچ که نمیرسه بله برای همون میبروین مردم بزرگ شدگی های توجیکستان همین انشالله میرون برنامه خوب داریم مردم دعوت داریم که بیاید سرجم شویم برقمو زنگ بزنه یک کار بکنیم که ایدرن یک کار بکنیم ایدرون الماس جون من همون روز گفتم بر وقت با میگم در برنامه محمد اقبال هم در برنامه برادر حسین اشرف هم گفته استم که تا ایدرون نخیزم مبارزه هیچ کار که نمیتونن بله من برنامه همینه که در درن یک برنامه دارم انشالله بچه‌ها رو میفهمونیم بیاید دستگیری بکنید زنگ بزنه انشالله برنامه را تشکیل میکنیم میره تاجیکستان انشالله همش خوب میشه به یگان خونریزی به یگان و اثر زیادی پروست رحمانوف هم خودش میمونه به استعفا میره تمام الماس یک وقت خودت اعلام کرده که من اینا تیار میرم کسی هستی اینا من بزنن برادر عزیز بازیم من قسم خوردگیم که یکم انسانی که اروپا میروه همون انسان منم همون من شغل بازیم در همون قولم استادگیم یگان گران فکر نکنه که آدمای اروپا نمیگردن نمیویند شما باید بخیزه یگان کار کنه و بعد ما در آخر بیامی گپ نیست من با پیش خیلی گپ نیست من میخوام که یک کار بکنم برای همین دولتم برای همین ملتم یک کار بکنم به همین خاطر خلکی گپ نیست که یا مردم بخیزه انقلاب کنه رحمان فبا قپا باید بیارن من رئیس جمهور بمونم این تقوری نمیگیره در یگانجا نگه در رئیس جمهور آشد تا سعودی شخصی گوشتش خودت میده نکنی آشد خودت خورده نمیتونی فهمیدی آش تیاره لبای کس میخوره باید مهنت کنی که باید آش بخوری علمونو در روغن ریختگیم در پیاز شیم انشاءالله که اصنوش هم میده میکنه میریم به سر آشه برادر الماس همین توجیک خودمون برادرای خودمون با دلپری را نیست عزت همون هم گفته بودن ایت شیری نریمون در گرد تیمون در این همین تلتلت نکنن خودشون بعد اسم گرده که نشری نرا میبینی نشری مودره بله انشاءالله که تو ایدرون بدور شده سوده برادرها بسیار زنگ میزنن انشاءالله که سرجه همیشه یک کار میکنیم ما تیاریم تشکر برادر عزیز خدا نگهبانت دیگر رو قبول کنیم برادر عزیز استودیو آدم زیاد های مردم خیلی انتظارن میخوام که دیگر رو هم سخن بتیم خوش فکری تازه سلام علیکم علیکم السلام بفرمایید السلام علیکم و علیکم السلام برادر عزیز درخشان صدای من میره من بله بله صدات خوبه صدام خوبه من رحمت که به تکلیف کردید و به یعنی که برنامه‌تون راه دادید من همین فهمیدم که شما رئیس جمهور شدنی تاجیکستان بله از شما یک درخواست کردم ممکنه که اگر من فهمیدم که اگر رئیس جمهور شوید به همه 500 سومونی میدهید بله از شما میشه درخواست کرده که اگر رئیس جمهور شوید مبادا به من 550 سومون دهید چرا که من همین را از خودم حساب کردم اون روز که 500 سوم نمیرسه برادر عزیز من برای یک کودک میتیم برای کلانان تا سنی 18 ساله من برای چی میخوام همین کارو بکنم برادر عزیز یک دقیقه من برای چی همین کارو میخوام بکنم امروز حکومت ای فرزندای همین ملت طلب داره که بیای خدمت بکنه به دولت
وقتی که دولت تر یگون چی یک نمیتیه تا اسکریپشن نه میکنم سویت من دادای در نه 550 سنته یگون چی ندادای امروز طلب میکنه من میخوام یکم فرزندای ملت بتیم یگون چی پسان اونو یگون چی طلب بکنم برادر عزیز او چه مویم میکنی فرزند برادر عزیز حاجی قدیگه بیستی اگر 1000 سومون هم ممکنه که نرسد حاجی به رحمان هیچ تو نمیتیه زندگی تو گذشت یک آدم که آخر برنامه میخواد یک کار بکنه شما میگه که 50 تمام دلت آمد بزنه نفهمیدم 50 سوم جمع کنید بابا شما برادر عزیز چی با همه چیز رحمانوف طلب نداری ولی من رئیس جمهور نیستم من رئیس جمهور شوم بعد بیای سوالا بده من برنامه همین اگر آخر شما مردم باوری قبول نداره نکنه ما همین میگم دیگه که من مردم اوجه باور قبول کردم نکنه میریم خفای زندگیمون دیگه و مثل هم برادر عبدالرحمن انا من همین فهمیدنی بودم که شما در همین راه خودتان استوار هستید یا نه از آن اوجه برادر عزیز وقتی تو سخنرانیتون یک معلوم مردم قبولت نکنه چیخته هم میتی میبروین همین هر روز برومده 3-4 ساعت برومده سری مردم هم گرم کده سری ختم همین چی در کره همین چیز نه درخشون عزیز شما بعد از آن که دوره به در آمده نباید که اوجه ترسید میگویم که من دوره نترسیدم که در آمده من اگر میترسیدم با یک دو بار برآمد که اگه بدم در برادر محمد اقبال در برادر اشور در همین برنامه‌های حق و باطل اینا منبر مهاجر صدای مردم و بس میکردم میرفتم دیگه خفای زندگیم نه که اینا ظلمی بسیاری بد کردن اینا فکر کردن که من میترسم دیگه خاموش میشم نه من برنامه خدمه میبرم من این دفعه هدفم کلانتره اون دفعه من تنها برادر میگفتم زمین میگفتم مسجد میگفتم من دیگه هیچ چیزا رو نمیگم من کلا میخوام دیگه تاجیکستان آزاد میخوام ببینم برای همین شما نگید که من میرم برای خودم شما باید که راست گوید که نیاز برادر عزیز صحبت بسو من گوش بده یک انسان اگر قبولت نکنه مردم من رحمانوف نیستم که در سر مردم مجبور بیستم این رحمانوف اگه سیاسی من میره همین قبول کردم آدمیزاد شما 4-5 سال 550 اگر من ایشون بچه من کار شما نکنه قبول باید پرت روا تمام نه گوش کنید نه درخشان همین برادر یک تا برادر تیز تیز گپ زنه بار که در استودیو آدم من زیاده تست در کامنت ها نوشتن که این بچه را برو گوش کنید زلو بود میدونید زلو چندین سال پیش سالهای 2016 همین یک برادر دیگه تیزتر در همیز دیلا بودم آوازش باری کرده گپ زد که منم همون через программа هست مخصوص کرام به نامش через همون آوازم غصب کرده زلو با گپ میزدم بعد دیدم که آدمو بسیاریشون فقط میلقن به مقصد و به هدف بعد این کارو برو بس کردم شاید موضوع اکو یه دقیقه همجا بیست که یک کس از تاجیکستان زنگ زده زده که یک ببرداره میشیم من فکرم پروسته گفتم سلام علیکم خدا اینو بینده شما مسلمان نمیشه دشنام تحقیر نه زنگ تلفنی هم برداری ای تاجیکستان رحمانوف مرگ بده بعد قطعی نمی طرف درود شما من همجا یک ساعت چید یک ساعت یا 2 ساعت میشه که من همجا گپ زدم یگان بار همی حکومت یگان کارگر شه تحقیر کردم دشنام کردم این همینو طرف درود تا رحمانوف که میوین نمیدونم دشنام میتین من نمیگذارم که در رحمانوف دشنام بتین بعد این مبارزه دشنام قطعی روی حل نیست باید یک کاری کرد که مردم ایما عبرت بگیره وقتی که من دشنام بتیم مردم ایما چی عبرت میگیره به همین خاطر ما باید اشما فرق داشته باشیم بعد میگم که همین که عدد چه قبول کنم باور که خوشینه برادر عزیزی ما خدا نگهبانت چیم داشتی مجاهد سلام علیکم بعد مجاهد مهاجر ای برادر تیاری تو این برادر عزیز سلام علیکم و علیکم السلام فرمای برادر عزیز همون
бародар дар ҳамун студия бидор ба як 3-4 та бародарҳоро бирор ҳамун студияда савол ҷавоб инҷа садои мардумай барои ҳамун сухани озода мумкин ки шуморо вай чӣ мекунам мумкин ки мо ҳама инсоно як бародар як ҳамчун бародар буд ягон ай номи шумо бу як камтар ягон саволи шумо метиҳам мо ҷавоб медодем ҳамин хел шумо чӣ надоред ки як 2-3 бародари дигаро ҳамин хел бирореду ҳамин хел як саволу ҷавоб шавад хай наёянд чикор шо кунам нашавад ҳози ҳамин бародар шуморо дидам тоқа дар барномаи гузаштагӣ ҳамун ҷамшед гуфт ки ҳамун шуморо тоқа мебинам баъд ҳар як тараф нападат мекунанд ҳозир ҳамин одам маълум буд ки шумо издивоҷ кардед вай барои ҳамин ку камтарак шуморо тоқа ки дидам баъд ҳар хел саволҳои акун вай саволи вай чӣ хел гап занум манфӣ бигӯем мисол мешавад барое ки шумо ҳамун ҷамшед шуморо гуфт ки ҳамун рӯз ман мухолифи ҳамин зидди ҳамин сухани 500 сум ҳар як шаҳрванда метиҳед ҳамун ҷамшед бародар гуфт ки ман ҳамин шахсан ман гуфт хилофи ваям зидди ҳамин сухани ҳамин бародар алмазам агар ҳамчунон ки мо дар як ҷо бошем бо ҳамин сухана ҳамун бародари ҷамшедам гуфт шумо ин сухана дар мардум гап мезанед ин мардум ан ҳамин хел баромада шуморо ҳар хел гап дар хитон шумо гап харидагинда мақсад ҳар хел баъд чиё мекунанд усал мекунанд хел қопал кар гап занед бародар азиз вақте ки усал мекунанд намехоҳа бигзор ҳамун гадогия интихоб бикуна бирава ман ягон каса маҷбур намекунам ки бародар иҷа алмаз дохил шаве шумо бояд эҳтироми ҳамаро бояд ку шумо як хел бояд як дақиқа ман ягон инсонам маҷбур намекунам ки биё тарафдори ман биша бибин муқоиса ки маҳқилай биё марҳамат дари мо бозай барои лубои инсона раҳмонов 31 сол шуд ягон чӣ наметия мардума раҳмонов свет мо надод як свете ки мо тоҷикистон хидмои 3 солиш мекунем надод мо шумо чихе ай раҳмонов як чиз дига бо талаб мекунед ҷои раҳмонов талаб карданаш дига нест барои ҳамуқа ҳози даврае ки бояд ман барномама ба мардум равшан бикунам ки мардум бишноса ки мисол барномаи паймони миллӣ ба ҳама маълумай барномаи 24 ба ҳама маълумай барномаи додоҷон ба ҳама маълумай ватандор манам мехоҳам ки барномама пиёда бикунам мардум интихоб бикунанд алмаз номут алмаза ҳамин маълумай ҳамин номут ки ҷавобу дар номуда ҳаст ҳамун ҷавобу шумо фақат ҳамин номутро пеши назарат биёр ҳамин тоҷикистон ҳамин таблицаи менделеев ку ҳамин худаш ҳамин президент гуфт ки дар ҳамин чизи москва дар баромадаш пеши ҳамун вақте ки ҳамун рӯзе ки гуфт ки ви нас не уважаете гуфт ку ҳамун рӯз гуфт ки таблици менделеев гуфт у нас всё гуфт есть гуфт ҳамин гапа шунида ҳамун бале ана ҳамун гапа ки ҳавайро шунида бошӣ агар ҳамин президент агар сухани ҳавайро ки боварӣ дошта бошӣ дар ҳақиқат як бор ҳамун сухани ҳақ гуфтагия инсон агар ки шумо 500 сумӣ не метавонӣ 5000 сомонӣ битӣ як кони агар ҳамунро истифода барӣ ҳамин номут алмаз агар алмаз ҳаст руд ҳаст кони тилло ҳаст кони ангишт ҳаст 126 кони тилло ҳаст ҳаминро ту якташ агар истифода барӣ 5000 сомонӣ метавонӣ бигӯ агар ки аз буҷети давлат агар ки нолам ки боша фақат ин кона истифода бурда тонистан дар кор ҳамина ҷавоби ҳамун одаме ки шуморо ҳамин саволро метиҳанд ҳамин хел ҷавоб те ягон хел мушкилӣ нест агар мо боли ашёи хома истифода бурдан шама не ҳамин буҷаи имрӯзаи тоҷикистон метавона ки 500 сомонӣ мардума бития раҳмонов дорад медизда раҳмонов қати камандаш дизда мардум диздия бас кина мераса ба мардума 500 сомонӣ 1000 сомонишон мераса мешава ки духтара бепул кард мешава ки намедонам милисаву балнисаву ҳамаи чизро бепул кард чӣ бояд дига давлатҳо як чӣ барои миллаташ ҳастай
осонӣ кардагиянд. Дар мо ҳама чи қиматия. Мо мардуми Тоҷикистон квартиран зиндагӣ дорем. Дар Русия мерем кор мекунем, мерем дар Тоҷикистон зиндагӣ мекунем. Ин чӣ хели зиндагӣ аст? Ман дар Аврупо зиндагӣ дорам, мехоҳам дар ҳама ҷа хидмат бисозам. Дар ин ҷа зиндагӣ кунам, дар Тоҷикистон ягон хона бирам бисозам. Ин дар ягон ҷо туғурӣ намегирад. Одам дар ки ҷое зиндагӣ мекунад, бояд ҳамун ҷоро обод бикунад. алмаз ин бойгарии Тоҷикистон сару охир надорад. бале бародари азиз, 1 дақиқа як нафара қабул кунем. 1 дақиқа. Хош, Аҳмад бародар, салом алейкум. ва алейкум ассалом. Салом алейкум. Фармо бародари Сози азиз. хубе кардам. Саломатон хубе. Ташаккур бародари азиз. Сабаб дар чие ки имрӯз мардуми тоҷик аз Тоҷикистон фирор мекунанд аз биҳишти рӯи замин? Сабаб амее ки ба мардуми Тоҷикистон биҳишт намефорад. Биҳиште ки биҳишт ба мисли ӯ биҳишт амихеле ки хел мегӯянд ки ба қанд гуфтан даҳани одам ширин намешавад. Ӯ биҳишт ҳамон биҳишти даҳанакия, лекин биҳишт аввал биҳишта нафар месозад, баъд даъват мекунад ба биҳишт, лекин ӯ биҳишт ози шояд дар ҳақиқат барои баъзеҳо биҳишт бошад. Ҳастанд нафарое ки аз номи раисҷумҳур ва аз номи ҳар нафаре ки бошад фаъолият мекунанд, зиндагии хуб доранд, барои фарзандои ҳамонҳо шояд бошад биҳишт. Лекин аз 10 миллион аҳолӣ шояд бошад ки як 100 000 ё 50 000 ҳамун нафарҳо якам зиндагии беҳтару хубтар доранд. ҳамун раисову вазирову фарзандои ҳамонҳо хеш таборош. Лекин марам рости аз ҳамин чи баъзеҳо дар чанд барномаҳо ҷаҳонирам биромад ки Тоҷикистон аз ҳама давлати амнтарин. Ма чанд бор аз мехоҳам ба ҳамин тарафдори Раҳмонов ҳамин савола битам ки мебуранд ин қадр даъво карданд, баъди ҳамун чи ки масалан ҷаҳон эътироф кард ки Тоҷикистон як давлати амнтарине. ҳамин тарафдори Раҳмонов як саволи оддӣ, саволам не, як чизи мантиқи хитон ба ақли хитон якам мардум фикр кунад, агар ки давлате ҳам амн бошад, Раҳмонов сабаб дар чие ки вақте як ноҳия сафар мекунад, иққа телеху, иққа амнияту, иққа мошин сабаб дар чие ки ҳамин қадр чиза мекунад? Раст ки иққа давлати амн боша, давлати дар ҷаҳон якумҷо амнтарин боша, сабаб дар чие ки иққа сарбозу афсару муҳофизу раҳо баста мешаду ба як мошин ё ба 2 мошин 20 мошин кати мирад. Сабаб дар чие? Раст ки давлати амнтарин боша, бура ба маршрутка бурава, мо бигем ки дар ҳақиқат ҳаминҷа амн аст. бародари азиз, ман ҳамҷа як чиз дига мехоҳам изофа кунам. ҳамин Раҳмонова ман 35 сола 36 сола мешавам, ҳамин шаби соли нав 36 сола мешавам. дар ҳамин 36 соли умрам як мартаба Раҳмонова дар Берлин дидам зинда. чиба дар Тоҷикистон ман ҳамин Раҳмонова надидам? барои ки намешавад, ин намебинӣ, барои ки давлати амн най ранги мушворе наметавонам чун ҷо мебуроя меравад, ягон кас даракша намеёвад. ман мехоҳам ки дар Тоҷикистон мардум ба раисҷумҳур буроянд, салому алейк кунанд, намедонам ягон норозигиша баён бикунад, ё ки ягон чӯб Раҳмонов доступ надора ба мардум, намебурояд. чӯ як бор на Путин мебурояд, дигар президентҳо мебурояд дар 6 моҳ ё ки дар 1 сол як бор мебурояд, як онлайнӣ гап мезананд, ё ки дар ягон шаҳру ноҳияҳо мераванд гап мезананд. Раҳмонов фақат мераванд дар пеш гилш, дар пеш пош гил мешапанд, ё ки ягон занаке пеш меравад, чапотии ты зур мепазӣ биё бурем дар шаҳр як дуконот бикунем, ба чапотӣ мо иқтисоди давлата пеш мебардорем. Раҳмонов бале гапои шумоам дуруст аст, лекин боз як чизи дигаре ман мехоҳам ба худо дар ҳамин 4-5 сол Тоҷикистон аку беҳад ҷои кор зиёд мешавад дар Тоҷикистон. ин Раҳмонов савод надорад. як одаме ки омадагӣ, ман хоҳиш мекунам ки маҳалли ҳамин эфир занги ватсапио вай накунед, баъди барнома занг бизанед, фикрҳо назаротро бигед. шумо касоне ки мехоҳед, бародари азиз, шумо гап занед, ман ҳамин ҷавоб дидам ки бовар кунед, яташ занги ҳамин гулаки ширмак буда. бале ман як чиз дигаре мехоҳам бигӯм. масалан дар вақте ки мардум боварӣ доранд ба ҳукумат ё ки тарафдорони Раҳмонов,
یک چند روز پیش یک بچه جوان از ساختمانی یاقوت بود، یاقوت نه، ساختمانی که یک با بیک صبور رفت داشت، یک نفر افتاد مرد امو بیچاره. هم مسعود رادیوی آزادی را هم برآمد کرد، گفت که به مسئولیتی امو وظیفه‌دارای همونجا مسعود که به خطریشان مهیا نبود. بعضی چیزا ویدیویی را هم بود که کران نفرها را برداشته شد به 16 متر گیرش، نه اگرژنی داره او را مسعود، نه یگام چیز، یک چیزی که هیچ به عقل انسان توغری نمیگیرد. هیچ یگام خبر هم نشید، نه یک کس جریمه کردن، نه یک کس به جوابگری کشیدن که جوان مرد رفت بیچاره. درست که برای نان و برای جزوزای فرزنداش کار میکرد، لیکن ای به اهمیتی امو منصبدارا و از به اهمیتی امو تجارتکارایی که یک بیک صبور که یک احمق فهمم را بینی اصلا مثل رحمان فهمم، نه سواد داره نه عقل داره و شلوکه میگرده، یک رئیس علاقه شلوکه کتی میگرده. لیکن اون نفر مرد. مهم نیست که او چی کار میکند، با کی جواب میتید برای امو مرگ اون جوان. راستی کمبودی خیلی زیاد است از طرف حکومت. طرفدارای حکومت هم میدروین بیچاره. من میدونم که بسیاریاش مجبورن، نمیدونن که با یگم راهی نیست است که گناههای امو را پوشانده شود. با این طرف هم گپ زدن نمیشه بیچاره، یخی میکنن نمیشه، میگن که محتوا با علاوه دوم پوشیده نمیشه. این گناههای رحمان فهم خیلی بسیار شده است که یک محتوا هم کلان شده است که دیگه نمیتونن که مردم با چی راه مثلا این شب پوشونن یا دیگر شب پوشونن. این کمبودی زیاد است که برادرای ظفرآباد بود که جا بود دیروز در تلگرام اصلاح دیدیم یک خبر اومد میبرن هر روز دعوا میکنن که ظفرآباد یک خیلی خوب است، پیشروی است، یک کانال پشت شهر یک کانال روان کردن. نمو برادرها کدونی است ممکن این افلاس است که هم کانال دیده نمیشد اصلا در پشت که بود در یک رستوران کلام بود، از پس رستوران است. این افلاسی است. مردم من میدونم که زیادش میبینن همین چیزا را، لیکن بازم بعضیاش ناموس تازی هم به دور نشده است، ناموسی یا مردیش یا غرور مردیت. عبدالجلیل شما همه کامیراتون گیرون میخوای صحبت کنی؟ بکش کامیرات آخی. کامیرات کش کو بعد برداریم. خوش. سلام علیکم عبدالجلیل، بفرما. تشکر. بفرما فکر نظر تا. خودت ای تاجیکستان تماس گرفته شدی؟ نه من RF زنگ زدیدم. اگجا؟ برادر عزیز همه اینترنت خوب که با بیومالی باور که من واپشه آواز را نمیفهمم. خوش خدا نگهبانت. این برادر عزیز من نمیفهمم دخمت چی خط نه تختغان تیونه منه. خوش اینجا کیای با برادر کلوبای اینجا یک کسی دیگه بلالی کی و فارسی نویستگی. سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. بلالی ها؟ بله. بفرمایید. اکا ما توضیح خوبی سلامتی خوبا. قریب فراموش کنیم فارسی را. الحمدلله. انشالله یاد میگیریم با. اکا احمد من ایکو میخوام که همه سری کل جانو میفورم پرزیدنت خودت باشی. برادر عزیز خیلی اکا همین خیلی یک کس میبروه طرفداریت میکنه، یک کس دیگه میبروه دشنام میکنن. خیلی اکا این رئیس سیاست شنین بده. نه یارا تو یارا گوش نکن. با اکا احمد جان یک سوال خود ده. همین مکتب عالی خوندگی وابشه یا نه؟ همون جایی که رحمانوف تمام کرده همونجا خوندگیم. نام با نام ملده با نام الله 100% میشه پرزیدنت آینده ما خطی انشالله. تشکر. یمی
якум одам худам овоз метин. Зинда ва саломат боши Алмазҷон ба пеш. Дабартин. من اخیرا سخن گفت دارم اگر اجازه باشه بفرما برادر. اگه ما اینوم مردم گفت نمیزنم هر کس از نوم خودش گفت دارم. بله. سلام علیکم برادر. و علیکم السلام. هنه دستگیری میکنه طبعی برادر در برات برآمد نقش شده که ما میبرویم. همین هر کس از نوم خودش گفت زنه از نوم مردم گفت میزنی بعد میگن که چی از نوم ما گفت میزنی ما مردمیم. برای همون هر کس از نوم خودش گفت زند که همین شخصا برای چی تاجیکستان رو ترک کرد. همین که سوال ته برای چی مهاجری وقتی که وای گفت که من مهاجرم این مهاجر ما همین مهاجر گفتنی ما درست نیست. ما هممون تجارت میایم تجارت کاریم ما توریستیم هممون. انا همین کو با فکت دلیل و حجتش کو همین محمد انصاری همین مردم تاجیکستان کو دلیل فکتش کتی هر یک وای مورد دکزات کرد که ما مهاجر نیستیم. ما عنوان مهاجری نداریم. ما همه تجارت آمدگیم. در حالتی که مهاجر میشیم اگر یگان من اگر افغانستان میرفتیم پاکستان میرفتیم همین لوای دریا اگر همین خیمه میزدیم همه در اون وقت ما مقصد که خیلی که در زمان پیامبر رسول اکرم صلی الله علیه و سلم همین خیلی وای کردن مهاجرت کردن انا همون وقت بعد همون ما مهاجر میشدیم. این حاضر همه بیزنس اومدگی برای همین سبب نخستن مردم چند سال ما همین گاب میزنیم. ان همین یکم درجه همین سببش همینه که همه پول کار میکنن تاجیکستان خانه روی میکنن مهاجرا میگیم نامونایو نکه ما تجارت کار تجارت اومدگیم. همین خیلی که تشکر زیاد برادر عزیز. فکر نظر تفهمدم یک نفر همینجا اومده از پیشوای ملت همین قبول بکنیم یکی طرفدار رحمان فقه بفرمو از پیشوای ملت سلام علیکم بفرمایید. یکی اون طرفدار رحمان فقه یکی بیک صبوره اومده بفرمو از پیشوای ملت. از پیشوای ملت نیست. خوش میریم به سر عبدالخلیل. از پیشوای ملت عبدالخلیل شم گریخت. علی احمدی سلام علیکم. سلام علیکم. و علیکم السلام. آخه آواز سازی چینجی. تشکر برادر عزیز. همه برادر که نه همه آخه اینجا صحبت که سال نگه محمد شهرت اومده گیم همه برامد جا همینجا مهاجر بود تو که مجاهد همینجا با فکرم همینجا یک سوال داشتم که جغرات نگه همین سوال ده همین که همین 10 میلیون مهاجر در تاجیکستان تجارت کردن نمیتونستی اینجا اومدن تجارت یکمش که اومدن با گفتن برادر تجارت اومده باشن برای چی میان در اینجا عذاب میکشن و دیپورت میشود تجارت در دیپورت میشد میکپن اشترافت میکنن میکپن سستریوم میبرن بله روز همه یک تجربه ما گفت توریست همه همه 2 میلیون توریست اومده اینجا توریست دسته اومده در اینجا توریست اومده نمه مردم بله خدا چه ها گپه میگه که تجارت دیگه تجارت کامش داده در توریستان قدم میشده که چی رو اومده اینجا این اکنون نیست که همون کارخونهایی که میگن در همون توریستان 120 چند کارخانه کیلو اگر هم 120 چند کارخانه کیلو را گفتم برادر اگر هر یک آدم هم میدادن هر یک شهروند اگر یک مثال 10 نفر 15 نفر هم میداد نالو شخصش میسپارید مثلا هم کارکار میکرد همون درون هم دولت آباد میشید هم 50 100 نفر خیلی جای کار میشید
هم آدم را بهبودی میشید، هم درآمد دولت میشید. بله تشکر زیاد برادر عزیز. نظر دیگر رو بگیریم. هم اصلا تجارت هم برای چی تجارت در پاکستان نمیشه دیگه میشه، برای که تجارت برای که اولادی تعجیز و معجود داره، برای دیگر کسا نیست. تو عجیز و معجود تو نارا دفت نشه مردم در تجارت خانه میتونه یا اون چی خانه میتونه. بله عجیز و معجود هم هر چی بر مقصر هم ریشکن کرد در یکم دایره سلکو باید دایره مردم باید او داوی جان در کسی برای و دفت و حشرات و تجیسان رو بود شود بیهیش میگن تجیسان بیهیش تو وقت گلیم حشرات عجیز و معجود رفته دولت مردم توجیب بیهیش در بستری نمیدونن. بله تشکر زیاد برای یتیم پای برای امومالی برای رستم های برای ازده و تخمیله و فیروزه و رخشنده و برای نمگو های برای دیگر کسا نیستن. بله تشکر زیاد برادر عزیز. برای هم کودم های. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام برادر صبوری خوبی بفرما. امیدوارم صدا میره و خوب. اگه یک جان بعد چون که تنها نشسته نمیتونم با وارد نشم که میبرم یک کم تا مشکلات چیزای دیگر. خیلی انشاءالله اینو موقتیان احساس میکنم انشاءالله برکنار انشاءالله. سلام و درود بار دیگر. امیدوارم خوب هستین، سربلند خانه آباد باشین، در هر کجای باشین موفقیت. آرزوهای چه آرزویی که دارین پروردگار بگذار عملی شود، بگذار عملی شود. موضوع درباره مثلا مردم چرا چی میشود میبروین از تاجیکستان. چرا از تاجیکستان در 26 دقیقه یک تاجیک میبروید تاجیکستان؟ امروز این خبر من شنیدم واقعا در یک روز. که دیگر ما روز سال حساب کنیم چقدر شرمنده میبروین میروند. اما واردیش هیچگاه تحلیل نکردن. جالب است در چند قفس وارد نشن. جالبه. یک برادر عزیز رحمان، ما بعضی مردم مبارز من رحمان از ساده خیال میکنیم. رحمان ساده نیست. رحمان در نقشه هایی که نسبت تاجیکستان گرفت خیلی رزولتاتیو برای اونه، چون که قشر جامعه قشر جوان وقتی خارج از کشور میرود، وقتی که یک نیروی بیرون میرود که اگر این نیرو در داخل کشور میبود هیچگاه رحمان به این عملهاش موفق نمیشه. بله. پس از اینجا به خلاصه میآید که باید ما و شما زودتر یعنی زودتر تبلیغ خودمون برای مردم هم رسانده بکنیم، مردم هم آگاه باشد. یعنی این سیستم را خودش همه کار کرده مردم مجبورن بشود میدن همه برای خودی باید. اما امیدوارم که انشاءالله روزهای سالهای نزدیک، روزها نه سالهای نزدیک انشاءالله مردم به خلاصه خداخواهان بیان برسن و حتما حرکت میکنیم که حرکت میکنیم. بله همچه یک دو نفر قبول کنم ها برادر صحبت کنیم. بفرمایید. کمال سلام علیکم بفرما. رحمان ساده نیست. رحمان در نقشه های نسبت این برادر خیلی پفتار گوش کرده شده خیال بینم که در جوی برادر عبدالله سلام علیکم بفرمایید. عبدالله بفرمایید برادر سلام علیکم. السلام علیکم. علیکم السلام. برای کارتو تشکر. اگر سوال داشته باشه بفرمایید. بسیاره گپ چند خیرگوی گپ بسیاره. بفرمایید. دایی 30 سال میخوای گپ پرسیده است کی؟ بفرمایید برادر.
کنفرانس خوش برادر مجاهد سلام علیکم برادر چخیریه که اینترنت سسته چیه یک کسی دیگه به نام فویس اس در آمادگی اجازه دادگی نیستی نمیتونید شما صحبت کرد شما میتونه که از سر وارد استودیو شه اجازه بتیه خوش مجاهد بفرمو برادر عزیز برادر آخر سخن در همین سوال شما جواب میدادیم که همون هر کس شخصا باید اینا خودش گپ زنه همون کسانی که داخل میشن اگر که چی باشن مهاجر باشن بگو که برای چی تو برآمدی همون شخصا همون آدم گپ زن که چی سبب شد که تو ایام تاجیکستان ترک کردی با چی سبب زندگی مقصد یگون مشکلی داشتی یگون کس شما رو فشار آورد همون هر یک شخص خودش پرس این خیلی خوبتر میشه این شخص من آخر سال 6 سال پیش از تاجیکستان ترک کردم برآمدم تمام اویلام خطی همین 6 سال پیش همین خیلی خود در همین حالتی همین وضعین خود حس کردم که وقتی که آدم در زندگی میرود یک جای کار نیست یک جا میرود مثلا کارش میآورد در اونجا فقط میبیند که غوغا جنگ میبیند که یگان کارها اگر کند یگان جنگ کند میبرد محکم میکند مقصد 5 وقت نماز رفته مسجد میخونید میدروید در مسجد نماز میخونی سخنی یک حدیث گوش کنم میگی یگان چیز گوش کرده نمیتونی یک گپ حدیث گپ زنن میگی تو در رو گپ میزنن که تو یگان گپ نزن که تو حق نداری همین خیلی نفس کشی همین هر یک انسان حقیقت نمیدونم این باید هر یک انسان وقتی که همین خیلی حالاتش وضعی شد نفس گیریش تنگ میشود دیگه خودش در همون وطنش هم که باشد نقص هیچ نمیکنه بعد یک فکر چی در سرش میزند میگه که بیا که اکنون برآمده ترک وطن کنم دیگه در اونجا دیگه خودت میبینی که یگان خیلی تو دیگه پیشویانت میبینی که نمیشوه همه طرفا دیگه محکم چیزو برای همین برادر هر یک شخص همین خودش اگر گپ زند سخنی همون خودش برای چی سبب شه گپ زند که برای چی برآمده است این بهتر میشود از نام مردم گپ میزند و مردم میگه که من اینجا ایستادگی تو چی نام ما گپ میزنید انا بعد مشکلی وضعینی همین سببش همینه که من همین باوری دارم که هر یک انسانی که اگر کمتر ذره همین خونی اگر انسانگری داشته باشد و مسلمانی در نظر مسلمانی فهمیش داشته باشد این چیزا در وجود یه آدم همین نفس گیریش تنگ میشود اگر در تاجیکستان رفته خودش نقد حس کرده نمیتونه اگر که پولی مالی دنیا هم که داشته باشد و باید برآمده رود که او پولی مالش یک روز نه یک روز و میداند که بالای طوری درد سرش میشه برای همون این برآمده باید ترک کرده اما خیلی آماده است هر روز از چند سال شد سالهای آخر تماما صفی همین مهاجرا با بسیارتر شده من حاضر زمستان سمالیاتا ما هم رفته از همین سمالیاتا استریچت کنی میریم اکثریت پاساژیرها همش کمپیر و زنک آماده است کودکای مایده همین هفته گذشتگی ما همین خیلی رفته استریچت کردیم اوفا همین زنک و کمپیر بسیارتر میفروشند برای همین سوال ما دادم هم من میگم که پیش فرزندان اومده هستن پیش بچه‌ها اومده هستن بچه‌ها میگن بیا در اونجا سوید نیست یگان چیز مقصد که مشکلی داشتن که همونو اومده هستن بله برای همین خاطر ما باید نریم دیگه باید ما مردم سرجم کنیم تاجیکستان بریم یا زندگی خوب در تاجیکستان با خودمون مهیا بکنیم خیلی برادرمو حسن اشور خوزی گفت همین نوکیا بیلاین خوز بتیانت نمیگیری رحمانوف همون نوکیا بیلاین اوز آیفون برمدگی دیگه ترقی پیش رفته او تلفن کنوپشنی کار نمیره دیگه رحمانوف هم یک مدل کهنه شده دیگه و کار نمیوه یک جوان بیوه یک انسان بیوه که ایده خوب داشته باشه رحمانوف 13 سالش رئیس جمهوره
برادر در این چیز باید سه رئیس جمهور علش میکردیم نه که متاسفانه مردم ما همی خاکزنی دوست میدارن خپی جندم یعنی بله رحمان ایستادیم بله بله برادر الماس در آدم زیاد های میخوام دیگران فکر نظرشون بگیرم آخر سخن ممکن باشد برادر بگو برادر الماس عزیز سخن یکم چی بگو برادر عزیز ما هم با هم برادرای همین مهاجرای همین شخصا همین روسیه مسکو همین تمام روسیه چی درخواست داریم که گفتنیم که همین التماس من دیگه خیلی نفهمید نغز بینید با چشم عقل بینید روز تا روز وضعیت روسیه به نهایت وضع شده کسانی که شخصا مثل ما کو اگر شخصی پاسپورت گراجدانство داشته باشن هم مرا یک خیل حاضر و فشار رو چی آورده است برای همون کدامی که وید نجیت است دارد رفته سپردنی باشد خوبش نرود سپردنی نرود که همین خیل برداشته حتی فکر و اندیشته کو نمیپرسن برده موبیلیزاسیا کردن ایتنی خلق خودش بخشید برده اوکراین جنگ میبرد برای همین روز تا روز شب و روز همین شب و روز به نهایت وضع شده برای همین بسیار این کارو باید پاسپورت روسی نگیرن نروان جنگ در اوکراین کشته نشوند انشالله که فکر نظر تو خوب تشکر زیاد بله بله برای همون بسیار احتیاج شدن در کار این روسیه برای ما حاضر به نهایت همین خیلی این جدی دیدن در کرده که این شوخی ندارد وقتی که بردن 4 برادر همه در همین ایستادگی در روسیه هر 4 برادر چیز شهروندی روسیه دارن هر 4 برادر اگر برده کو یک شب میبرن یک شب نصف میشوند برای همون این حاضر به خدا جدی همین برای همون قبول کنیده برادرها بخشش زیاد اگر اون گپی سخنی چی گفته باشیم همین برادر جمشید برآمده یک شخصا یک برنامه کرد من 100% با همین برادر جمشید من چی راضی ام ده همین سخنای اول گفتگی 100% درسته برای همین کمتر همین درباره همین برادر صبورم کمتر شهر میداده در همین باره همین گراجدانство روسیه کمتر اگر که علاج داشته باشد همین یگان برادراتون خیش توراتون یاری کمک کنید همون طرفای یوروپ روان همین روسیه مقصد که برآمده رفتن در کار یک علاج کنید دستگیری کنید برادرها رو دعوت داریم که تاجیکستان بریم شما میگه که اروپا بیا اروپا گیجا میای اروپا میای مثلا خام میره به غرض خورده خورافتن دیگه یگان کار نیست در اروپا یگان کار نیست اروپا گیجا میای ما اروپا اومدیم که اگه شما اگه ما بیای ما شما رو دیدیم خورده خواهید ما رو میفوره که بخوریم خوریم برادر عزیز برای همین خورده خورافتن در تاجیکستان یه بار ایجاد کنکریت نمیخزی بعد میخری خواه میره سببش در چه همین مهاجرا همه یک گپه شود همین 3 ماه زمستان همین وقتی وزمینی در همین خنکی سردی اگر مهاجرا اگر همه کسا کو اگر خواستن همین گپ همه یک گپه شود همین 1 ماه پول روی نکنن تاجیکستان همین مادر تا بگو که اوچا برو میدان بگو همین هم اگر همین گپ سخن اگر یک جایش دیگه گپ زنه همین باور کنید همین ماه تو ینوار کو ان شاء الله رحمان همه برآمده حق حقوقی خودش طلب میکنه 1 ماه اگر پول روی نکنه برادر عزیز همین خودت حاضر برآمدی نه رقم تا میدونم نه چهره تا میدونم مثال چی قضیه خودت وام میخره بیا شناسیم بیا زنگ بزنه همدیگری اونا بشناسیم بیا جمع شیم یک کار بکنیم هدف ما همین برنامه چیه که مردم چهره همدیگریشو ببینه الماس برادر زدی ظالم گپ زده است اگر یگان کار میکرد همین ظالم میکردین ما را میکردی میگرفت نمیدونم میدزدید میبرد مو قتل مو میکرد یگان هیچ کار ازش نمیاد این هم یک آدم نیم مردم یک دقیقه الماس برادر
بخشش باید شما قطعی ما باشه برادر یک دقیقه آمد صحبت بکنیم یک کاری بکنیم که بریم رحمان فر گفتی برادر همین صبوری که به بازنشستی بریمش یک شعر جالبی هست که مگه که خوشبخت اگر خار بکارد از بخت خوشش لاله و ریحان بروید بدبخت اگر مسجد بسازد یا صفش فرو ریزد یا قبله‌اش کجاست. بله من چی میخوام به برادر عزیز واقعیت باید ما اولین وظیفه که ما مردمی که خارج از کشور حضور داریم اولین با تمام کیفیت با تمام اما نیرویی که مثلا انرژی که ما داریم مثلا باید تلاش کرد و در این شبکه‌ها صحبت کردن در کار است و با تبلیغ کردن در کار است که حد اقل ما بتوانیم به گوش مردم برسانیم. انشاءالله امیدوارم که اگر وضعیت اقتصادی که در داخل روسیه زیاد تنگی که کرد مردم که ببینن که کیفیت فعالیت طوری ندارد مردم انشاءالله خودش جمع بشه برمیگرده با امید خدا میریم یک کار میکنیم. اما ما نباید منتظر بشیم که فشار اقتصادی هجوم کنه به مردم بگردیم. ما دستان در جیبا در همون کسان نمیمونیم بشینیم اما زیوشکل خویده بشیم. انشاءالله با همین توسط با همین شبکه حرکت میکنیم و آگاهی خودمون به مردم میرسونیم. امیدواریم که مردم از این سخنها ما لذت میبرن و به خلاصه انشاءالله میگوید. برادر عزیز یک دقیقه شما همجا بمونه من همجا 3 نفر دیگه قبول کردیم قطعا اینو صحبت کنیم انشاءالله که 5 دقیقه میگردم. باشه بفرما. تمام السلام علیکم. صدات نیست برادر. السلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. بفرما. خوبی برادران؟ امیدوارم که خوب و سربلند صحت و سلامت باشه. شکرانه پروردگار شکر به اندازه الله. از شما پرسم خوب هستین؟ سلامت باشه. برادران ما همه یک وای دارم انتقاد دارم که همه مجرم برام که همه 3 منوت 4 منوت زیاد گپ نزنن برادر. عوض این برادر برآمد گشته و برگشته همه یک گپ تکرار در کار نیست. مسائل مهم برداشتون برادر مسائل مهم برداشت هر نفر و هر گونه درک میکند. مسائل مهم برداشت. الان خودت برادر عزیز از کجا داری زنگ میزنید؟ از تاجیکستان از غربت مهاجرت؟ من از اروپا گپ میزنم برادر. از اروپا. از یک سبب‌هایی که مثلا به اروپا رفتی چی بود؟ سببش که تحقیر و توهین بعد همه فشارهای حکومت. خلاص که من در برنامه ها در هر برنامه به چهره آشکار میبرم. هر حوض همین خشید که من مثل اونجا نامون غرم نویسته من غرمم. گرفته. ماشاءالله. سبب خروج مردم از وطن همین است که مردم ناراضی اند. وقتی که ملت ناراضی است برای ناراضی را اعتراض برای که آن که ناراضی هستند مردم میخواهند اعتراض کنند. برای اعتراض کردن زبان گویا در کار. از زبان گویا را مردم ندارند برای که اجازه اعتراض کردن را ندارند و گوش شنوا در کار که حکومتی ها از اعتراضیان باید که گوشاشو باز باشن که حکومتی ها گوش شنوا و باز ندارند. همین دو کار سبب می شود که مردم آهسته رخت سفر میکنن از وطن میبروین میروند. و با یک مسئله مهمی دیگر این است که ما که همچون مسلمان هستیم کروپسیا ملت ما را کمر شکست. کروپسیا تمام مؤسسه های دولتی و غیر دولتی به درجه بلند است. کروپسیا که
ملت دیگه تحمل یاوه نداره. هر کسی که میخواه همچون مسلمانوار زندگی کنه، زندگیش به پیش بره، غیر قابل است. برای هوا مثال ای آیندهش میترسه، ای او دنیاش میترسه، میگه که به من رخت سفر بردم. از همین دولت میبره او سوسته میرود. هیچگاه هیچ ملت از بهشت نمیگرزه، از دوزخ میگریزه، از جهنم. کی از جهنم؟ این نام یک شعار کردن که بهشت روی زمین، اینجا جهنم ما تاجیکستان. این تبلیغ است، یک خاکی که برای بچه‌ش مردم پوشیدن. بله، برای همین باقی در امان خدا باشه برادران. من میبرم، بعد نوبت به دیگران میتیم. سلام علیکم و رحمت الله. و علیکم السلام. وقتی که در جامعه مشکلات اقتصادی باشد، مردم در تلاش پیدا کردن لقمه نان باشند، این بهترین تبلیغ ها را میتونید پهن کرد و مردم زود باور میشود. آدمی که مثلا وقتی که یک کمتر نادار میشود زود باور میشود و به همین تبلیغ های حکومتی باور میکنه، مثل که بهشت میگن. پس مادامی که بهشت باشه، چرا مردم دارن از بهشت فرار میکنن که تمام ما زندگی ما تلاش و دعا در جای نمیدن که پروردگار ما را به بهشت برسون. از اینجا معلومه شد که تاجیکستان یگان نمود بهشتی ندارد و مردم هم دارد فرار میکند. برادر عزیز بفرما بابت این مسائل خودت چی گفتنی هستی؟ کمی سلام علیکم. و علیکم السلام. دیگه ما یکم صحبت کردیم نه که من یک خواهش از برادران یمی کلوبی خواهش است یا نمیدونم هر چیزی که خیلی که قبول میکنن. هر وقتی که هر برادرانی که میبروین میگن که مثلا پرزیدنت وقت شده کلوبی آوردن در سری کلوبی میورن همین چیزا، درست که این گپ خطا است لیکن گپی درست هم هست. مثلا خیلی درست که در ناموس مردم میزنن. ما از کلوبی خواهش میکنیم که از مردم کلوب که همون غروری که میبروین در این برنامه سر یک نفره که شاید بعضی زنها زیادتر همی گپ میگن، میبروین همون غرور مردکی تونه یا ناموس مردکی تونه که در سر یک زن میبروین بعضیات و هم میگن موی خیلی مو فلون میگن. در حقیقت ما میدونیم که برادران صدیق هستن برادران کلوبیا، لیکن ما خواهش میکنیم که وقتی همین چیز میگن بگذار که همون غرور و ناموس تونه پیش خودتون بدارین، برین در سر حکومت برین یک کاری بکنین که راست که باری شما میکنن همین چیز گناهگار شما رو میکنن. شما میتونین که ثابت کنین بروین مثلا با یک گپ خوب با یا که با یک عمل کنین بروین در مردم نشون بدین که درست که ما خطا کرده بودیم در وقتش، این حاج اثبات میکنیم. تو خوش میگین دیگه بالای همین چیزا مثلا گپ زیاد میشه در همین بوره. همین چیزا مثلا یک خیلی کنن که دیگه همین گپ زیادی و زیادی نشود. ما همین چیز خواستم بگم با برادران کلوبی. نگاه برادر جان عزیز، همین که من دارم صحبت میکنم گفتی همون مغزه کلوب که خودم همه جگری تو بابا برادر عزیز، اگر همه مردم احساس کنند که من همه مردم کلوب آوردگیش اینه، من یک کلوبی میخیزم حتی من برام نکنم نیاوردمش، تهمت به من نزنن. واقعیت چرا دروغ بگم؟ نه بله درست است. نه من نه گفتم درست است. من همین چیز قبول دارم. من میدونم که هر یک خانواده یک خوب یک بد هست. هر کس خطا میکنه. اینجا گناهگار کلوبیا نیست. من میدونم که مثلا از فرصت استفاده بردن تونستن که کدان اگر که ایرا کلوبیا نمیکردن شاید غرمیا میکردن این کارا، شاید یا یک بدخشانی میکرد، شاید یا یک سوغدی میکرد. این کار باید میشید. لیکن همین چیز یک چیزی هست که درست که تا حال همین بگم که بین منطقه جدایی هست، همین چیز تا حال وجود دارد. تا همین چیز اگر بین نرود ما فکر نکنم که این کار ما یگان با سود مردم باشد. برادر جان، برادر عزیز گل با این زیباییش خار دارد. نگران نباش برادر عزیز، هر جوانی که میگد هزار گفتن بگیرد. اما امروز مردم
تاجیک و تاجیکستانی جمع شدگی هستند بر شبکه‌های مجازی با مثل برنامه‌های حق به باطل، صدای مردم، برادرمان درخشان، برنامه الان فعالیت نمیکنن، مثل برادر اشرف هم برنامه ها دارد. اونا هم این مردم از همه گوشه های مثلا تاجیکستان جمع شدگی هستند. انشاءالله این فریب هایی که رحمان با ما میکرد موفق میشید. امروز ما جوان ها بیدار شدیم و به مردم داریم میرسانیم که امروز وقت ساعتش گذشتی، دیگر محل و محل بازی کرد. امروز یک ساعتش رسیده است که مثلا هر کدام ما از حق خودمون طلب کنیم و طلب استعفای جناب رحمان. این در کشورهای دموکراسی یگان جای غیر قانونی نیست. قانونا طلب کردن در کار استعفای رحمان تا به بازنشستی روانش کنید. تمام شده رفت. اگه بازنشستی برادر عزیز به همون پنسیون وادرس کمکی رسیدگی است، اما اونش دیگر مردم میکنند که با او چیکار خواهند کرد. برادر عزیز انشاءالله ساعتش میرسد. امیدوارم که با اینا چی نکنیم. انشاءالله همش درست میشه. نه انشاءالله ما را امیدواریم که هر چیز زودتر درست شود که هر نفر به نزد خویش تبور خودش وطن عزیز بر بگرده. لیکن همه چیزا مانع میشه. بعضیا میگن که چرا هیچ که نمیخیزد، یک کس یک کار نمیکند. ما خودم شاهد چند حادثه‌ایم که در یک جا کار میکنن، چند برادرها از چند منطقه در روسیه، بعضیش کلوبی، بعضیش وحدتی، بعضیش غرمی، یک دیگریش در باور ندارن. هر یک تاش همین برنامه را گوش میکنن. الهیده مثلا ما روسیه از اونها دور هستم، بعضی وقت بچه‌ها میگم چرا یک جا گوش نمیکنی؟ میگم من میدونم همون گوش میکنه که من ایمون میترسم همون بز نباشه. میگم من در پیش او گوش نمیکنم، او از ما دور میرد گوش میکنه. میگم هر یک نفر به خودش الهیده بگیم که یک چیز دارد، لیکن حال هم سرجم نکردیم. ما تو اگر همینا رو همش سرجم کرده نتونیم. هم برادرایی که 20 کس در جو زندگی میکنن، لیکن هر یک عقیده الهیده دارد، با فکر یک دیگریش آمده نمیتونن. ما باید کوشش زیادتر کنیم که همون برادرها را با هم دوست کنیم، با هم مثلا بگذار که هر منطقه باشه تا همون برادرایی که هر جای هستن هر منطقه همونا با یک دیگریش باوری نکنن. ما فکر نکنیم که این برای ما یگان فایده و که یگان کاری بشود. تشکر برادر. اگر اینو کسی دیگر باشه دعوت برادر قبول شد. برادر فکر کنم تمام کرد. بله برادر کلو بفرمو. سلام علیکم. و علیکم السلام. بفرمو برادر عزیز. سلام علیکم. و علیکم السلام. آواز هسته؟ بله صدا تاش برادر. سلام علیکم و رحمت الله و برکاته برادر. ما همون کلوبم این برنامه شما رو بسیار تماشا میکنم. همین اشیاء مهاجران میگن دمی جای ما پدمسکوی در ما زندگی میکنیم، همش مهاجر هم تاجیکاش بسیار همش در عذاب هم، همش بچه هاشم همش میگن تاجیکستان آباده نکیمن در اینجا عذاب رزنربا چی دوار نیک هم خیلی پلاجنشان به حد وزمین های حق ما 3 سال کمتر گذشت. ما بر وقت اومدی همه قناصیت چون میکنیم به فایده های همه شما ایدول گام میزنیم ما رو برو قچون گام میزنیم. میگویش که شرایط چیه؟ همه شرایطی وزمین با کلام میگیرن. همه عذاب مسکو را این همینجا در کپک کار کستن. برادر عزیز نگاه کن. مبارزه که مردم تاجیک گرفتن شروع کردن، اگر یادت باشد شنودگی باشی رادیوی زیلا، ما هیچگاه دور نبودیم، ما را دور کردن. بالای هر یک مبارز فشار آوردن این مردم مبارز از داخل روسیه برآمدن. ما را چون بازور با فشار ما آوردن که ما از اونها دور باشیم. یادم هست زیلا بود زمانی که شادروان عمرالی قوات الله فردوس الجنت جاش بگرداند. زیلا کسی اگر بداند میدونم بعضی بچه ما از اونجا شروع کردیم برآمدیم. اگر در سنت پترزبورگ بود
народный магазин ҳама мешиносем. мо дар ҳамон наздикои народный магазин бо мардум суҳбат мекардем, мардумро огоҳ мекардем. фаҳмиди бародарҷони азиз. аммо ин режим моро аввал ҳиҷрат мекард бар дохили Русия. вақте ки мо ки чашмомон дидем ки доран болои мо зулм мешавад, мо муборизаро дар онҷо шурӯъ кардем. دیدن که در اونجا ما فعالیت خیلی خوبی داریم، از اونجا هم سرمان کردن برای عزیز. یعنی انشاءالله ساعت میرسد مردم جمع شود میریم. نگران نباش برادر عزیز، ما هیچ وقت از مردم دور نیستیم، ما نزدیکتر در فکر مردمیم. ما این برنامه هایی که داریم میکنیم این حرکت با مردم نشسته صحبت کردیم. یا تو که زنگ میزنی صدا تا میشنویم، درد دل میکنی درد تا میشنویم، پس از این نزدیکتر بشنویم دیگه. پیش از این امکانیت ها نبود. انشاءالله مرحله بر مرحله اومده رسیده شده و ما هم موفق شدیم. این هم کار خوبه برای که تمام میشه روی همین وجه فهمیده است. بچه‌ای که میان بسیار اهمیت نمیدن، بعد اساسا قچون کار میکنیم میفهمیم، بعد یا چی دستشون میده روی این خیلی تولد که 10,000 روز نه و اندیشه شما دیگه خیلی برای هم قیو تولد 10,000 هنوز تولدی که 10,000 هست هنوز عین جوانی شما همین جوانش بسیار درسی هم میگذارن جوانیشون نمیفهمن که مثال در نزد اون جوان ها نوشتی در حال دهنشون خرچکه میپذیرد که انشالله امیدوارم خوب میرسه. انشالله ما هم تاکی حرکت کردیم که همین صفوشون زیاد کنیم که بفهمن بسیار. من در امان خدا با برنامه دیگه در با میدونم یکم وارد امیدوارم انشالله امیدوارم ما دوباره وارد بشیم. موفق ما همینجا انشالله کار کردیم پروا نکنیم، ما دفترتون بهترین تعلیم دادیم انشالله. الله میگم که همین نشد که جنگ اوکراین رفتن همینجا برادرای دو مرداش اجازه شوردن، ما همینجا خمون چیکیم اگر که همین بچه یا شمور هم میدن دیگه یکم بار ترک روسیه میکردن. ما همینجا عدد جسد روی کم تاجیکستان همینجا پویسکاشون دادن گرفتن بردنشون. الله اکبر شده بود مرده بار شناخته هم نمیشه بار که از بسیار همچنی در اوچاد موندگی که یک قدم پیش خفا زده نمیتونن. همه آدمایی که اوجه دارن چی دارن همش این هم خیلی برادر کامی گوش میکنم بفهمم که شرایط روسیه قین شده است، میتونن حرکت بسنی وطن کنن، وطن آباد کنن. انشاءالله امیدوارم میرسیم. بله خدا نگهبانتان باشه، در امان خدا باشه. حالا با میداریم در صحبت دیگر. تشکر. اینجا یک دو برادرای دیگه هست جایی خیلی عجایبات می نویسه برادرای عزیز بسیار همین علی بنویسم و دونم نمیدونم یکون نومی کوتاه بنویسه خواهش میکنم قبول کرده تو نمیتونم. شما خودتون اجازه دادگی نیسته برای مردم از شما نمیمونه که استودیا پرای میای همتون ایستادگی نمیتونه شما گپ زدم. خواهش میکنم که خارجی انسانایی که میتونن امنا بیان صحبت کنن. خوش سلام علیکم. لاشه بفرمو. سلام علیکم. سلام علیکم. فلاش بفرمو. خوش سلام علیکم. Almaz bu. Jeki سلام علیکم بفرمو. و علیکم سلام سوزی تنجی родной. تشکر. خوبه سلامتی خوبه اما تنجی. میشه تشکر. همین جا یک نفر رسیده که چخه بکنیم همین استودیا وارد چه میدونم جا باید بردگه سیلکه را میگذارم نگاه که این همین سیلکه قطعی میجقیش پرمای کمی وای میای ستریم میای صحبت میکنیم. هم خدا یک ساعت ما دنیمجا
шапошап дорум қатами стринг қатами ютуб буварки навиели яхи яке худаш дромада худум бехабар будум дромада чихе дромада ман برادر عزیز فکر نظر در باره که مردم افغانستان دارن فرار میکنن فکر چیه اینا برمد برفت یک نفر دیگه فویس سلام علیکم و علیکم السلام اوز میروا بله برادر بفرما دینا گپ زدم قطعی که عبدالخلیق بلاکیروفکا کردی نکنم خیلی خیلی گپا تمام میکردیم زور بود دشنام به تحقیر بنامه که دو نه من دشنام وقتی طرفدار رحمانوف میکنی بیا مردک شکل گرفت من طرف عبدالخلیق بیا برادر بیا با شرط صحبت کنیم باور که از دو پهلو صحبت میکنیم تماشابین نمیدونه کدامون گوش کنه نمیفهمه نه من قطعی که من دشنام نکردم چی در من دشنام کنم فایده نداره تا مرا دشنام کنی یگان فایده نمیبینیم یگان تموم درسته بابت موضوع گذاشته فکر نظر تا بگو که سبب در چیه که امروز دارن مردم ای تاجیکستان فرار میکنن در 26 دقیقه یک انسان میبره ای تاجیکستان انا که گوش که راست گفتی فرار نیو میاین مهاجرت کار میکنن فرار میکردگی او یکی فرار میکنه تاجیکستان میفروشه رنگی خیلی بخفهمون عبدالخلیق جون بینده همین فراری او آدمی که نگاه که یک خیلی میبرن میرون ای تاجیکستان در همه دولت ها هسته ولی یک برادر برآمد کرد کلوب نامش نویستگی گفت قدشی گپ زدیم شنویدم امورا هستن اینجا بچه ها راست بچه ها هستن که طرف شما هستن بچه ها که زید شما نه که شما یک تیمه بکه که خلیل که غیبت نکن تا یک تیمه تاریخی توجیکستان بردار فهمیدی تاریخی توجیکستان اومد چی داشت سپیتامین بردار اکا یک لحظه جو خود تطرف زن برادرینا نگاه برادر عزیز وقتی که میگوش فرار نگاه کنه گوش فرار برادر عزیز ما یگان گناهگار نبودیم که در داخل خود در داخل روسیه آرام نبود ما یگان کسی گناهگار نبودیم اوضاع دومده سایسوزه چون که من دارم صدا همشنم این گناهگار کی است کی نیست همه پیش الله در گناهگار همین حضور رحمان برای مردم بگریزه برای رحمانوف رهبر دولت های رحمانوف یگان گناه های کنم و خودش جواب میده نه که اونجا در وزارت ها هسته وزیر هسته همه چی هر یک کار وظیفه دور خودش به هر یک چی شما همه هم مرا در روی رحمانوف تومیته بچو شما گپ زدی روز رحمان خب مایل این شدم که جون همین ای که سبب همه مشکل رحمانوف خب خیر تو خیلی میگی تو میگی تو در نظر تو من در تاجیکستان میام زندگی میکنم من نمیبینم در رحمانوف اینا بین آزادی در تاجیکستان چیم در اروپا گپی ما باور میکنی تو در کجا تاجیکستان آزادی عبدالخلیق شو دیورم بعد مرا مسلمانم الحمدلله کجا برم قطعی اویدم قطع فرزادم چی؟ چی با نمیخوندم نه اویلم چی با میرم من زنم چی با میرم انسانی که دروغ میگه من بخدا کو پریوست ویدم میکنیم خیلی آدم این چیز غیر امکانه این چیز من ایسان خود نیا دارم در تاجیکستان ولی نه زنه که قدی کودک من در مسجد ندیدم
ای کجا میای گپورا میگیری وقتی دو مرده کلون دروغ میگه خوش برادر سنت الله سلام علیکم همینجا باری بله وعلیکم چطور بعد میگن که همون وقت سنت الله بیاد تو دهان خیسته کنه بفرمو من یه بچه ها خیمه میبرو میره اما که اسنطلا هم وارد شید برنامه قطع صحبت نکنید برادر تنها نذارین هم دیگر رو انشاءالله خدا امیدوارم نگهبان برادر به صبوری موفقیت هم از میرسیم برادر میندار مهم آنی است که کوتاه میگم ابراهیم مهم آنی است که حتما این تلاش هایی که ما داریم میکنیم اینا به جواب نمیدوند حتما ساعتش میرسد گفته هم مردم تاجیکی حقدار به حق انشاءالله و رحمان میرسد خدا نگهدارتان بالا بروتان کرد احترامی که نسبت اگر کرده باشم اوضاع خواهی میکنم برادر خدا حافظ موفقیت خدا نگهبان خوش این برادر صبوری بود برادر عزیز تشکر زیاد کسانی که ما را پیگیری داره خواهش میکنیم برادر عزیز ما را دستگیری بکنه و ما ابونه شوه لایکاتون بمونه سببی بیشتر دیدن برنامه میشه دیگر در ما یگان چیزی زیادی نیست بمونه همون لایکاتون برادر عزیز خوش عبدالخلیل کامera قطی گپ میزنی یا که کامera تا میکشی خوش اما عبدالخلیل قبول کنیم که همنون منه سلام علیکم و علیکم السلام و رحمت الله و برکاته برادر امیدوارم ساز و تو تینج هستی شکر خوبه انشاءالله همه یک برادر عالی برآمد درباره همه حیوان خوتیک яде гап зад гапҳои зур гап зада то охирша гап назад гуфт ки вай агар мардамӣ боша фалон беҳмадон боша барои чӣ дар дохили ватан рӯзи душанбе як минтақаи дига мерава як моҳ пешакӣ тайёрӣ мебинанд значит вай мардумӣ нест мебаранд вай уро мардум агар интихоб кардагӣ боша вай бояд хеле пиёда барава хеле пиёда мерафтагӣ гуфтестагӣ бояд ки хай як мошин кати барава наход ки ту як моҳ пешакӣ як ҷое рафтаи як минтақаи Тоҷикистон ту халқтара интихоб карда ту як мардамӣ бошӣ ба ин дараҷара бояд нашава охи бале бародари азиз сабаби ҳамин бародари азиз мавзӯи имрӯза ҳамине ки сабаб дар чие ки имрӯз мардум ай Тоҷикистон мераванд хати балаву чақаш бигем ба Русия мерава ба Қозоқистон мерава намедонам ба Аврупо мерава сабабиш дар чие ҳама хе гап мезанам сабаби якумаш зулм дуюм сабаб ҷои корӣ нест сеюм сабаб оилӣ ки дастойнӣ нест тошто ҳамо мардуме ки биромада рафтесай ирӯз бо ма дар ҳамо радиои озодӣ телевизиони озодӣ тамошо кардам ҳар як 26 минута якта сокини Тоҷикистонро тарк кардесай ё сӯи Россия ё сӯи Европа ё ай Тоҷикистон берун рафтесиянд ҳар 26 минута якта ваи тоҷик гражданини тоҷик як гражданини Тоҷикистон дар ҳар як 26 дақиқа Тоҷикистонро тарк кардесиянд якумаш нигоҳи ман нигоҳи худам гап занесам ки якумаш зулм дуюмаш ки ҳаме кор нест сеюмаш ки оилӣ ки хуб нест ин ҳаме бародар номаш ҳаёдам биромад ҳаминҷа дар студия ворид шидагӣ номаш ай хотирам биромад акаи бародар Синатулло ҳамин нафарам вақташ соаташ кати дар ҳамо ҳукумат кор кардагай кори
мисол вай кадагиай муаллим бадагиай омӯзгор инам дид ҳамин чиза дид фаҳмид дид ки кати и касифо касофато намешавад и агар ихеле ранги ваё мешид мумкин ки намеомад ҳамуҷа метавонист ба илму донишу ба мафкурашу ба донишаш метавонист ки дар тоҷикистон ҳам хеле пишти ҳамора гира мисол соҳиби ким ки ҷо мешид дар тоҷикистон не ки ира виҷдонаш бардоштагӣ нестае ки ман ира гӯш мекунам ман ҳамаи шуморо гӯш мекунам ман якум бораи дохили ҳамин барномаи шумо шудесам тамошотон мегирам мекунам ҳама вақт ҳамун пайгиритон мекунам не ки якум бораи дохил шудесам ҳамаи шуморо ман медонам манам мисол ҳамун чӣ фикри ақидае ки шумо мубориза доред я муборизи дига маён тамом бародари азиз худо нигаҳбонад миннатдор ташаккури зиёд дар студио одам зиёдтар мехоҳам дигарон ҳам суҳбат битем мардум бисёр дар комментҳо менависад ки одаморо аз 3 дақиқа зиёд гапзанӣ намон агар осмон ситора бушорам мегӯяд ҳам 3 дақиқа бимонаш гап бале мубориза ва пеш инами як гапи дига гап занам ба бубром фармо ҳозир я пеш аи дохилам кадӣ гуфтӣ ки интернетат камтар вайрона я бирая ҷои соз модарам ҳамиҷа дар қафом намоз хондеса буд ирӯз пага шаҳрвандии русияро мегирад 84 сола модарам омадагиай ирӯз пага инами рӯзи я 2-3 рӯз пас шаҳрвандиша уҷа мегирад ва барои чӣ и корро кадесам агар не модари ма муҳтоҷи не пенсияи ҳамун эмомай не муҳтоҷи ягон чи мо худо ба шукр нар модар ҳамхели дастом панҷоҳум ҳамхелӣ кинам мегзара мера модари мада ҳамун пенсияи ҳамун тоҷикистон умуман дар кор нест мо барои инами чӣ хеле ки ҳозир гуфтам ҳар 26 минут як шаҳрванди тоҷикистон ай тоҷикистон баромада рафтеса шаҳрвандии дига ҷоро гирифтеса и 100% ай дар кор шава 1000% ай гап туғри ай ман ҳамин ҷонканин барои ҳамин не ки нест илоҷ нест охи ҳамун хита ҳамин ё ки ин бародар Синатулло фалон беҳмадон мо як қиёматем як ҳисоб нест бародари азиз дар алоқа бошед иншаалло ки рӯзои наздик ягон кор мекунем ҳамин мо меай ин кори мо хатоае ҳамин кори ма кадесагиам хатоае 100% хатоае мо бояд баргашта бирем ай ҳиҷрат бояд гашта бирем ира калашамхе канда дая 21 бародари азиз ҳамин илтимос ҳамин калаша биё бимонем раҳмонов зинда дамо дар кора раҳмонов мурдаш дар кор нест хоҳиш мекунам ҳамин қатлу куштор дар ҳамин барномаҳо нагӯед аз шумо садқа ин ютуб худаш ҳамин қадаки баъвай дорад программае ки қатлу куштор экстремист терроризм бояд ин чизо гуфта нашавад барое ки мумкине ки мебанданд ютуба ба ҳамин хотир бародари азиз хоҳиш мекунам раҳмонов барои чӣ мекушӣ раҳмонов бикушӣ на ҷои ман кушод меша на ҷои ту раҳмонов ба мурданаш бояд мо хирсан нашем раҳмонов қапида бурда зиндон кардан даго пулое ки дуздида дар 32 сол бикашем биёрем қарзи давлата битием ин давлати тоҷикистон $420 ё ки чанд қа қарз дорем сари ҳар як шаҳрванд 10 миллион тоҷик 420 евро ё ки 320 евро $320 қарз дорад имрӯз раҳмонов бумра қарда бо 10 сол дига мо магарам бо муҳоҷирата бошем кор бикунем ки қарзи чина бигардонем агар нагардонем бо мияи ними бадахшона мегирем халос мешем ба ҳамин хотир бояд ҳамакаса як коре бикунем ки кор боша бародари азиз хоҳиш мекунам ки дастгирӣ бикунем
лайкотуна бимуне, падилид бикуне, با ما بپیوندید برادرای عزیز. همین روزا برنامه تا 3000 آدم تماشا کرد، 1000 دونه لایک نگرفت. برادرای عزیز بمونه همون لایکاتون، غنیمت هم لایکای شما. خوش میرین. میخائیلوویچ. سلام علیکم برادر عزیز. و علیکم السلام برادر عزیز. تا که کوتاه بفرمایید آخری برنامه میخوام که 3 دقیقه صحبت کنید. فکر نظرتون بگید که سبب در چیه که امروز تاجیکا ای تاجیکستان میبرویند میروند؟ برادر عزیز این بسیار ناخوشی ای بیاد باید ما از دورونوت ای درون تاجیکستان باید ما مردم باید نبرویم. یا حسابی اقتصادی اجتماعی تمام فضای انسانیتی را تنگ کردن تاجیکستان است. مردم میبره با روسیه به هر جا میره. این ناخوبی روسیه همونجه چخیلی فصله نی ساله 2 ساله اوجه نه کار خوب داده سوز نه قطعات نشینی خوب داده سوز مهاجر ده انا به هم قزل ظالمی روسیه با ما گریخته همیست اومده سیم. این باید ناخوبی های ایس جنگ برده سوز باید به همه خیل در همین سیستواسه که یازی هست ما فقط طرف وطن بریم نه یکی فرار کنیم. فرار کردن ما شانس به ظالما زیاد میشود. بله تشکر زیاد برادر عزیز. در استودیو آدم زیاد است. زنده باشی برادر، موفقیت باشی. علی امروز مهمونی ما خوش اومدی برادر عزیز. بفرمایید. سلام علیکم. سلام بتیم ناتم چخیل دیگه و چسوزی تنجی. الحمدلله خوبیم. بفرمایید اسدالله علی. من میخوام که فکر نظر اختا بگیرم. سبب در چیه مردم ای تاجیکستان زیاد مهاجر میشوند؟ نه به ما یک فکر بگو. من در سونکا و جام کدام که الماس کار برده گفتم من میام تاجیکستان ما باید بگریزم برام. به بچه تو در یکم سوال جواب بده. مطرح نیم ساعت وقت دیدیم صحبت که هم استودیو پری آدم بیان نخواه خیلی صحبت که سبب در چیه که امروز مردم در 26 دقیقه یا شهروند تاجیکستان میبروه میروه دولت دیگه. تاجیکستان شما میگه تاجیکستان گلگل شکوفانه، تاجیکستان آباده، تاجیکستان پیشرفت کرده، تاجیکستان یکم جا در امنیت نگیره، تاجیکستان بلا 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 بلا. کو اگه بفرمو که سبب در چیه که این مردم برومده رفته سودیان؟ مردم خودش انتخاب خودش کو میبره برومدن را کو کار میکنه کار کدان نگیره جا. همین 2.5 میلیون مهاجره که امروز در تاجیکستان برومده سودیان همه با خودشون رفته سودیان نه هیچ که مجبور شو نکره. منم همین 18 سال در روسیه بودم با خودش خودم اومدگی بدون گوش که میمونی خوش رو نخلی زینه با زینه بریم. من تمام یکم به تاخیر به اقرات بیا بفرمون یا گام میزنیم. شما میگن که پیشوی میلاد مردم مهاجر کرده اوز من حقیقت همه گم که کی مهاجر کرده نوحیه ما در دهاتی ما 120 هکتار انگور بود. 120 توگزور میگیم که انگور وقتی که سیوز برهم خورد مردم خودش همه توگزور را چپا کرد. توگزه تراکتر شاورد 5-6 تراکتر بود خونه شخصی کرده هم مرا گرفتن فرما داشتن فرما را هم گرفتن چپا کردن. هست چی با که من جنوب و قطعی دخترش فرزندش ندیدم که همون ستکوی انگورو را چپا کرد بوشه شوشه ویرون کرد بوشه. شاید شنبه اوباد بود بیستا گب زن نکنم باید در فکر خود نبگو موبایل گب در نداره شما شاید شنبه اوباد بود خواهش منم مونم گب شبگه تمام کنه باید سوالش میتیم بیو. شاید شنبه دوره سایوز در زواد داشت تکستیل ایشوش وقتی که جنگ شید هم مرا کندن فروختن تمام ناحیه در جزیره شید
بستک یعنی کارگر یکم کارگر نگران نه گردو نکردم دیدی دیکتاتوری دیدی حقیقت نمیخوای بشینی بشنوی تو بگو که دیکتاتور اینا موضوع تو کی تو یگو وظیفه نداره من گابزانی نمیمونی تو گفتی نیم ساعت گابزن گابزن تو گفتی که دزد دیدن کی دزدید دزدارا نموش مردم دزدی کرد همه را کندن فروختن فرانتی خلقی بود 9000 بود 24 بود 500 پلوس بود کی دزدید همین تاجیکستان کی دزدید مشکل انا بیسک تاجیکستان دزدیدن بگو خوش بکنم که بگی نفیر الماس دزدیکات محمدی دزدیکات بگو نوم فامیلش بگو بیو انا اساس سبب دزدارا بگو ما بیو 21 مارتی 1992 سفر کنجای گفت که نوجوان فای وظیفه آزاد خوب گوش کن لای بدرشون میتیخست نظر تا خطیش روز شد انا خوب گوش که ایکیجا سرشتگه بدبختی میلاد بدبختی میلاد ایکیجا سرشتگه وقتی که نظر تو اومد 21 اپریل در اومد در پارلمان 20 نفر اسیر گرفت 20 نفر جنگ سر کردن کی سرش کرد نهضت سرش کرد بعد 21 بعد مردم کلوب طرفدار حکومت من میدان داشت توی وقت هم طرفدار حکومت در میدان نبود فهمیدی یا خودشون تشکیل کردن انا بیشتر اگر یا مسلمان حکومت بودن بچه نومی تشکیل کننده را بگی نومی تشکیل کننده سید عبدالله نوری پیامبدی غزدی چند آدم اومد کشت کی؟ سید عبدالله نوری چند آدم کشت بیا سید عبدالله نوری جنگ سر شد وقتی که جنگ ایده طرف سر شد سنی کوله که قرغان سر شد ایسا هیسور جنگ شد جنگ شهروندی سر شد دیگه در همین جنگ شهروندی چند قدر شهروندای تاجیکستان ایدینیا گذاشتن بگیم شهید چیدن این طرف هم او طرف هم بیا بگو هر 300,000 میگن چند تا میگن جا هر خیلی روایت 300,000 نه 600,000 رحمانوف کشتگی های بیا انا در کذا بیستک رحمانوف کشتگی نازاتیو بیستک 30,000 آرمی داشتن در بدخشان بودن سراسمه نشد تو بیست بگو که تو در کذات که من تو در کذات بینم همین هر دیمو میبرویم جنگ مینیم در رینگ کسی بزنه هوای دستی هوش میکنن نه بله همین رحمانوف 600,000 تاجیک کشتگی های امروز حکومت داره جناب اولی 10 دکمبر 16 نوامبر در اجلاسیه 16 نوامبر 16 نوامبر در جلسه شورای همون کخ ارباب ده همچون چی رئیس شورای عالی انتخاب شد فهمیدی 6 ماه جنگ گذشته بوده 6 ماه 7 ماه چوه همین جنگ 6 ماه بیست رحمانوف اومد چوه صلح نشید این سبب ده همینه که همین 6 ماه جنگ بود ناآرامی بود رحمانوف اومد شورای عالی شد چی با همونجا صلح نکرده بعد 97 صلح کرد برای چی؟ بیست سبب گمش یا وقت حزب نهضت مخالفا 7 سپتامبر رئیسی من همینجا از یه نهضتی هم من گمون داده کرد آخی من تا همون نمیگم اینجا یه برادر بیست همون نمیم نهضتی میارم من آجی بخدا نهضتی بیار نمبر کبیری را بیار من قدشگر بزنم کبیری را بیار میای قیتی که کبیری با رحمانوف باید گپ زنم من بطر گپ میزنم یادم تو شما گوش کنید کبیری یک شهروندای با قد شهروندا گپ زنم گوش کن وقتی که ایار دولت غیر قانونی گرفتن میدونی همیشه غیر قانونی چی دولت گرفته یا بورت من بگو نمی چی میگوی تو بگو که فلان آدم اومدن دولت حضرت کی دولت
نبیوفا هفتم سینتیابر نبیوف نهزتی نبود نهزتی هفتم نوامبر نبیوفا مجبوران استعفاش گرفتن کی؟ استعفا گفتن نهزتی اینجا چند گروه لای بدخشان بود نهزت بود فهمیدی؟ همین نهزتی ها اوه مجبور کردن که استعفا بده والله قسم کامرada نمیخه ریشتورش هستای این هم کامرada ریشتورش هستای والله قسم این نمیخه ریشتورش خواه هست دستش در نبی بالای نبی فهمیسته خدا بزنم و آدم دروغگو که نهزتی ها رفتن رحمان نبیف استعفاش گفتن که طلب کردن بله نهزتی ها هم خیلی قرب داشتن که رئیس جمهور را بگیرن ایدستش حیش بکنن هم خیلی داشتن همون چی؟ اوه و چو اگر رحمان کردن اگر این قضور میبودن زورشو نرسید اگر چرا زورشو به رحمان نبیف رسیده به قدردین اصلانف رسیده به رحمان فکر کلخوزنگ نرسید اون مردکات نست هم دل عالیم بدن این رحمان فکر یک توپای رنگ شما رحمان رنگی تاقی نکه توپای که گوش که توپای خداتی الله تا گوش که تاقی نکه پیش ماده پیش وی ملت تاقی نکه حق ندار نماده کذا بکنم بستک کبیری محدث بود با خدا شما رای محمد اقبال زور تو منه نخی زوکاکو تو همه زنه زوکاکو تو همه زنه کو زور تو منه با خدای محمد اقبال فون سوای دوا محقله نگاه کده رحمان فهمن بگم به سوادای تو میگو که نه برای رحمان فبو که یک بچه به نام عبدالخلیل واسیف کانالوی که اگر برنامه درخش حق نومی کانالش درخشان تیوی ای بیا دعوا داره که اوه که ایته بسوادم من ای رحمانوف دعوای بسوادی دارم رحمانوف بیار من قطعش دیبت کنم اگر من در رحمانوف بای دادم دستم هم تا میتکم ابرام میرم ای میدان سیاست فهمیدی؟ من سواد دارم که اولی بید من سواد دارم امروز ای رحمانوف بالاتای از زینه برای همخواه دعوا دارم میفهمی؟ شما طرفدار رحمانوف برسونه در رحمانوف که یک انسان همخواه برمده میگه که من میام 500 سومانی میتیم من میام سوید میتیم خیلی رحمانوف گفت که 600,000 مهاجر داریم میگه که 300,000 جای کاری تاسیس میتیم در تاجیکستان همین خیلی دعوا داره بیارید قطعی من دیبت کنم مرحمت من اگه بفرمو گوش که خدام به سعود است سازمان ملل متحد کنفرنس ها در با سخنش میتن تصدیقش میکنن سازمان ملل گفتی همین سازمان ملل ده باشید میگه که زید سعید آزاد که سازمان ملل میگه که همین مردمی که تجویز زندانش کرده محمد علی حید چند برادرای نهضتی زندانی کرده میگه که آزاد چو آزاد چو نمینه نگارم سازمان ملل هر روز میگهش کن نگارم سازمان ملل نمیگیره بسه یک اپلوگم سازمان ملل ده بار اخبار را میخونه یه نهضتی در بگذاره رحمان فا گفته است که دست ای ظلم ببردار نمیبرداری آچتا نشون میتیم پیشوی ملت گوش که پیشوی ملت کار میکنه گوش که پیشوی ملت کار میکنه دولت اروپایی فهمیدی میگیرن یگانتش میفهمم اوضاع من اکو میاد دستگیری میکنه میره من رحمان فهم میبرم کرپیش نفهمیدی گوش که شما شوخی بستک او یورو پاتخاتی امریکا نه طالبان قبول ندارن که مردمش خاصی است تا کو شما فکر نکنه که ما تاجیکستان نمیگیریم طالبان رحمان سویت طالبان میفروشه کو من با طالبان یگان داده گریف ندارم رحمان فکاو داده رقتی طالب تو یگان جا دیدی که من پریزنوت کرده باشم طالبا را رحمان قطعی اونا همکاری داره رحمان با اونا سوید میفروشه چی تو اومده من نمیفهمم شما را که مفکورات آنقا پسته که فقط افغانستان نمیدونم یا دولت جنگ زده من میخوام تاجیکستان با مثل دبی ببینم من میخوام تاجیکستان با مثل آلمان ببینم با مثل فرانسه ببینم میفهمی ما گفت که هم رحمانوف که
ни мали народи, фаҳмидӣ? Мо мали народ нестем, мо тоҷико тоҷик давлати бузургай. Просто ин ҳамин Раҳмонов натонист тоҷикоро сарҷамъ карда. Тоҷик чанд миллион? 10 миллион баромад 10 миллион дар дари Тоҷикистонем, қариб 12 миллион дар Ӯзбекистонай, 15 миллион дигар дар Афғонистонай. Дар ин ҳамин давлатоам. Барои чӣ Раҳмонов наметавона сарҷамъ кунад? Самарқанду Бухоро айдисти мо гирифтагиянд. Чун мо наметавонем даъвои Самарқанду Бухоро бикунем? Раҳмонов ягон марта гуфта? Раҳмонов ягон марта гуфта ки биё мо ҳарфи форсӣ да бигзарем? Не, Раҳмонов як дузда, фаҳмидӣ? Раҳмонов ягон маҳалли корро намекунад. шуморо зуртун меоям мегиреза суҳбат. хош, бахшиши зиёд бародари азиз. Юсуф бародар бисёр бад ждат кардӣ. Салом алейкум Бузарго. Валейкум. Ака ғаму дод ба фикрам. Сози аҳволот хубам? Алҳамдулиллаҳ хубем. Беҳтарин. Ака чира гуфтанӣ будум? Инами дар худи ҳамин нақшҳое ки дар пеш гирифтагиин боварӣ надорам ки ҷомаи амал мепӯшад. Як ду се сабаб дора ҳамиҳо. Мехостум ки қатъи як хеле суҳбати солим шавад. Чени бародармон не. Якумш барои инами ҳадафҳои шуморо тоза мардум фаҳмад. Шумоҳо табодулот карданин ё ки инқилоб? Инқилоб. Пас фарқ байни табодулоту инқилоб дар чист? Инами ту худат президент шиданӣ, бояд ки ту донӣ. Як ду се фарқш дар чист? Табодулота мардум чӣ бигум мехезад? Просто истеъфои Раҳмонов не? Не, дуруст фаҳмидастам ё ки нодуруст? Дуруст. Инқилоб мехезад мардум ман қатъи камп группам мехезам, Раҳмоновам меқапам зиндонӣ мекунам, мешавад инқилоб. Захват власти меган. Инқилоб шамин аст. Меқапи Раҳмоновам барои зиндон мекунӣ, не ки ман давлати демократӣ мехоҳам, ман мехоҳам ки давлати мардумӣ бошад, мардум интихоб бикунад. Мардум барномаро ман мегузорам, барнома дора наҳзат, барнома дора паймон, барнома дора 24, барнома дора Додоҷон Атоғлиев, чанд бародарои дигар ҳастанд ки барномаҳои худшона доранд. Ҳамашона даъват мекунам, мегӯям марҳамат биёед касе дар шумо овоз битиҳад. ё дар ман ё дар шумо. Мардум касеро интихоб бикунад. Ман ҳам чиза мехоҳам. фаҳмо, яъне ки гуфтанӣ ки дар вақти табодулот ҳамаи ҳамун сохтор, система, схема ин ҳамин чӣ хеле ки ҳаста, ҳамин хеле мемонад. Дар вақти инқилоб як барномаи дигар мебиёяд. Туғрӣ? ҳамин хеле гуфтанӣ ё ки не? Тамом, 100%. дар ҳақиқат дар сиёсат камтар бошада медонӣ акаҷон, 100%. ин ҳами дар худаш мегӯям ки модели иқтисод, экономическая модель. Дар ҳамин модели иқтисоди Тоҷикистон бояд чӣ навовариёт равард? Ин ду ҷурат дар барим шитагиам акаҷон, ё фаҳмидан мехоҳам ҳамин қадар. Як бори дигар ҳамин савола. Ба худи ин ҳамин модели иқтисодии Тоҷикистон чиҳо бояд ворид кард ки модели иқтисод кор дад рояд? бародари азиз, якам фазои озод додан дар кор дар бизнесменҳо метавонанд ки иқтисоди давлата бибардоранд. Раҳмонов дора имрӯз ҳамаи бизнесменҳоро бурд зиндон кард, намедонам қатл кард, кушт. мо меоем иншааллоҳ як давлате меоем. Ман барномаи ман ҳамине ки ман 2 сол ай ҳама чӣ озодшон мекунам бизнесменҳоро. Фақат ай коргарош налог мегирам, ай ҳамун корфармо не, ай ҳамун завод соз мекунам, намедонам корхона соз мекунам. Ай як 2 сол ай ӯ налог намегирам. Фақат ай коргарош налог мегирам. Ай одаме ки ҳамун чиза месоза, барои одам ман дастгирӣ мекунам ки развитии Тоҷикистон пеш биравад. Мисол, яъне ки иқлими мӯътадил барои сармоягузор. Бале. Хуб. Ака шумо адабӣ мегӯед, мо камтар кӯчагӣ гап мезанем. Қабул. Мардум мо нотуқӣ. Қабул. ҳазор раҳмат барои суҳбатҳои хубат. бовар кун, боиси фахр аст барои мо. Ина акаҷон, ира бин ки агар дар демократия одам то устухоноша ҳамин демократия даромадагӣ бошад,
یک نفر قاتل گفتنش به حکم سود نادرست است. قبول یا که نه؟ بله. برای این چی رحمان رحمان فکر فاکی برادر عزیز، این رحمان فاکی میگه که تو جوانی اگر که من میبرم زندانت میدم، تو بعد بگو تو سودی چی؟ تو یا رئیس جمهوری، تو این حق نداری. این حق کی رحمان فاکی داده؟ من نمیدونم چون سودی آواز بالا نمیکنه تاجیکستان. با فکرم اگه ما اوقع همون صحبتی که بین ما شد راستی گفت یادم نیست، لیکن با فکرم گفت که اگه یوش نمیبودی محکم میشدی. محکمت میکردن. نگفت با فکرم ممکن که من خطا کرده باشم، یکی غلط باشه از سمت ما. نه همون 100% همیشه گفت. اینه اگه جون یا چی را من تده میگم، ما یا قسمی من مغول، یعنی در پاسپورت تاجیکی من مغول نوشته. برای که پدرم مغوله، اوچم تاجیکه. یعنی که مالکی شهروند تاجیکستان بودیم تا سال 2012. اینا اون روز در یکی از زمین برنامه میشنوم که مغول را دفع میکنیم. خطا برادر عزیز. کسی در تاجیکستان زندگی میکنه، در تاجیکستان بسیار قرقیز، نمیدونم ازبک، قلق، این چیزا. من یک ناحیه دوردست تاجیکستانم، در جای ما 60-70% ازبک زبانن، ازبکستانیان اومده که زندگی دارن. ما یک مشکلی با اونها نداریم. ما با اونها داشت خشتباری داریم، نمیدونم ایوا دخته گرفتگیم، ما در اونها دخته دادگیم. یگان مشکلی ما نداریم با مردمی که در تاجیکستان مثال قلق ازبک، لقه، نمیدونم چه زندگی داره. ما یگان مشکل کسی که در تاجیکستان تولد شده، کسی که شهروند تاجیکستان داره، برای من تاجیکستانی است. ما خیلی چیدوکنی در بین نیست. ما رحمانوف نیستیم. ما انشاءالله سازداد میکنیم دولتی که همون مغل هم رئیس جمهور باشه، همون مغل حق داشته باشه که بیا در آواز شبمونه در رئیس جمهوری. خب برادر الماس در طور سرمون الله استادگی همه چیره زپس داره. این همی تخد شویده امون نبیدی که مغول دفع میکنیم. این مغولو دا جو نیسته گفتن در همون برنامه خودت بودی. برادر عزیز دیگه این چیزا در خفه شدن در کار نیست. من خواهش میکنم در برادر قلق لقه یا این همین ازبک زبانو خواهش میکنم رسول میگن که سیمیا بزورادوف نیبوغای در بین مبارزه هم انسان ها هستن که مثال پاتریوت هم با گفتی خودشون باید اینا را به نظر نگرفت برادر عزیز. مثال در بین مبارزه هم هست این چیز که مثال بعد میبینن. ما بهترین برادر داریم استانایف در این همی برنامه خودت اکن بهترین مبارزه هم مثال لقای اگان مشکلی نیست. قبول. یا شریپوف شریپوف جمشید همون نفر میگه که من میدرم خیلی منصب داره دروش میشکنم و در مملکت اموال دولت است. همه همی را گوش میکنیم. یا نفر او در نمیگه که ای ممکن نیست در شکنی خیلی کارو حکم سود ولوترین قرار در دولت. برای چی خودت امورا گوش میکنی او در یه زمیچن نمیتی که برادر جمشید خطه اکا خیلی در دهنت میزنه میگه الماس خواب ما جواب میتیم خودت خواب میکنی. برای چی؟ نه برادر عزیز ما کم حرمت داریم نسبت یک برادر مخالف. وقتی که یک کسی چی میگه مثال کلانتر با ما مایدتر رو بگیم که گوش میکنیم. این سیاست ما همینه برادر عزیز. ما بگیم که حرمت میکنیم یک انسان که وقتی میگه که من میخوام که از سوال همون انسان جواب بدیم، وقتی من خودم طاقم خودم جواب میدیم. یکی وقتی که اون انسانا باشن میگم مرحمت جواب چیه. این همی الماس خطی خودت برادر راستی گپ خیلی یک صحبت کردم حلاوت های. این همی راستی گپ به یگون خیلی چی برادر عزیز من وقتی نفهمیده سودم ده خطی خیرسی یا خطی شکارچی؟ خطی شکارچی هم خطی خیرس. لیکن برادر عزیز در بین شما بعضی نفرها هستن که آبروی شما را میریزونن. این همیده باور کن. مثال من میترسم وقتی همه خیلی نفرهایی که مثل این همون شریپوف برادر عزیز مثل شریپوف همون نفرهایی که به احساسات داده میشن پگاه
сари мансаб биёянд, ӯро на халқ, на ягон ки на қонун, на қоида, на суд, на парлумон ягон ки ӯро идора карда наметавонад. қатъи гапи ман розӣ ҳастӣ ё не? бале, рост мегӯй. Барои 100% ман розиам қатъи. ягон кас манам қарор дода наметавона агар ҳамин Раҳмонов режимиш рафтан бигирам ки зулму болои мардум зиёд бишава, вақте ки дар Тоҷикистон я маҳале табаддулот мешава ё ки инқилоб мешава, я муддат давлат бесоҳиб мемона. то давлат ба худ омаданаш мисол як одама интихоб кардана, мисол ман агар Раҳмонов қасд дорам мерам қасм Раҳмонов мегирам. ба ҳамин хотир бояд Раҳмонов як коре кунад ки ба ин кор назана, ба ин дараҷа наёя кор. мо ҳам хоҳиш мекунем ки Раҳмонов бояд коре бикунад ки кор ба ин дараҷаро наёя. пас дига мора дига на судш маън карда метавона, на милиса, на балниса, ягон чӣ. вақте мардум мехеза, ин ҳукумат ҳамун чанд каса мо ин ҳукумата ҳамаша нагуфта судем. танҳо оилаи Раҳмонов мо мехоҳем ки набоша. дуздан. миллион гуфти ҳамун бародар Муҳаммад Иқбол 7 духтар 70 домоди бешумор дора. соф дуздӣ доранд. я раҳ рост караган чӣ ба раҳи Душанбе Хуҷанд Плакия бояд бараш агар я раҳи бепул боша, ягон мушкилӣ нест. я раҳи бепул соз мекард давлат, я раҳи пулаки мо дар ҳамин Аврупо ҳастаи раҳои пулакӣ, ҳастаи дар Русия раҳои пулакӣ, не ки дар бари ҳамун раҳ. дур не. ҳамин 6 метр дур, да у параш я раҳи дига. у пара раҳ бепула, да ин пара пулаки, ин пара наметавонӣ 200 айменӣ, 300 айменӣ, да у пара 120 зиёд айкара наметавонӣ. мисол чӯ ҳамин корро намекуна? ин просто айкисаи мардум пула дуздидан ай. ин Раҳмонов дуздай бародари азиз, так что ҳамаш хуб мешава иншааллоҳ. бародар Алмаз, я бор дигар то бародари азиз, вақт кӯтоҳ аст. як нафара дузд гуфтидан яъне ғалат аст. салом алейкум. бародар я дақиқа, ҳамин Раҳмонов дузд нестай бародари азиз? ман доказат дидам ки Раҳмонов дуздай. бигӯ ки дузд нест. я бор бигӯ. мада мегӯяд я бор ҳамин саволла бигӯ ки Раҳмонов дузд нестай. ман мегӯмад ки надидем нақапидем шав хи чӣ хеле бигӯм ки дуздай. ана ки ман мегӯмад ки Раҳмонов чӣ хеле дуздай бародари азиз. ай буҷаи давлат 2% солона дар кисаи Раҳмонов мерава. ҳамин дуздӣ нест? Раҳмонов кия ки 2% буҷаи давлат дар кисаи Раҳмонов мерава. я бор кубатурид ки солонаи Тоҷикистона буҷаша 2% ҳамун ба кисаи Раҳмонов мерава. 2 миллион сомонӣ солона дар кисаи Раҳмонов мерава. ягон далели аниқ дорӣ яка? ёки не? салом алейкум Алмаз, салом алейкум. просто ман ҳозир ҳамин студиямда наметавонам ки ҳамун видеоҳоро ёки суратҳоро бимонам. ба рӯзои наздик иншааллоҳ ки я аппаратам намераса, туғриш мекунам, баъд дига ба факти далел меёрам, сурата мегӯм ина дар барака меборумш. қабул ака Алмаз. даҳои дига иншааллоҳ дро суҳбат мекунем. як кас дига омада ку чӣ мега бо ин? буфармо бародар. Алмаз, салом алейкум. ва алейкум ассалом. ҳам бародар ҳамиҷай? бале. номаш чиай? салом алейкум бародар. Юсуф. бародар Юсуф бисёр ҳам мулоим дурмада ҳамин тарафдори ҳамун пешвод кардестай. мақсад гӯш кар. ту мегӯй ки Ҷамшед Шарипов хеле Ҷамшед Шарипов ранги мисли Ҷамшед Шарипов биёяд ҳукумат мардум хеле худ гӯш кар. аз аввал ки чен як нохуни Ҷамшед Шарипов намешавад. марҳамат ғайрат дорӣ, бибро чеҳрат қатъи гап занем, та чоплуси. не диди ака бибро тарафдори Раҳмоновӣ, бибро гап занем, та мегӯй ки ту бародари азиз ман фуромада наметавонам ба худо ки аз ҳамин таи пои ма поёни ма мегӯм матра хулоса та мебарам ки як чоплуси гӯш кӯ. та мегӯй Шаҳбоз Раҷабов гуфт ки шояд маҳкам буд мекардан. валлоҳи қасам аз адоя ҳамара медони чӣ гуфта ки ай пешвод просто та чоплуси. марҳамат чеҳра қатъи бро. بدون تنقید برادر عزیز من تحقیر نکنم. من چاپلوس مگن شما چاپلوس تحقیر قبول نکنید. نه
اکه الماس چرا اول کی حق Hazur دادایی Ahmad میبروی یک برادر مخالف مرا تمام تو مثال میاری بولش خیلی میکنی بچه خیلی میکنی همین من خواهش میکنم که همین انسان ها رو من نمیخوام که یگان کسا با چهره دعوت کنم تا هم چنه که همون انسان ایران که انسانی نگذاریم. الماس برادر این آدم طرفداری رحمانوف ای تا همین خم گشتنیاش نمیفهمی که چقدر ملایم رسیده سای ملایم زونش همه برای همه تر رسیدن میگیره بازی گفتمش که طرفدار خیرسی یا طرفدار شکارچی اومدم اینا این طرفداری رحمانوف ای چند سال این جونی برادر عزیز من شهروند تاجیکستان نیستم فهمیدی تو خیلی بروماده خشرو خپا آداب چاپلوسی برادر برو چهره برای چی؟ من خواهش میکنم گوش برادر در عزیز کامنت ها زیاد نوشته شدن که ما سوم دادیم سوم اینترنت رازبار شما را گوش کنیم. خواهش میکنم که برادر عزیز دیگران هم صحبت بتیم خوب میشه فکر برادر نظر الماس در کارات موافقیت حضور احمد برای صحبتات من برادر الماس اجازت نده که در برنامه های تو میبرن یک برادر دیگر را با خدا خنجر زدیستن. من گفتم که جمشید حرمت چه گفتم داره وقتی که جمشید هم جواب گفتم من در راوی برنامه اجازه میدم که جمشید سخن بکنم. با خدا قسم یک دقیقه در رو پرو جمشید ایستاده شده نمیتونه یک دقیقه. بله خوش ایالا میریم. مالش ما رفتم برای کو. بله خدا نگهبان. معلم سلام علیکم. بچه شفت نمیشید معلم ها می اومدین. معلم مهربان السلام علیکم. و علیکم السلام. برادر محمد اقبال تاجیکستان آباد ای میمونیم و خوب کنیم چی حال ای یه بار دیگه نگفتی ای سر بگو. میگم محمد اقبال جون بچمون دا خوب کنیم من یک معلم هستم. قمتون افزن شما را نه که همین محمد اقبال تون ایستایده در خواب تو دیگه محمد اقبال میبینه نه دیگه لبای کسی که میبره افیر میکنه محمد اقبال اشور شما خواب میبینه. برادر عزیز خواب داری؟ من تو را یه ساعت دیگه دارم همجا منجا قمش مکشمش میرم خواب میرم تو مجبوری من اگوی من مجبورم من میخوام که کار بکنم برای دولتم برای ملتم. ما را گفتن که برای محافظت کنین تنگی معلومات نزنین تاجیکستان آباد ای محمد اقبال بیا تاجیکستان. برادر من محمد اقبال نیستم. شما همه را محمد اقبال فکر میکنی شما به خدا مزه‌تون نیسته. من خواهش میکنم در همین کامنتری هم مردم اگر گپو همین نبشنه خیلی بنویسه اگون چی محمد اقبال با پیش بنویسه خواهش میکنم نمیدونم اشورو بنویسه اینا خواب دیده شدن مردم تاجیک دیگه نمیدونم به خدا تا این درجه را من عبدالخلیل نام دارم. خوش برادر مهاجر دست اوچ کردی کامera تا بکش بفرما. خوش محمد اقبال خدا نگهبانتون برا خوره. ای بچه بکشین برنامه‌تون ما خوب کنیم خواهش میکنیم ما را مجبور اینا حال نیراست میبرارمت برا خوره اینا برا خوره. بفرما برادر عزیز مهاجر سلام علیکم. و علیکم السلام. خوب هستی برادر جان؟ تشکر. بعد این از پیشوای ملت تیوری تبین صحبت میکنی. بفرما برادر. سوال همینه که سبب در چیه که امروز دوران مردمی تاجیکستان فرار میکنه؟ سبب برادر عزیز مهربان نبودن کار یکمش نبودن شرایطی که در تاجیکستان هست همین سبب بوده فکر میکنم. تشکر. ما دو کسنده و زیشن کنزایستیم یعنی سببی چی ده؟ ناعدالتی بسیار است. تشکر زیاد برادر عزیز. فکر نظرهای دیگران را میخوام بگیرم. برادر عزیز کسانی که ما را امروز پیگیری داره خواهش میکنم که دستگیری فراموش نکنید بمونین لایکاتون پدیلید بکنین. کسانی که تازه وارد شده پادپیسات کنید در کانال ما
با ما بمانید. از پیشوای ملت سلام علیکم. یکی پیشوای ملت طرفدار شد بیا بفرما. سلام علیکم. از پیشوای ملت میکروفون تا هوی که بفرما. Здравствуйте. Здравствуйте. Как делишка? Дела хорошо, говорите. Говорите, я вас слушаю. Если хотите на русском говорить, я готов с вами говорить на русском. Если хотите на другом языке, я буду с вами на том же языке общаться. На том языке, на котором вам удобно. Говорите, я вас слушаю. Алло. بعد این خیلیکیوشا چی میگو؟ این خیلیشا پروستا باید که توزه کنی که همین باد هوای همین وای توزه شوه. خوش اینجا دو تا عثمان های کدمی بیا اینجا. یا برادر عثمانشا قبول کنیم. سلام علیکم. عثمان بفرما. سلام علیکم عثمان بفرما. خوش عثمان خواب بوده توچ نه؟ خوش برادران عزیزی من. این عثمانشا خواب بوده. عثمان دیگریش. عثمان بفرما. سلام علیکم. و علیکم سلام و رحمت الله و برکات. سوالم اتیو که سرازا جواب شبتا. سرازا جواب شبتا برادر عزیز. وقت کوتاه های تقریبا 20 دقیقه دیگه همیشه خداحافظی میکنیم. همین استودیو زبیتیه میخوام که این مردم قبول بکنیم و به خداحافظی بکنیم. فهمو. مثلا به خاطر چی که مردم هر روز اگر دقیقه بندی قطعی یا حساب کردگیان که مقصد در هر یک 26 دقیقه همین آدم راست میگیرن درست؟ بله. به خاطر که از عهده کار نبر اومدن، به خاطر که جای کار نیست، به خاطر که مردم مجبور میشوند ببراین ترک وطن بکنن که یک جای دیگه روز زندگیشون بیاون تا که با او آدمایی که نمیتونن به هر شرایط و به هر وضعیت که مقصد که با لهجه ادبی بگیریم بعضی نفرها هستن که کار نشویان از حساب جسم سلامتی یا که از حساب یکم دیگر موردها یا با طبقه ها جدا میشوند. به همین خاطر او را تامین کنن و خودشان هم یک لقمه بیاون. همون لقمه اگر در تاجیکستان میبود مردم تا این درجه را با فایز راست نمیگیره. درست مردم میبروین میرن و یک مقدار معینه که از حسابی که اوجه شرایط خوب و فوق در روغن و دیگه پریزنواد نمیکنن و بالاتر افتگان امکانات دارن میرون و خیلی دیگه گپه نیکیم که مردم تاجیکستان از زور آمد میروه. از زور آمد نروه این آدم میبیوین زن و کودک و اویلوی با خدا قسم قطعشون گپ میزنی یک ماه یکنی ماه او شهرهایی که اومدگن هم قزوره مکسیموم 3 ماه بعد اوجه میبینن پرابلم و دواده و مقصد که همینجا گفتم گپ او باید خونه و چت راحت نیست در اینجا جای راحت یک نمود زیق میشن که اوجه او بیتکای بسیار شون میشن دیگه در هر شرایطی که همی با طلب و جوابو نیستن به خاطر که همو پول و همو رازخوده که کدگیان و آمدگیان و تا یک وقت معین با بر بگردن که زندگیشون پیش بروه نیت میکنن و زندگی را میکنن که نمیتونن همو را آخی جمع کنن که خیلی با بروان اوجه آخی. بله برادر عزیز تشکر زیاد اینجا در استودیو آدم زیاد های وقت هم کوتاه های گده تا 15 دقیقه خدا باشی مردم انشاءالله میبینی که یک روز همین الماس در رفیق خود به همین نزدیکی و اعلان میشوه که خیلی اکه فضای نوی آسمان بازه گفتم گپو یا بعد شب روز انشاءالله فرق میکنم به نزدیکی انشاءالله ما به سال ماندنیش نیستیم. بله انشاءالله که هم خلش میکنیم. باقی خدا نگهبانت برادر عثمان دیگر را قبول شب خوش.
خدا نگهبان. سلام علیکم. و علیکم سلام. سلام علیکم جک، بفرما. و علیکم با سامسازی تنجا آماز بای. تشکر برادر عزیز، بفرما. فکر نظر درباره که امروز برادر همه که پیشکی میگم که نمیدونم فکر نظر اختا فکر نظر ما 24 سالشی در دست یاوی دجال گرفتگی اومدگی گوش که برادر همه برای نوای کی در اومد اونم صدالله بود کی بود نوای چورنی صدالله علی هوای ردنو گجو میدرولی هوای میدونی که یا دیوسه و یا تای خوکزانه که امام ولی اتک بای من لبای تشه قبول میکنم، نه که فقط خواهش میکنم که بدشتان به تحقیق صحبت کنم. من بدشتان نکنم قبول میکنم، مشکلی نیست. الماس همین ردنوی واسه هوای همه میدونن اوجه کیه هوای کیه و میبروی نمیخه نه گلا نمیخه تهمت کرده سیده برای نمیش قرض میبردارم بکش کامیراتا. ها ردنوی من نمیفهموش الماس خودت میدونی همون کامیرا که بله خدا نگهبانت. تقا یک عدد نفر همیشه جبر همینا را قبول کنیم. خدا نگهبانت. تقا جبر دیده بفرما. سلام علیکم. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. برادر الماس خوب هستید اینجا؟ الحمدلله خوبیم برادر، بفرما. لطفاً همه وقت نزد باشین. برادر جمشید نمیتونه که جدا باشه. هم جدا. لطفاً نگهبانتون باشه و همه وقت با پیش گفتی گپو که دستگیری داریم. همه وقت میدرویم لایک میمونیم کامنتاری هم میکنیم دستگیری داریم در خلاص. تشکر. زنده باشی که خدا نگهبان. خدا نگهبان. برادر جینیکول، ناحیه جینیکول، کامیرا تا بکش بفرما. جینیکول سلام علیکم بفرما. علیکم سلام. سلام علیکم. و علیکم السلام بفرما. من خواستم اما اسدالله کتی گپ زنم. اکا اسدالله یگان روزای دوشنبه با فکرم برنامه دارم. افسوس که برادر عزیز روزای دوشنبه روزای پنجشنبه من برنامه دارم. برنامه یکی باید من حتما همین برنامه را داشته باشم. دوشنبه بیگاه ساعتای 6 به وقت آلمان، پنجشنبه هم ساعت 6 به وقت آلمان. دیگر روزاش اگر بینیم که یگان برادرها اگر نباشن در افیر ما را میتونیم که یگان برنامه را پیشنهاد کنیم به مردم. بفرما برادر عزیز. افسوس که نموندیم اون که کتیامو گپ زنیم. شر نبود که امام علی رحمانов خودش آمده کدمن کلان گرفته بیاید و اما توکورا تو است انگورا را بکنه. اگر که همون این قدر طرفداری که میتونسته باشه میگفت که همون جناب پیشابی ملت چه برای من لیچنه برای من پسترین مسلمانی روی دنیا همون به ایمان اینمی خودش هم همون به ایمان پروست اینامی مردمی همی جینیکول گپ میزد که همون دومود یکد همون تربایی که کندبرگ فروخت زمینایی که را در تایسو دادگی همونو را گردانده میدود به خلقه. بله این همین چیزا را میرسون به همون پیشابی ملتش به همون پدر شخصی خودش ده همین چیزا را میرسون. اگر همون لعنتی شنیده است باشه همین برسونه به همون پدر خودش هم پدر امام علیش ده روی هم پدرش هم سیاه روی خودش هم سیاه. بله تشکر زیاد برادر عزیز. با خدا این قدر به ایمان شدگن که در مردنشون فکر نمیکنن. مر به همون روز اسدالله گولایی تو روی و چت سیاه با همون حتی همون شیر مادر شوی که همون شیر سفید مادر خوردی مر به همون روز با کدام روز تو شما میگه که شما مسلمانیم رو تانسیا همون آدمی که شما را مسلمان اسم میکنن. بله تشکر زیاد برادر عزیز. خدا نگهبانت.
من просто خواستم که همین برسونه به همون پیشابش که به همون دوماد یکت بگی که کدام روز ایروی همون مردم جنیکول میبرد در همون پیش همون سامانی همون کاری میکنه اگیش هم میکنه همون پدر ملت به همون دوماد یکش انشالله هر بسکتی مردم جنیکول شهرتوز قبادیان انشالله که بیدار شده سوده ما هم خواهش داریم که مردم همه منطقه کم ترک هشار باشه بخیجه دیگه منطقه ها مردم هست مبارزه ها هستند ما شما دعوت به چهرهتون نمیکنیم برادر عزیز بیا یک کاری بکنیم ما را نشان بدیم که ما وطن دوستیم به خدا جنیکول شهرتوز اینو نمیدونم در کجا خوبن برادر عزیز پگه انقلاب میشه هر یک از شما پرسیده میشه سهم گذاشته نه یگان کار نکرده یک کار من در همین درونم من در همین درونم همین شما را نگاه دارم من در همین درونم همین درو دایم شما را نگاه دارم همین نام با نام خدا قسم اگر که من بدانم که 10 آدم قفای من میخیزه من همین روز نخیزم مگر مسلمان نباشم نمی 10 آدم من در زیاد در کار نه من در 10 آدم در کار که قفای من بخیزه من حاضر نمی سحر در برنامه خدا میخیزم من همین درون سر میکنم شما اما رقم های واتساپ من نداره در همون ویدیوهای دیگر اگر تماشا کنید رقم های ما در اکران نداره انشالله که میوریم تو ایدرن هستن قطعی بایا تغوریتون میکنیم یه روز انشالله یک کار میکنیم که یک کار میکنیم من سبب شاوم همین رحمانوف ایبایم بروا من یک چیز دیگر خبردار میکنم که همون آدمایی که امنیتی نوعی جنیکول کار میکنن و پیتوخای همون دوماد اکای پرزیدنت همون آدمایی که امنیت کار میکنن مرکه شما بله برادر عزیز تشکر زیاد وقتم کوتاه های تقریبا بخشی که اگه گپی زیاد گپ زده باشم ببخشی مراکه هنوتون بخدا با پیش ما کتیتونیم حاضی نیم با خدا حاضی بچه را میبرامدم اگر که حاضی من بدونم که ای قپای ما 10 آدم میخوزه با خدا قسمی نمی حاضر من بدونم که ای قپای ما 10 آدم میخوزه که من حاضر چهره من نشون میتیم که همین ظالما بدونم که مردم تیاره مردم برخونی و تشنه برادر عزیز نگاه کده کلان سال تقا میگم و حرمت کرده اخدمون کلان یا اکای تقا گفته حرمت میکنیم تقا دامو رقمای من بنویس من 10 نه من صدها آدم ها در ناحیه شهرتوز قبادیان بشکند همین طرفا بچه ها هستن اینقدر در روسیه هم راستش اینقدر در تاجیکستان هم ما یک گروپ هستیم انشاءالله که بیاد همون گروه تغرید میکنم قطعی مردم شناس شه انشاءالله که هر روز میخیزیم یگان کار میکنیم به عمد یگان چی نباشه فقط ما اگر خود ما یگان کار نکنیم به خدا نه ملائکه میاد آسمان نه حضرت عیسی نه امام مهدی میاد که ما را آزاد کنه ای ظلم رحمانوف ما اگر خود ما یگان انشاءالله با علاقه ما همون گفتنیم که همون اسدالله التماس همین چیرا با همون پیشاب ملت با پیشواد نه با پیشاب ملت برسان که دومادی اکش گیره ای ناحیه جلیکول که به خدا روز میشه که همون دومادی اکش ای او دا پیش میخزه میگریزه میره و همون ایدی که تایپا میکنن تمام اکه انشالله که صداتش شنیدن براتونه با پیشاب ملتش ما باید پیشاب میدونیم پیشبونی در علاقه باشه انشالله که یگان کار میکنیم خدا نگهبانت پناتون بخدا خدا نگهبانت خوش کراچی سمندر سلام علیکم سمندر بفرمو سلام علیکم و رحمت الله و علیکم السلام برادر عزیز وقت کوتاه های خواهش میکنم در 1 دقیقه میتونی که فکر نظر تا بگو یک 3 نفر دیگه اینا هم قبول میکنیم در باره که سبب در چیه که امروز مردم تاجیک دوران از تاجیکستان فرار میکنن در 26 دقیقه یک نفر از تاجیکستان میبره بگم که در ساعت تاجیکستان میبره همه خلطه در 25 دقیقه اگر یک آدم بره خودش در مدت یک سال تمام تاجیکو میبره بله رکه جان در باره یک چیزه میخواد
گفتگو را کنم. فرمایید. رفتارهای خودم وقتی که میبرم اون خودت یکم فکر و نظر تا گفتنی میشه چه باید در که تو مقصد سیاست در گپ میزنی و مقصد از چهرت معلوم است که یک انسان به خدا میگم بین خود که رحمدلی و طرفدارای خود دکه او رحمی که تو داری او ندارن. برادر عزیز انسان هر خیل میشوه به همین خاطر باید که یک انسان هم مهدین کبیری به حد انسان خاکسار ای نه من او در کار ندارم. برادر عزیز نه بسیار ما انسان هم خیلی بسواد ای زور ای در همین نهضت ای همه آدم بسوادش نیست این چیزا همه اعتراف میکنن رحمان رو اعتراف میکنن کبیری بسواد ای در سخنرانیش در سیاست مداریش در همه چیزش یک آدم مثال زور میشوه یک آدم کمتر بیزه میشوه به همین خاطر این طبیعتی من لیش من به خدا میگم من همه آدمو سلمان خالق بسیار گوش میکنم مقصد بحث جالب برده میکنه همه طول یک هفته شد که یکم برنامه خود تماشا میکنم موضوع برادر پیش خود در خود درآمد گفت مقصد یک برادر ما تحقیر نکنن یه راوی برنامه خیلی که گفت همون بسیار کامنتاری ها میخونم میگن الماز موتی جنوب دولی میکنین در تاجیکستان مقصد اینجا خود گلاونی که هست که کمتر اگر نگاه که در نه من انشاءالله جناب اولی نمیشم من این خیلی گپ نیست رئیس جمهور باید بیاید تاجیکستان سال باشه زیاد نه رئیس جمهور حق باید نداشته باشه که یگان کسی در جای کار بمونه یا اون کسی از کار بگیره تاجیکستان هم در 3 دوره جدا میکنیم سود قانون رئیس جمهور تمام رئیس جمهور یک صلاحیت باید نداشته باشه پارلمان باید اداره کنه فقط دولت پارلمان پرزیدنتی ما نمیخوایم یا پرزیدنتی یه بار کردیم 32 سال شد در تاجیکستان سوید نداریم ما میخوایم که یه دولت پارلمانی بکنیم که مردم انتخاب بکنه رئیس جمهور هیچ که باشه یک کوکلا باشه که بخوان هم سانگشپش کنن بگیرن اصولش کنن باید دیگه ش بیارن فقط ما میخوایم که پارلمانی باشه آواز مردم باشه حق مردم باشه حق به حقدار برسه ما اینم چیزا میخوایم برادر عزیز قبول که یک چیز گفتنی مکه جان میبرم وقت نمیگیرم تاریخ نشان داده که هر سری هر یک فرعون یک موسی میبیا بگذار همه موسی اگر که تو باشی مقصد اومدی برنامه خودت چیه که برنامه همینه که میخوام که تاجیکستان در سوید بتیم 24 ساعت میخوام 500 تومانی تا سینی 18 ساله بتیم میخوام که در تاجیکستان زواد و فابریکه بسازم که لااقل نیمی مهاجر را کم بکنم نه فهمم که اما فابریکه که میسازی از کجا میسازی از بودجه دولت کنیش نمان کسی خودم که ما یک صغیره بگیم که ای مهاجرت من اومدم در سیاست ما یگان اولادم یگان میلیاردر نبود سطر حجاب ریش برادر عزیز این چیزا آزادن ما الحمدلله مسلمانم یگان دینی دیگه ندارم من همه دعوام برای دین نه برای مسجد باز باشن زنکا مسجد بروند کودکا مسجد برن کودکا بتونن در پیش یک همسایه‌اش درس بگیره ما این چیزا میخوایم برادر ریش میمونه در کارخانه دولتی کسی ریش نداشته باشه کار نمیکنه ریش تراشتگی باشه نمیگیریم در کار ما نخره که قانون میبریم کسی سطر نداره در اداره دولتی کار نمیتونه کرده یعنی که دموکراسی اینو خیلی دموکراسی ما خیلی ما آزاد میگذاریم که مردم ما همش مسلمان ها همش دعوای دینداری داره اگر بدین شده باشن مردم تاجیک مرحمت ما فضا را آزاد میگذاریم بگذار قدم رویه قبول بکنن مقصد به همه گفته‌ها دوستوار انشاءالله انشاءالله دروغگو را الله لعنت کنه بله خدا نگهبان دکتر خدا نگهبان سلام علیکم خوش زن هستم سلام علیکم السلام علیکم و رحمت الله و برکاته برادر عزیز و علیکم السلام بفرمایید من راستی قدر شما اینک ده هم صحبت میشم بعد مسئله همی برای چی
سر این مسئله بیایم برای چی مردم ای تاجیکستان میبراین ای برای همه به همه انیقه که میبراین برای به همین مسئله که مثال زمستانش سوی نداره تابستانش گفتی چی که کار هیچ جدا نه تابستان نه زمستان هیچ وقتش کار نیست اینه که برای او همه براین که مثال جای کار نیست برای او همه براین که جوشون میکنن در خونده میخوندگیش در میخوندگیش مکتب ای طرف مکتبی هم ای همه طرف برای مردم مو جورای ای روی شریعت هم جور کردگین ای همه طرف مو جورای برای هموقع کسی کمتر ایمانش مستحکمه در اوجه استوده نمیتونه برای چی که نمیمونن که برای شریعت کار کنه برای شریعت بروه برای همین اوجه دیگه نمیخواهن مردم یک فکر دیگه بعد میخواستم که همین کسانی که برادر پروتیفی برادرای ما یکم سخن یکم تحقیر یکم چی میگن چی به اوی تری میکنه چی به ای خیلیه چی به ای تریه همه خداوند پنج پنجره یک خیل چلیکوش افریدگی نیست همه هر خیلی به خرکترم به قد و بست برنگ نمود به تمام چی نیکی ما در یکمین درجه که ما را نزدیک میکنه ای دینی ما های کسی که دین داره کسی ایمان داره ما را کداممون ایمانمون مستحکمه ما هممون همین کدامی که مثال در گروهی همی بردیدی همی حکومت نمی رژیم وزیرایم همه ما ایمانمون مستحکم باشه الله از آره میکنیم باشه و ایمانمون مستحکمه برای همی ما یخمون میشوه که کمتر با سخنی سختتر گپ میزنیم یخمون میشوه که مثال ملایم گپ میزنیم این هر خیلی هم که باشه از برای مبارزه بردن از برای چی کردن ما برای یک دیگر را پدیش کردن مثال یکم گپ معقول نمیشه و یکم کوری بعد مسئله چی خطی خواستم با گپ زنم راستی خیلی وقت میگم بدرم گپ زنم نمیشه و درمده بعد ما در طرف روسیه یک چند تا بزها داریم برای که مردم نمیمونن بدروین ای لگمانی میترسن یک چند تا همی بز شیطان و به ایمانا و داریم که شیطان صفتایی داریم که و یا میترسن مردم بسیارش میترسن که لایک مونه برای در باید دیگر مثال نزدیک نمیتونن یک روز دل بگن که نه سام دلی نی خیلی وطنی موی خیلی شدگی خیلی گفتنده میترسن برای که اونجا آشکار گفتگیان در بین هر یک کارخونه و در بین هر یک چی آدم موندگی که نه کسی دیدی یا که نیتری گپ شنویدی مثال ما در خبر بده نمی آدم خطی همو گپ میزنه یا که لایک میمونه برای نمی خبر همو بزا کیان اینای بزی ایدیگلای اونو یاد باید حیفی صدقه همون نامای زیبا کنم رمضان نه بعد با یک تای دیگه که کدامی که تحقیر میکنه و کدامی پروتفی نمی گروه ها میزنن بعد نو لنگریه بعد با نو ایوبای ایوسای و بزرگ بسیارن امونو با آدمای خودشون ندارن الله اینا را خور و ذلیل کنه لعنت چون کنه که اینا ایمانی که سخت ندارن اینا ای همون دولتی که ای همون دولت ای همون امنیت هم یکم ذره امنیت نیستن امن باشه همین قدر تاجیکستان بوده همین قدر اختراع گم میشون همین قدر همین روسیه را پول نستی همشون زنهای اختراع بیروها گرفتگی همو را میخزن رکلام میکنن همو ای دستی که هم خیلی چیزا ای دست همون تاجیکستانه که همین برجا لعنت سوختشه همین برجا لعنت همین دولت همین خیلی به همین حال آورده الو پیشی نمینم من برادر خداوند الله مهربان شما را نگهبان باشه من در سلام علیکم و علیکم السلام سوز تینج خوبی سلامتی و خوبه امیدوارم شکر خدا بهترین الان برنامه رو که بهترین شید حضرت تشکر
ما همین برادر ایدم شکرچیم دلش نگو نگهت کسیم. تمام خدا نگهبانت. زنده برای باشی. از صوت مسئول آدم بهترین شدن میخوام دیگر را قبول کنم. برنامه خدا تون نگهبانت. بسیار کنه. همه چیزی که میشه گفته سای همش توغری های، همش توغری های، همش گفتگو گپا روی ژلزنا بیتون های، تمام خدا همه گپ نگهبان. درست های. برادر عزیز همدی قبول او میکنیم تبسم بعد ای برادر. قومش هم میتونه گپ میزنه همش دروغ میگه، همش با اون پول برادر های. عزیز وقت کوتاه های میخوام مردم وای بکنم قبول بکنم خداحافظی بکنیم برادر عزیز. همین کارت که هست نه خدمات نگهتون دورا احتیاط کنی ختونا. موفقیت به تشکر. همه وایوتون کارتون بوری تشکر. دلشی بولشی کروش کدوم مو برادر گفت که 10 کس اینم همه تیورای نیکیم همه شما بسیارش بزدیل همدی ای او نه فرای ما انشالله تلویزیون بچه های شجاع قطعی کار داریم. ما بو آدم که برادر بزدیلن ای پشت نیاگون بسیارش بستوپد میکند نیکیم جیزنی دیگه خیلان همدی همودا میگم که دیگون نمود رو افتادن نشه فقط پیریود هم همینجا گفتی گپا هستیم ما همه یک کسش بخیزن همه یکمش ما هم یکم همو چرا. تمام خدا نگهبانت. دم سلامت واتساپ باشی. موفقیت. خدا نگهبانت. بله. خب بفرما اپا. سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. خوبه نکه جان امیدوارم تینجه. تشکر. فرمایید. برنامه در کدام مورد رفته سلام های برنامه چیه؟ در برنامه همینه که اپا سبب در چیه که امروز در 26 دقیقه یک شهروند تاجیکستان میبروید. در یک ساعت بگن 4 نفر هر یک ساعت پس 4-5 نفر از تاجیکستان بیرون میشوند. سبب در چیه؟ مثال جای کار نیست، نمیتونم تاجیکستان یک تعریف میدن تاجیکستان گلگون شکوفه بهشت روی زمین ای بهشت مسلمان میگریزه. ما آرزوی بهشت داریم. برای چی ای تاجیکستان میگریزن؟ برای چی که در تاجیکستان برای همو آدمایی که رویه همو تاجیکستان و یوشا گرفتن و حرام خورده میتونن، همو آدمایی که همی خیل به حرام خوری و به همی پستویت به همی زینوکاری و به همی دعوت کردن خیلی که اوسوش خطان دانستین و همو آدمو در همو جا زندگی کرده میتونن. شخصیتی که امی با آر و با ناموس های من فکر میکنم که ای جهت هم بگیرم ای جهتی بیکاری همی مقصد نیست. تاجیکستان شرایطی نداره که مردم کار کنه و وای کنه. خطان خلاصه برارین که حاضر همی خواهرک بهترین گپ زد. همین یک دو بلاگیرا را و یاشون گرفت نگاه کنین که برای چی همین دخترک هم رنگ یک مادر دیلش پر اکو میگوین که تاجیکستان آباده اینا ایمانی کامل دارن. انا ببرو که السلام علیکم و رحمت الله و برکاته اعوذ بالله من الشیطان الرجیم گفته میگن نیکیم چون میبینن این بلاگیرا همو آدمایی که نامبر کردن صدقه نامشون کنن میدونن که مفتخری و تیارخری و امی شیطانگری و پلیتکگی بسیاره. این هم یک چی خلاصه برانه که هر روز فلان مادر دستگیری کنین فلان مادر در تاجیکستان امیر دولت نمیتونه. دولت سملاتی 92 میلیونه را میتونه نه. همین زنهایی که امی وای نمیتونه دستگیری کردن برای چی ای مردم گداگی میکنن؟ آیا در مهاجرت پول ریختگی ای نه؟ مردم هر روز پول جمع کرده است. اگر گپ زنی بعضی ها میگن که اپا نمیتونی خیر نکه اپا نمیتونی خداوند لعنتت کنه. آخی نه ما پرزیدنت داریم. آخی ما وای میکنه. آخی این همش همین مثال بینن که هر یک بلاگری که جمع میکنه او ابیزتیلن او ای طرفی مثال همو جمع کردگیشون هر یک از آشکار میدونه که و یا میبینن فایده خچونه فایده ندیده میکنن یک و پیرویخ و طریق که مثال چی گویم با امی
هر یک از چشماتون کشوده کنین ای مردکو بدونین ای کاری دولت های ای هر یک زمینتی و زمینداری و ای هر یک زنی مهاجر هر یک همو بیچاره هایی که هسته در همو وطن ای را باید که هر یک جماعت هر یک همو پرزیدنت مثال وای کنه شرایط مهیا کنه یا که اینا بگیرن مثال این قدر که وای میکنن نمیتونن فابریکایی که بسازن مثال برن زنکای تاجیک کار کنه بله این حقداری دولت هست که باید دولت بکنه. من به خدا من بسیار تماشا میکنم پریامو افیریو که یاردمتی دیگه مملکت یک بلاگر است فقط یک کس یاردم میکنه حاضر همه بلاگر شده همه یاردم کن شده برای چی دولت نمیتونه برای چی دولت نمیتونه آیا در شما یک سوال با بعدی ما بروین کدامید که سوالی مرا چه خیلی فهمید چه خیلی جواب بتین هر یک عقیده و مفکوره هر یک ویخه چه داره آیا همین پریزیدنت آیا همین کارکنای دولت ببینن همین برنامه هایی که میکنن فلان و بهمدان یاردم کنین تاجیکستان گل و گل و شکوفان ایزا نمیکشن که چی قدر زنها را صاحب خانه و ندارن گیریه میکنن ایزا نمیکشن عیبه نمیدونن نمی باید ایزا بکشن ای هر یک چیزی هر یک برنامه پروز که مثال ای پیریوت میشوه اکو خودتون خلاصه برورین ای هر روز برنامه که تا ای تاجیکستان برآمد برای که نبود برای که نیست شرایطی که در تاجیکستان زندگی کنی بله من خودم دانشگاه ملی خواندگیم والله بالله من خودم خواندگیم یگان زچات کم از سوادم بهترین سواد بود من زبان ادبیات دانشگاه ملی تمام کردم من یوریدیسک فاکولته دانشگاه ملی تمام کردم ابرزولی من یگان تمره به سواد خودم گرفتگی نیستم پول دادگیم میگم به سواد خودم ابیزاتی نپول میتی بله تو همه در را پولخری و چسخریه مفتخریه همین درباره همین گیری گفته اپال یک چیز دیگه دوم اومد ما در همین اروپا پروا میخونیم باور نمیکنی شما من در تاجیکستان 3 سال 4 سال دانشگاه خوندم چنین که همین 6 ماهی که من در همینجا برای پروا خونده شدم همین مشکل نبود برای من یک پروا را گرفتنش چنقدر سیخت سوال داره مثال بو در وجدانش ایجاد знакош абсолютно диган у знакое ки мо хондем дар тоҷикистон ё ки дар русия уно дар иҷа бигем ки айдаҳ яган дар иҷа миллион знакай бояд ҳамуна аз ёд донист бояд тарзи ронандани мошин дар иҷа дигар дар иҷа бисёри занҳо як чиза бигум ҳамин нашоти аварияи ҳамин давлатҳои аврупоӣ барои аварияшу камай барои чиай якумаш техасмотри мошинай дуюмаш ки ҳамашон мехонанд ба права мегиранд ягон кас нарушенӣ намекунад фақат нарушени чӣ мекунад ё ки ягонташ дар ҳамун автобано агар бироянд дар ҳамун шоҳроҳҳо бигем дар ҳамунҷо агар сахай бикунанд яхе ҷош ограничение дора яхе ҷош без ограничение ҳамунҷо агар штраф наёяд дигар мардуми бигем ки дар деҳот дар шаҳр ягон кас нарушенӣ намекунад барое ки медонанд қонуна қонун берун намебуранд дар тоҷикистон правара каме беш хондем рафтем як бор рафтем ғалтидем дуюм бор рафтем ғалтидем сағира ҳамин миёй фақат меғалти бите 500 сомон бигзар 500 сомон додем праваму доданд ин ҳамин хеле ин чиз дар ин тоҷикистон ин режими раҳмоновай не ки барои инсонҳо ҳамин режим маҳқилае ки коршон ба пул буд мешавад не ки ин дар ҷомеа залали калон дорад бояд мо як коре кунем ки мардум ба саводи худаш дипломша бигира праваша бигира намедонам ҳамаи кор ба савод боша агар ба савод боша давлат пеш меравад ба ҳамин хотир давлати мо пеш намеравад имрӯз маълимон набин ҳамин маълимон набин савод надоранд мебуроянд дар барномаҳои на бародар муҳаммад иқбол ё ки ашуров саволшон мекунанд муаллим ин яке беҳтарин касбҳое ки ҳамаи чи айтаи дасти муаллим мебурояд сварчик муаллим духтур ҳамаи чи айтаи дасти муаллим мебурояд муаллим бояд ба ҳамун дараҷае ба савод боша ки ҳамин саволаш гуфтан ҳамин аш гуфтан ва бояд беву ешаву яша бигад
неки намедонанд муаллимо академик мегиранд хушона ҳамаш асардизданд ҳамин мардуми имрӯзае ки дар сари қидратанд фармоед як ҳамин дина як барномая тамошокарон парерӯз буд якта духтарак хаяку ҳамун ҷиҳати қонун гап мезанам да қонун ки боша 1 сол гузашта мурдаи вая бад ёфтиян ё ки як духтараки дига гап зад устухоноша ёфтан очаш гирия кард қонун меган барои чӣ ки кофтукоф накарданд чандин борҳо муроҷиат карданд кофтукоф намекунанд барое ки мо бисёр праздниками иди кадура ҷашн бигӣ иди фалона ҷашн бигӣ успед намекунанд чӣ бугум намеёманд қонун 1 сол духтара гузашта 1 сол гузашта духтара нав ёфтанд ки духтар дар кадом таи хоки устухонои духтара ёфта ва китои духтара кани қонун кани законе ки бикован биёбанд барои чи 1 сол баъд ёфт ҳамун инсону ҳам духтарое ки гум мешаванд як бор таваҷҷӯҳ куне чӣ қадр духтарои хушрӯи зебоанд просто нигоҳ кунед ягон безеб гум шудагӣ нест и паҳту медузанд мебаранд любой кор мекунанд баъд мепартоянд ягон ҷо 6 моҳ пас мегиранд мегӯянд ки ай фалон ҷо ёфтемш и бадбахтҳо бисёр таҷовуз мекунанд нисбати худо наълатшон кунад ман тарафдори барномаҳо ҳастам асобина ман мухлис намегӯм ба шарте ки акаи муҳаммад иқбол мухлис гуфтана дӯст намедора рости гап беҳад одами правилнай ҳамин ман тарафдори ҳамоём зинда бод акаи муҳаммад иқбол як чизае ки ҳамин барномаҳотон беҳад барномаҳои хушрӯ ба пеш худованд беиқболу беобрӯтон накуна мо ҳамун рӯза ждат дорем ки кай акаи муҳаммад иқбол президенти тоҷикистон мешава бесаброна интизорем худованд умри дароз бошад дар коротон муваффақ бошед ҳамавақт пешравитона хоҳонем касе ки дар ғами модарои тоҷикай парвардигор ҳамин беиқболу беобрӯшон накуна умри дарозшон тия бигзор ҳамин хел шермандои тоҷик сафшон зиёд боша кадом шерманди тоҷикӣ мара шунавидестай ҳамавақт дар хизмати занҳои мусалмон бошед як зани мусалмона дидем беҷоа як зани мусалмона дидем як ваяй ҳеҷ вақт ягон мисол чиз талабам накунед хос аз барои аллоҳ холиса лиллоҳ нигоҳу бин кунед чи ай раҳ меёбед чи ай дигар ҷо чи раҳ монда ҳай нафстона раҳ бигиред нафстона бихапед шермандитона нишон тиҳед мо занҳои тоҷик номуси шумоем ҳамаи шумои тоҷикистон бисёриётон берунед мо ҳам дар қатори мардако бисёриёмон берунед ҳама вақт дастгирӣ мокунед аллоҳ нигаҳбонтон бародаро ҳама вақт як ребоз ҳар бироре бародаронро дастгирӣ кунед бигзоред ҳамин барномаҳо бисёр ва бисёр дочанд шавад то ки чашми мардум кушода шавад ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ худо нигаҳбонтон ҳамаи даводаҳои мо барои ҳамин занакоe ҳамин 500 плюс барои ҳамин модароe модарои азиз мо ба амеди шумоем ака мардако дилмо хунук шудагиай ҳамун модарое ки 4-5 та гудак доре хоҳиш мекунам дастгирӣ бикунем овоз мо мутиен хош бародар абдураҳмон бифармо бародаро ба филм аник хобуш бурдагиай хош мерем хош бародар суннатулло салому алайкум ва алайкум салом садо аст бале бале садот хубай ва алайкум салом бовар кунам хе шапошап ким қатъи телефонани намедонам чӣ гап шудай интернетат заифа чи бек сабура хандиди ба фикрам не ҳамиҷа чӣ гапи ай ҳами корои профилактикӣ бурдесан садқашон шудам дар рӯзое ки бо худат эфир кесай ҳами ҳафта эфирои худат буд фақат ба пеш иншалло ки хуб мешавад ман худо куна ки хуб шава иншалло дохил мешавем суҳбат мекунем чеҳраи ошкор садом ҳаст бале бале садо хубай бифармо
мухлисо дирӯз бисёр сароғат карданд. ҳамин комментариҳода бисёри баъд парсиданд Санатулло киҷо шид, Санатулло киҷо шид. гуфтам ҳамиҷодай ҷамшеда не парсиданд. ҳамиҷодаем. ами ростӣ корои чӣ кесан сантехникӣ мегем чӣ мегем корои таъмиру таҷдид кесан мегем дига нам хеле мушкилӣ даем. дига намедонам чӣ хеле дохил камедро мепартоя. иншоалло ки хубай. ман як чиз гуфтаниям бародар Алмаз. бифармо. алло. бале бале бифармо. ман як чиз гуфтаниям ба ҳамин чоплусое ки мебуроянд моро насиҳату васият мекунанд. чоплусо ё лесакое ки мо мебуроем моро 30 солтон ай 50 гузашта ё 60 сола шидесен моро насиҳату васият накунед. илтимос. бале. шумо марҳамат ҳаракати сиёсии гурӯҳи 24 паймони миллии Тоҷикистон анаи ҳизби 500 плюс бигем бо бисёре ҳаракатҳои мухолиф марҳамат дохил шин барномаша бихонен. масалан ман барномаи паймони миллӣ дар ҳудуди 75 саҳифаи 75 саҳифаи аналисти сафед мегем мисол дохил шин бихонен охи ёд бигирен нахомоқад ями ҳизби халқи демократии Тоҷикистон тасаввурот надошта бошем. бале. моро натарсонен ягон чиз мо омода ҳастем ки ҳукумата қабул кунем интиқоли қудрат шава кадрои ҷавона болои вазифада биёрем я ислоҳоти ҷадида роҳандозӣ мекунем ки миллати хеле тасаввурота дар шаби хобаш бовар намекарди хеле тасаввурота қабул надорам мегӯянд нахоҳам хеле кадро вуҷуд дошта боша. бале. ба худо ҳар як мутахассис дорем 3 диплом дора. Оксфорди Британия кабира будкагиянд ҳоло дар Америка кор кисан мисол ё дар давлатҳои тарафҳои худмон кор кисан дар Русия гаштесан. беҳтарин кадрои давраи истиқлолият дорем ки соҳиби 3 та диплом дараҷаи олиянд. бале. моро натарсонен. моро чӣ мебуроен метарсонен? ай мушкилоти марзӣ, ай свет, ай роҳ, ай маош, нафақа. мо омода ҳастем ки иваз кунем тамом нафақахир шиден бас кунен барен 32 солтон шид ҳизби халқи демократӣ истеъфо тебара кадрои ҷавон болои вазифа бия ҳизбша месоза ҳукумата месоза парламента месоза кор карда рафтан мегира. дар Тоҷикистон ҷанг намешава. мебояд шумо шукрона кунен ҳами махсусан ҳами ҳукумати имрӯза бояд шукрона куна ки ҳами ҷанги шаҳрвандиро сохтен бигем тонистен сохтау баъд ҳами болои вазифа омаден. агари ҷанг намешид шумо ба ин бесаводитон ҳеҷ маҳал вазифа гирифта наметонистен ҳеҷ маҳал. моро дига афсона нагин. ин афсонаи шумо моро таъсир намекуна. аллакай чизи дурӯғ умрш кӯтоҳай. баса ёхя бача. бале бародари азиз худо нигаҳбонед. манам мегӯям худоҳофизӣ бикунам. бовар ки 4 соату чанд минут шидаем. хаста набошӣ. худо қувватат я Алмаз беҳтарин барнома кардесай беҳтарин пешравиҳо ҳаст. ҳамин ҳафта мегӯям душанбе бигем ҳамин сешанбе имрӯз панҷшанбе эфирои худат беҳтарин мешавад. фақат одам бояд ноумед накунахча. бале. иншалло ки тамошобин нашен. рӯзои душанбе рӯзои панҷшанбе мегӯям бигзорам барномаро. дигар рӯзо бо дигар мухолифо ҳам бикунанд барнома кунанд. иншалло ки рӯзои душанбе бегаҳаш панҷшанберо мамихе бегаҳаш иншалло ки бо мардумем. боқӣ худо нигаҳбон. Алмаз як гапи дигар мегӯям тамом ба ҳамин. худат омода ҳастӣ ки ҳамин чӣ маро қабул кунӣ? худат ина эфир дорӣ марҳамат дилхоҳ чи озода метавонӣ дилхоҳ шаҳрванда қабул кунӣ. чоплус тарафдор бетараф ҳамаро қабул мекунӣ. ҳам хел аст? бале. ман мақсалан шахсан иншоалло агар худованд хоста боша ва ҳамин болои эфиро биромадем ман худмада назар дорам. иншоалло мебинем болои эфир ки биромадам ман хеле чоплус лесак песаки простоя мегам ман деҳқонам ман шаҳрвандам қабул намекунам. ман фақат аъзои парламент ҳукумат мудирои маориф раисои шаҳри ноҳия
مرحمت میتونین بیاین. من خیلی لسک پسک چوپلوس مپلوسی خیلی منافق شیطان قبول نمیکنم. لوینکی هیچ کس هم شوم نکنم. من خیلی پرینسیپ خدمت میمونم، متد خدمت میمونم. افیر سر میتم ان شاء الله الماس میشه. خدا اگر نومید مون نکنه بله بالا افیر ببرویم ان شاء الله. باقی خدا نگهبانتون باشه با پیش. خدا نگهبان برادر عزیز. خدا نگهبانت. خدا قوتت بیاره. 4 ساعت 19 minut شد. ان شاء الله که 20 شب خاموش میکنیم. خداحافظی کنیم با مردم. تشکر زیاد برادرانی که با ما بوده، کسانی که لایک مونده دستاتون درد نکنه، کسانی که ابونه شده ابونه شوی برادرای عزیز دستاتون درد نکنه. در کامنت ها فکر نظرهاتون بنویسه برادرای عزیز. پسان من کامنت ها را میبینم، کامنت ها را میخونم. انشاءالله که در سوال هایی که نتونسته خیلی نتونسته اومده قبول کنه، نتونستیم کرده بخشش استودیو بد میشه پر میشه دیگه نمیشه قبول کرده. یک آدم میگم 3 دقیقه گپ زن، متاسفانه که مردمو چخیله یا دگه بدروه با دیگه قرار دادنش قینه. به همین خاطر برادرای عزیز اگر یگان گپی پست بلند گفته باشیم بخشش میپرسیم، کسی ناراحت کرده باشیم بخشش میپرسیم. باقی خدا نگهبانتون. سلام علیکم تا برنامه آینده.